راحي مركوسهم نتفق نغيسهم نحجز كيف رسوم عبيدنا يزلو سرا يوم تفوسون عبيدنا يزلو عبيدنا يزلو عبيدنا حدش ديون عانا ويهويتا فخر واج قدامو اندرا عزر جيت مالتما سكرو سكرا حليلهم يوم كلهم ادفقوا إريترا أبي أبي الله بجزي أبي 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 الله بجزي أبي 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 لبركوينو حسابهم تبدي الساعات معرضت ختمن قلايو بزعبت وحوين نليلهم قريو كاب صخر رحيقهم قوقيرهم بلايو الفتواتهم عبيدنا حيدتهم كنت عرب إلهم غن عسو حيدهم كيبهم حج حالهم نسفرسو عبيدنا يوزلو إلا ويتواصل عبيدنا يوزلو سرايهم تفوز الطايب والله الطايب نحنا زي نغلو يلا نتصم يلا نحنا زي نغلو عبيدنا يوزلو ودي يتصورتا بريوز سعر كواج واج هوي هويتا يبلالو جنا يبلالو مريب سكتر عقلي قريب يوقوه عبيدنا يوزلو إلا وتبصم عبيدنا يوزلو سرايهم نفوس الطايب والله الطايب نحنا زي نغلو يلا نطم يلا نحنا زي نغلو عبيدنا يوزلو وسنو مأكلو درت حيرك تزبلو كم تزدينا يوم ولا مساقلو أورينا مدر بايتاي صقر مالو نصنع حسبية عقلي تأميتنا حدا أطلال كرعاتنا عبيدك يوزلو عبيدكم بصلاة عبيدك يفوت صحيكم عبيدك يوزلو عبيدك بصلاة عقلي لم يفوت صحيكم عبيدنا يوزلو ودي يتصورتا بريوز السعر كواج واج هوي هويتا يبلالو جنا يبلالو مريب سكتر عقلي قريب يوقوه عبيدنا يوزلو إلا وتبصم عبيدنا يوزلو سرايهم نفوس الطايب والله الطايب نحنا زي نغلو يلا نطم يلا نحنا زي نغلو عبيدنا يوزلو وسنو مأكلو برد حيرك تزبلو كم تزدينا يوم ولا مساقلو أورينا مدر بايتاي صقر مالو نصنع حسبية عقلي تأميتنا حدا أطلال كرعاتنا عبيدك يوزلو عبيدكم بصلاة عبيدك يفوت صحيكم عبيدك يوزلو عبيدكم بصلاة عقلي لم يفوت صحيكم عبيدك يوزلو عبيدكم بصلاة عبيدك يفوت صحيكم عبيدك يوزلو عبيدكم بصلاة عقلي لم يفوت صحيكم عبيدك يوزلو عبيدكم بصلاة عبيدك يفوت صحيكم سلام تخطاتلت نايز channel كما تكونوا ጽቡቅ ክትኮኑ ናይ ወትሩ ትምኒትናን ባህግናን እዩ ናይ ሎሚ መደብና ሪቶ ናይ ህዝቢ ከይገበርኩ ነዊሕ ስለ ዝገበርኩ ልዕሊ ኩሉ ድማ እዚኣ ናይ ኣወል ቪድዮ ናይ ብሓቂ ኣገራሚት ቪድዮ ኮይነ ረኺበያ ኣነ ምናልባት ገለገለ ሪቶታት ናይ ሰባት ካብ ተመርኪስና ብዝሓለፈ ካብ ግምት ዲና ንዛረብ ዘለና ምናልባት ቁሩብ ናብ ካልእ ከድና ንኸውን ዝብል ሓሳባት ግምትን ነይሩኒ እጅግን እዛ ናይ ኣወል ቪድዮ ነቲ ኩነታት ፅቡቅ ጌራ ነፂራቶ ስለ ዘላ ቁሩብ ትለይ ካብቲ ሕመረት ናታ
بعبيو تا فيديو كلتا جزء قمتي لسمعية بزوت حستو زلوايا نخل لغاتكم كيتكم كسمعوا دما ريكومند يقبر زات صمدو منقس إيرترا نزل صمدو زي منقس إيرترا خنا بلاين خلنا لكن بوغن إيرترا أبزت صمدو زلوم أد أملها خطا استراتيجي نتصورنا خونا متيلو عجي لذي ناي حسس لبام ويون ناي أكتيفيست وين ناي قلملك كم زي كونت قدا انتايدا سفح العما زلوو ماستر بلان زلوو ناي نوحت أما تزلوو مخانو درو أبزيانا هج فيديو صبو غيرا بريهاتلنا لمغنياتو ناي حقرا ودحنت ناي ناشنال سيكيورتي حتو مخانا تقت امدما وتهدراوي ولا انت ديكوني أبتناي سلياو مرببات ناي إرتران ناي إثيوبيان سكبر زلو متهللاخ سلياوي قردم دما مبزحت قزي نتكمت زخل كوينات اندحر غينو ويونتي اتو كوينات نخيمت نمعنك عفو أقداس نزلويو مجمريا قلنا عيدس بلتني زياك فال زياس كسمعوها اوه قون نيرورو اين بورون سراويت سلام دمان نولكم راي ومو ولا تكاريزما كوي كيف زلو نتاكب مكابنا يغرمانا دك عدي نزل صمدوزي بعل ان ميديان الياس امارن غيديون موسى ارونن انجينير فصومن كالوتن انتزوسو كما يمخونه صلاي صمدوم مجمريا تا حتو نابزحت سبات كسجر ينالنا and I like this مالت أبو حدات سبات دي كونت تصمدونا كلهم سبات كسجر زلو خيني سمعنا عيون تي من الباتتهم أبزي تأكيد نازلنا أنا كواس بوزو أنا مبرهونا يحبون أبزي زي تصمدو لنا تأكيد نازلنا نحن تراي كونان تصمدو نعنا تراي زي ملكتارسي كونن كابانا أزيوم بزحات هلو بب مدرخو كساتف سلوزخون ترايو بب وانو كمس سلوزخون بر نابزيوم أبزتري ينازل لهم تراي استدرته صراحة كم زي كونت تصمدو قديمة كبريها دلي يدلي كم زبلوس أنهم بزحات هجراويان مهوراتن اللي كونتن اللو نتقعزو أبستفل عليه مدرخ كحوس ومخانو ردو كيني سمعني لينك سديد اللغو وحدة سبات كزاربية لومي حتى أرجزيه يغصنه تراي أبتا سومناوي حنتك زي قبرالة نزبل كوا زحلفت النيا I wanna give this chance today بحفش أنتين مالتيوم زين ريوزلنا بوغن إيرترا نتزق برزلو صبوق أخبروت كم زلو ومن صبوق منفسيري وغم زلو ناي بحكي حبرتنا يحوات ويون زي قطاتنا هاجر بحدو قينهم كسرحو اتعمل اغتقن أول كما يكميت وأنا نعي تي ركبنا تناف صمدت رادي كنا سكينوسي حنت ملقتني راتب زي اسمعوا غورو باب تتراي زي كونه امونغونا مخانونا يتردون صنيو صلا حج بواچلاتو غيرو نقال اسمهم زي تصوع شمكم زي تصوعكم يلخسيطن كفتني ابزغت الفيديو ناغن اسمات نصوعنا دق انستيون زحوسه سلازغون بزرزر عدمه خنقربينا كوم يزلوت ور أرجع أبتي ناتنا صمدو دي تساتفو بزحت منسيات نقحت إرتراويان نابت صمدو زبحل زلو كتصمبرو خمزخونون بزوم وحدات تراخم ناترا يسدرة نجر كم زي كونه مبرهية دليو يكوين يسمعني أب مسجزية دما كلنا برهك خيديو سلازي thank you everybody أتيكم سلام تولون زلهم تنهي لك مدرخنا تكافت سلازغونكو تم أقدمكم تمسكن جوين كتقبرون تخليهم لينك اللون التلينك هارمكم بو وحدات سبات كأنقد خليه بمغلطال أبتي ناتي بلاتفورم كلهم زي مسوك ساب حجي كم زي أفلاليخا ويقلقل دي كونه أنا كونتاكت مسوم زنبرنم بغربا كراخو بزخال كونمبر أتوم كالوتون بمدرخهم كمتيوم كن اتتصمدو زيادة نايدك حقر تأذر أربعة أول جن كلفكم برسم واجب. شو مسمارو سحيتوز سنح خي ترفه نظام أمبسات دورات حبيرو قدا يخعرن كشم قالن يخل مالتي. اعتقد أن تصمدوا عقداس زقبرو دما سمرة حوات مخانيو. أصو علمو أمون قوزيوم سحجي كما يلوت على أي عطو كما يلنا نتقع. زيوم حفبل زبلو خمي زيبل. زيوم مسمن قستم تنابي بوم سرحو نهاجرن هزبن زتكم أجندة نديفهم كما يزي الساقرو بلو ترقم صمدو بسألكم رأي ودك عدي انقع بعين الدائر تراي تري ووز سألي أستوعلو حجي
ندفي كمزيو تسريحو مجمريا أبستفلالي الرعايا زنبرو أحوات ناب دنبا هقراو النوتهم كمز عسلو تغيرو سيبو ننحد حدهم تنابيبهم أبقزاء رؤسهم كمز عسلو تغيرو حج دما نيرترا مسقور باب التاخق قراربو خمز اكوبو تغيرو ازي بولو سمرت أمباسادرات إيرتراز بحال تبس تقرأي زقبر زلو عالسلالفة ويقول سمدو زبحال زلو وخمي تريوو كامنتا يستبقسيو أبزوان زي استدليو له مخنيات انتايو تبلو درف قابي زبكم اللهم دك هاوبوي سلازي حج دما زيادر في أبزيا إيتيو بمستعد تراينا أول أمانة زمسكن مخنياتو كنا منتاي حسيبهم كم صرحوا هذا فيديو نعيا أبو بريه اللي مالت هنا أبزك نراقب كلنا نعاقدكم زيادة نحطو مدرخ نتي أرسل ما بحرو قينا ديسكاس كن قبرينا جن بتزقبر حبرات جن بعيني يرترا والنت ساكن لي ترجم كم زلون كبدت كم زلون يزرايكا أبز السوشيال ميديا نسرح زلنا حدا جزء زي جبنا كبري وهبنايو that's very true أمنا كبري وهبنا then حدا جزء تي وهبك كبري ولا غزلق كنبل كلنا دمان بزو حزبي disappoint نقبرينا حدا نقر كبر هلو زلوجن بفلاي أبزي دقة خوينا بيوتيوب زلنا نعي حويس كمالتيو ملو تمكرو فلتات دحر بايتا ناي غازيت انيانتن ناي كال عودن سلازلنا يكونان زلنا جست بقلنا بتان احنا نفلط عقمنا بتن احنا كنروح بنخل حبريتا انو قبر زلنا سرح سلازغوني ما عاد قدلوتات كم زلو مغنزابي يدلي سلازي اتكابانا كمت زخل حبريتا بتنقاقي وكنباب زلو زبل مرداتا لناني سلمتاي جورجو زبلو ندفسو تراي زوكليو عبقلة قال لما حسرتنا حبريتا بمهلاو زقبر جيجاتات كله كم زغلن أرحيقك منقص حسب زلو استراتيجيات كابزي من باب نتاريخ ملو بملو كابزي مردع كقاطم زغل جيجا قد ما جزيه ننقرات قلتيفكا قد متي تخكلنيا كونتاتو سقمت بموساد كجبر زغل جزيه بتيخم علىهم حنسب كما تسكم يا ثانك يو سلازي بزح قدلتات سلازلو نت قدلتات مردعتا كنوصلو تسيب لني مجمريا بليز فيديو كاميرا قبرون فيديو كاميرا زقبركم تراي كانجد سلازي أبز سلازلو من البات أبزناتي بلاتفورم زي متو كلاتهم كقدموا مخانم كحبري دلي let's go and أبزلنا حجي قد من عمهم متاوي أبزيا أول سعيد نزام الاختكابير ترى غيروك صداخلو مجمريا كبرتي عبلنا نتناتنا سرح أخبيروم صبوق سرح يو إلوم ويون بقع سرح إلوم مسناتو سرح بزح رقق حبريتا زلوا فيديو نيرا جن اتري نحنا نفلطون زي نفلطون دي كنا تحطو نحنا أبقد نهزب سلازلنا نعنا حويسكا مقبار نخلنا بحادو خينا خنسرح كلنا دما نتيز بون كاب بستفل عليه حديك ببوغون الزرب يلو بفلاي كمزنا حجي سمدز بلا رسك ما تزغلو حبراوي اتحساسبا كلونا نهاجر زقدم مسرح كنسرح نعاقا بقل خازي برهالكا ويون زي ترداكا دما حساب زرداكا نتيزبي زي من نواتو مخنياتو قبل الزبير ترى تفني زلو حتو ساكت حتو وي ساكت نقرا يكونن ناي حقراود حنا تحتويو ناي حقراود حنا تحتو دما كل جزء بالعول تنكاغي كرازلوي اجي نابزار استزيق قد مملاسي نزوم اغاي شيء مقبل ويلكم استير كمدما ويلكم اسفاو زريت هنا له حدا فيتو 4 7 لهم بحدمو زريت اوكي ويلكم ندك نستيو ليديز فرست سلازبحال مجمريا ناستير كبي ويلكم استير ثانك يو جورج حوي بطعمي مالت حق زربا جوين كغبركم بزح معلتي فتنمو كن كون لاي اي كالن حجي كن هندبت سريح لي دزاربو اي فلتني بطعم سلتحغوسكو جورجو
ناتي نعاخا زلني أدنى أوتن كبرتن بشمولو هزب إرتراها مسجني فوتو أزجي عادي استراحة تسرح دلها بتعمي مودادر تدايبلو مالت ناتكا كاب كتشير عسران حدني ناتكا فلور أفتي شعزنا بري نيس عبيت زملكة تمرتي حج دما أفتي وانا وكنت مالت نهاجرنا اتناتنا أورنس نمعباي نتفاح لزز أنا حزبنا حدا مقبار تقبرو دلها تعري ناتكا أخبرتي العليو عزوز سراحي خات سرح دلها يقندلنا تحبي سلازخونكو كل زاربط أفين الله دم بربري ولا له ثانك يو جورج حوي أيتتعنقف بقى تحقوس بصدرها تحقوس نحنا بتعمينا نفتوكا نخبركا مولو حزب إرترا دما بقى سراحة كاي فولطيو ثانك يو سو ماتش كما خايب زحلنا يغني اللي أستير مالت كي تدالي خمسة تزارب اندحر خوين كده أنت تدالي غدا قاعدتنيا مالت كويو حبيت تأتي إنه كله بزيك العالم جورج حوي أنا يتصبغ زغنا يغني اللي أبزحك اللي كربت اللي جن يغني اللي كورتي هذا اللي كبور سب مع نفسه دي زغبركا كورتي هذا اللي كابزريتن أسفاون دحن ناسفاو كنبو أسفاو يعبي مسل زريت سوري أنسى بصناح يري أدلك بكه اوكي يسمع له هنا كم أسفاو مرحبا صبوت تسمع اللغاج مرحبا جرجو بتعمي صبو بروجرام كل جزء خفت جمر دارجان كاتلك أنا كوا بمخلت عمت أبتي دل خير تما بعض المتى خرج كافتينيري أبدي سرح لومي أي تخالن قات أم وتيلي قال لي لو منام زوانا جن بحالين أبني حالنا إلكترونيك حفتي أولا كن رخبة كافتينا دارجة هذا معاتي قلت جزء سجيت ما نريسنا هذا وكاكلنا بزوانا جن تيهون بعابيو بفيديو رخبة كاسر زلنا كل حدا ينعنا دعم صبوا قراربا صبوا ناي تحستو حسكا خاتمت هاجراون على ماون زغنا نجرات مالسي دارجا هذا جزء ولا بيز نكون بسرحنا نتا لايك نبل اتويلنا نوتينا جا مهنياتو نيشتي حاجز الى حسباني بدرجه كل ايرتراون حركه كما غيرو مالتي ስለዚህ አቀራረባها በጣም ጽቡቅ ቀጽሎ መንእሰይኻ فلو أبز قبرك هزبون تعزبون لها أبز فلاي زي حجي ناي سلام ناي من أسيات مغيار زقبر زلون السيو كله زي كوريو بيلو قلقلن من زاربا كل إرترا مخاني ترفوني نال حادم عد نخمة صخات عري ناتاتكم كحيل سلازلو خمز حالفة زي أكيبكم من أسيات معنات زي ناي ميلات أخيكم زقبركم السو حيلي تيت مالتي تيت سبت راح يكون زغتل إيه حما أتحساسبون ميديا حما أتحساسبون قتل سلزونه نبتحما أتحساسبون نبتبو أتحساسبون ممتع تقبرو سعري بتعمي حيالها نأدا يكونن حفشاو يرترا كله حيال سلزونه حدنتنا حيلنا سلزونه فغرنا حدنتنا سلزونه زي نمحيار تقبرو سعرها حيالي زي حجينا أول كما هاي من أسيو كما هاي ስለዚህ እሱ ዋጋ አለው ውሽጥ አዲስ ሰዓት ዋጋ አለው አብደገ እዚ ሁሉ ኤርትራ አብደል ቢሆይኑ ዋጋ አለው راح ድምጽቲ ታይኮን ዘሌና ድምጽ ሓይሊ ሓድነት ፍቅሪ ሲኒ ስለ ዘሌና ነዚ ካብቲ ዘለኹሞ ንላዕሊ ተጠራኒፍኩም ክሰርሑ ብጣዕሚ ሓይሊ የለኩም ንሕና እውን ኣብ ጎንኩም ኣለና ስለዚህ እቲ ናይ ጽምዶ ጉዳይ ናይ ሎሚ ናይ ኣውል ስዒድ ርኢናይና እዚ ጽምዶ እዚ كميلو خبرت علوه كميلو خحيل علوه ناتاتكم عبترا مريح وينكم نحن ون أبغونهم كنا هنكتل بتعمي زبقفوا مالتي مو يغني لي نبزي مع الدزي عدل مع كاملتي thank you very much أسفاو يغني لي أبزي مسيخا زغول عبد سجيركا دي برخابنا دما حماق يسمعن دحن مع التلوب مع التغني الرخابينا يغني لنا تنكتي إذا أنا مساهم مركب زجبرة كسب حج زي مقباري بتعمي حماق تسمعني because زيادة مستي audience ناتي communicate كاب زي مقبار نويح جزي حليفني بكومنت بقالة ما تعني بواتسابهم بزحات إنهم تفلين تحجزونهم بزح فيديو يسدل ليسب أتي أنا زغربون كله بعلي ربما مالته يكونون بزح كابو ناتي تخطات كم سدولي فلتي
بحفشا جن thank you very much نحنا دما كم تنصهم تحجزونا نحنا ون نعاقم يمتني زبلنا حبريتا خنا متسينا نفتن كل تسجبر دما عقمنا زبلينا نقبر نزبنا ونيتكميو أقل دما تزلو قلتات ونتزبس لزردو تحان شلل لوم يمزح الفو تحان أبتي conversation نبتا أرستناك مملاسنا جن زريت welcome نوي حتسبيناكا أستير على خديخي ولا كيت كيخي ودي خندر خين كيخ عليكي الله جورجو ايش خلاص ابتعت غوردكين خالد كدايب سلسقون كده حرك كدايبك no problem زريت go ahead مرحبا جورج عونا كمل لها سلام ديها مرحبا زريت ክትገልጾ ፀንሐት ሓፍትና ኣስቴር ከምኡውን ኣሰፋው ካብቶም ንሰከንድ ናትካ ፕሮግራም ክመፅእ ከሎሲ ንሰከንድ ክሓልፈና ዘይንደሊ ሰባት በዚ ኣጋጣሚ እዚ ነዚ ዕድል ዝረኪበ ምሳኻ ተኣሽሙ ምግባርካ ብጣዕሚ ደስ ካብ ዝብሎም ሓደ ሰብ እየ ሞ ንኩሉ ትገብሮ ነገራት ከምኡውን ናቀድም ኣቢልካ ቅድሚ ገለ 6-7 ሰዓት ኣይ ቲንክ ተጋጊየ ከምኡ ናይ መንእሰያት ኖርማል ካብዚ ፕሮግራም ከምዚ ዓይነት መደባት ውፅእ ኢልካ ኣብቲ ሶሻል ላይፍ ናይ ህዝብና ናይ መንእሰያትና ኣብ ዝኾነ ከባቢ ዘሎ ተኣሽሙ ትገብሮ ሞር ከዓ ኣብ ከምኡ ፀቂጥካ ተኣሽሙ ክትገብር ብጣዕሚ ልዑል ተስፋ ኣለኒ ርዳእኒ እዩ ካብ ምንታይ ተበጊስካ ናበይ ትኸይድ ኣለካ ዘይትፈልጦ ሰብ ኮንካ ይኮንካን ግን ብዓቕምናት ንዓና ኮይኑ ዝርዳእና ከዓ ክንገልፅ ነዚ ዕድል እዚ ምሃብካ ከዓ ብጣዕሚ ካብቲ ደስ ዝበለኒ ኣጋጣሚ እዩ ምስ ኣወል ናይ ንእሽተይ ተሰሓሒትኩም ሎማዓንቲ ናቱ እንዳሰማዕኳ ከለኹስ ናትካ ከዓ ተሰሓሓ ላይፍ ኣቲኻ ግን ናይ ሎሚ ዳናተይ ላይፍ ምስ ወፀት ከይረኣኽዋ ስለ ዝገበርኳ ጠጠው ከብላይ ከኣልኩን ግን ኣነት ናይ ኣወል እውን ስለ ዝፅበዮ ብፍላይ እዛ ናይ ሕጂ ከዓ ብዙሕ ነገራት ነይሩና ዝጎደለ ነገር ነይሩ እዚኣ ናይ ብሓቂ ዕምቆት ዘለዋ ነፍሲ ወከፍ ሰብ ከይትኩም ስምዑ ኣነ ክልተ ግዜ ባክ ቱ ባክ ሰሚዐ ኣለኹ እንተ ብዙሕ ክፋል ናታ ኣፈላልየ እውን ኣናላይዝ ክብሮ ጀሚረ ኣለኹ ምናልባት ኣፅንሒ ኢለ ብዛዕባኡ ከማን ክንዘራረብ ኢና ቀፅል ግን ዘሪት እያ ንእሽተይ ተሓላሊፍና ኢና ሎሚ ግን ኢትስ ኦኬ ብጣዕሚ ምሻሎ ከምዚ ብዙሕ ነገር ተኣሽሙ ተብል እንዲኻ ካብታ ጆርጅ ሓቢቢ ኢሉ ምስ ጀመረሲ ናትካ ከዓ ኣብቲ ናይ ኖቲፊኬሽን ምስ መፀት ኣብ ናይ ቴሌፎን ሲ ኣንታ ብየን ተሓላሊፎም እዚኦም ገለ ኢለ በቃ ብካ ፅንሒ ኢሉ ቁርብተይ ኩሉ ነገር ኣጠቃሊሉ ምሃበና ነይሩ ገለ ኢልና ተኣሽሙ ኮይኑ ፈሻዊ ግን ብጣዕሚ ደስ ዘብል ብጣዕሚ ነዚ ዕድል እዚ ምሃብካ ከዓ ከይመስጎኻንካ ሓልፍ ኣይደልን ታንኪዩ ስለኩሉ ነገር ጆርጅ ሓባይ ታንኪ ዘሪት ኣነ ዝገርመኒ ብዙሓት ነዊሕ ምሳይ ፀናሕኩም ከም ዘለኹም እዩ ዝርዳእኒ ብፍላይ እቶም ምሳይ ነዊሕ ዝኸድኩም ከዓ ስነ ምግባርኩም ኣዘራርባኹም ምክንያቱ መጀመርያ ብስነ ምግባር ስለ ዝጀመርና ኣብዚ ቻነል ናይ ኣዘራርባ ክእለት ኤቭሪቲንግ እናተነደቀ ይመፅኡ ዳሕሪና ናብ ፖለቲካ ኣቲና ስለዚ ንፖለቲካ ተዳሊና ሊና መፂና ከመይ ጌርካ ተዛረብ ከመይ ጌርካ ሓንቲ ላ ኣብዚያስ ክምልሰላ you've dismissed Alana Waltahagar, devoted brother, key voice in our national songs. Eri, my flag. I don't think ni Walta ni Ma'abel زخون سبسر زيلن ولا حد كسر زخل ونيلن. Trying تايوجن. I know أول سعيد mention كم زقبرا فيديو ناتو. Again أنت نجر زي تردد أنا الله كنتات الله خيني سمعني this. እቲ ናይ ፅምዶ ጉዳይ ምናልባት ብወገን ኤርትራ ፅቡቅ ገይሮም ኣትሪሮም ስለዘይ ዛረቡ ዘሎ እምበር ናይ ናሽናል ሴኪሪቲ ሕቶ እዩ we talking about national security so there is no such a thing ሓከነ ምዝራብ ከምዚ ኣኮሞዴት ክገብሩና ይፍትኑ ኣለዉ ንዓያና ንኣብነት ምስ ኤርትራ ምስ መራሕቲ ኤርትራ ምስ ገለመለ ጥቡቅ ዝኾነ ዝምድና ገይረ ዝንቀሳቐስ ሰብ ኣይኮንኩን ብዝመስለኒ ናተይ ግምት እየ ዝሰርሕ ግን ምናልባት እቲ ፅምዶሲ ኣወል ስዒድ ስለ ዝበሎ ምስ ብርሃነ ስለ ተራኸበ ኣቃሊሉ ዝረኣዮ ሰብ ኣሎ no this is a dead serious business ስለዚ ሓንቲ ዘረባ ነይራ ኣወል ስዒድ ዝተጠቀመላ ወይ ምርሓኒ ወይ ተመራሕ ወይ ካብ መንገዲ ተኣለ እዩ very simple እቲ ጉዳይ ቀሊል ጉዳይ ከም ዘይኮነ ምርዳእ የድሊ
ስለዚህ I think ናብ ማዕበል ዝመፀ መልእኽቲ ናይ ዲስሚሳል ወርገላ ይመስለንን ፕሊዝ ዓብዪ ኦዲየንስ ዘለካ ኢኻ ሓሳብካ ሪኮንሲደር ግበሮ እያ ነይራ ኣነ ተረዳእኽዋ ብኸመይ ተረዲአ እያ ከም ሓደ ናይ ኤርትራ ኣብ በዳሂ መድረኻት ደው ዝበልካ በልሕ ንኡስ ሓው ንማዕበል ማለት እዩ this is the time ከምቲ ቅድሚ ሕጂ ዝሓለፈ ምናልባት ሽዑ ካልእ ግንባሪ ነይሩ ናይ ከባቢና ዘሎ ኩነታት ኣቃሊልካ ምርኣይ ናይ ብሓቂ ንሓደጋ ከቃልዓና ዝኽእል ምዃኑ ምግንዛብ የድሊ ስለዚ ንማዕበል ኣነ ንባዕለይ ኣብቲ ፕላትፎርም ናቱ ተሳቲፈ ብዙሕ ክረድኦ ፈቲነ ብዓቕመይ ማለት ማዕበል ኣይርድኦን እዩ ገለመለ ማለት ኣይኮነን ግን sometimes ናትና ስምዒታት ምቁፅፃር ከድልየና እዩ ዘይበርሃልና ነገራት ክህሉ ይኽእል እዩ for God's sake ናይ ሃገር ድሕነት እዩ ኩሉ ክርዳእካ ግዴታ ኣይኮነን ኩሉ ነገር ክርዳእካ ኣይኮነን ስለዚ ብኣወል ካብ ውሽጢ ሃገር ዝገብሮ ዘሎ ቪድዮ ድሕሪ ኣብቲ ደንቢ ሃገራውነት ዘሎ ኮይኑ ሰብ ሕቶ ኣሎ ሕቶ ከተቕርበሉ ትኽእል ዲስካስ ክትገብረሉ ትኽእል ግን እዚ ውግእ ይመፀና ኣሎ ነዚ ውግእ ብኸመይ ጠጠው ነብሎ እያ ታርስቲ ውሕጅ መፀካ እንተሎ ክትዛልን ኣይግድን እዩ ስለዚ I think እቲ ሕቶ ብፍላይ እዛ ሕጂ ሰማዕናያ ቪድዮ እንተሪናያ ኪኖቲ ንእሽተይ ብርሃነ ዶ ገለ እናተባሃለ ከምኡ ኣይኮነን this is very very deep ዓብ ስትራቴጂ ብድሕሪኡ ዘለዎ ንድሕነት ናይ ሃገር ድማ ኣገዳሲ ነጥቢ እዩ and I don't think there will be discussions about መንግስቲ ኤርትራ ክፀምድ ኣለዎ ክፀምድ የብሉን or ገለ መለ ምስ ክፀምድ ኣሎ this is not a question right now ስለዚ እቲ ናይ ኣወል መርገፂ ስትሪክት እዩ ኣነ እቲ ናቱ ዘረባ ከም ተረዳኽዎ ወይ ምሳና ኹን ወይ ካብ መንገዲ ተኣለ ዝኾነ ንማዕበል ሜንሽን ዝገበሮ ናተይ መረዳእታ ዝብለኩም ዘሎ ንማዕበል ዝጠቐሶ ድማ ሓደ ካብቶም ኣገደሲ ናይ ሃገራውያን ቻነላት ስለ ዝኾነ እምበር ንካልኦት ዝኸውን ሸለል ምበሎ እውን ይብላነ ማዕበል ግን ኣገዳሲ ፕላትፎርም ሒዙ ዘሎ ሰብ ስለ ዝኾነ ተስፋ ይገብር ንሱ እውን ነቲ ስርሑ ግምት ገይሩ ምክንያቱ ንስርሑ ክብል ከለኹ ንኤርትራሲ ኣብቲ ቀንዲ በዳሂ መድረክ እውን ደው ዝበለላይ ካበይ ንላዕሊ እውን I have a huge respect ንማዕበል ክኸስስ ከዳኸም ድሌት የብለይን ንዝገበሮ ስራሕካ ክንዕቆ ይደልን እየ ግን ሕጂ እውን ምናልባት ቀልጢፍ ኣይተረድኦን በቲ ሕጂ መፅኡ እውን ወላ ሓንቲ ውሕጅ ዝሓለፈ የለን is welcome ዝክብለ ይደሊ anyway ነታ ሰብ ብዙሕ ግዜ ስለ ዝፀሓፈት እየ ክምልሰላ ነይሩኒ I hope this clarifies it ነቲ ጉዳይ ማለት እዩ RTV you're welcome أنا خاصي كي تردى أن أعطيه ما نقبر مسكلة بزايتي بالسنة جرجو نيشتي كلت دقيقة رايح بأنمو يزور الوقت من كنا باركين في قبرك نيشتي no بارك قبر كبك عدل just take your time and حنت اللاتني مجمريا حطوك أقرب لكم أستير يكله كلتي غنا أستير I'll give you chance زريت اسكحن ساب ورد حريقا قد مخا حدا سب كذا يبدأ لي له ناقيا يركع عدل كواكم أفتحت تسنع كذا يبكى دهر كم دما ني أستير okay no wait the management خانة manager سلزي بالله I do this myself سلزي أغلي يدلي أستير welcome كم دما أستير مجمريا أستير بحتا you welcome كريتو كما يمسيكم كما يوعيلكم እግዚአብሔር ይመስገን أستير كمان اللي عنده صبارة هاني ناس معكم الله طبامش بتاعم تبغى سمعنا لنا عين خالوتكم مثلا اوكي هو بتغندنا قداسن حجب زي وان زوقين زريا انا تقدسنا بزعبا زي كبرتي معلتنا صنت بفقري بحقوس حوي حفتين دا تباهالنا كان حلفا بعبيو اني تي صمدون ناي سلام هواهون دلو تزرع مرعم له تزيرع مرعمو اي ترفونيو عدل مهب كان سبات صبوي حجي خمزي زا قدما بلا حتيتات كتصنحت اما بزحتو جزي انا وين كم تسقى زغبر كايس يابنا معبل ميدياتس
بزح كقلصلو فتينا نيري بزخونه جن ምናልባት ኣዝዩ ዘይተዋሕጠሉ ነገር ክኾኑ ክእል እዩ ግን መግለፂ ዘይምህላው ከዓ ኣነ ክሕወስ ኣይደሊን እየ እዚ ንዓይ ይርዳእኒ የፍርሐኒ የስጋኒ ትብሎ ነገር እንድሕር ሃልዩ እስከበል መስጊኢኻ እንድሕር ኢልካ ንስ እንታይ ደስጋእክ ደሎ እንድሕር ኢልካ ሓቲትካኒ መልሲ ክቅርበልካ እንድሕር ደይክእል ኮይነ እኹል ቅድሚ ሕጂ ጠሊሞምና እዮም እሞ ሕጂ ከዓ ክንጥለም ኢና ትማሊ ኢሎም ካሎም እዩ ክጠልሙና እዮም እንዳበልና መቸም ማዕፆና ገፍቲና ጠጠው ኢልና መዋእልናኹም ኢልና ንሓልፍ ኣይንኽእልን ኢና ብረገፅ ተበዲልና እሶም ከዓ በዳሊኦም በዲልዎም ክኸውን ክእል እዩ እቲ ጌጋታት ጎባእ ዝኾነ ታሪኻት እንዳምፃኻ ታሪክ ናይ ኤርትራ እንዳረገፅካ ከም ታሪኮም ገይሮም እንዳተዛረቡ በደልቲ ከለዉ ተበደልቲ ክመስሉ ዝፍትኑ ስጋዕ ሕጂ ዋላ ካብ ዝለዓሉ ፖለቲከኛታት ናይ ትግራይ ከይተረፈ ብዙሕ ዝረብ ከም ዘሎ ንሰምዕ ኣለና ግን ዘረባ እዩ ይዛረብዎ ዘረባ ጥራሕ እውን ኣይኮነን ክኸውን ይኽእል እዩ ዓብ መልእኽቲ ዘለዎ ክኸውን ይኽእል እዩ ከዓ ምክንያቱ ንሓደ ደይተማሃረ ህዝቢ ንሓደ ጥልቕ ኢሉ ነቲ ፖለቲካዊ ጉዳያት ዘይፈልጥ ህዝቢ ብዓበይቲ ሓለፍቶም ደኣክል እንድሕር ከምዚ ብዓበይቲ ሜድያታት ከምኡ ድዝረብ እንድሕር ኮይኑ እቲ ሰብሲ ፍቕሪ ኢልካ እንዳፀዋዕካ ከለኻ ሰላም ኢልካ እንዳፀዋዕካ ከለኻ ብጎና ኣትዩ ንዕኡ ደፍርስ ነገራት ካብቶም ናትና ድብልዎም እንድሕር ዳ ክሰምዑ ኮይኖም ዋይኖት ዘይጠራጠሩ ዋይኖት ዘይኣምኑ ኣነ ሓንቲ መልእኽቲ ላትኒ ንኩሎም ኢትዮጵያውያን ንብሙሎም ኢትዮጵያውያን ማለት ዋላ ንተጋሩ ዋላ ነቶም ካልኦት ህዝብታት ኢትዮጵያ ከማት ቅድሚ ሕጂ እንታይ ኮይኖም እዮም ብናይ ቅድሚ ሕጂ ክመሃሩ ደይክእሉ ንኣብነት ብፍላይ ከዓ ተጋሩ ባድመ ምስ ተወሰነ ባድመ ናይ ኤርትራ ምዃኑ እንዳፈለጠ ከሎ ስዩም መስፉን ዝኣክል ዓብይ መራሒ ወፂኡ ብቲቪ ባድመ ናሕና ኮይና ድደለናየን ደይደለናየን ከማን ወሲድና ስለዝበለ ደይኮነን እዩ እዚ ኩሉ ዊስክታት እዚ ኩሉ በላዕስተ እዚ ኩሉ ቢቢብ ሙሉእ ኢትዮጵያ ንሰሙናት ተኣክል ድዕንደር ዝነበረ ሕጂ እቲ ነገርቲ ኮፍ ኢሉ ኣሎ እዞም ህዝቢ እዚኦም ከዓ ባድመ ናቶም ምዃኑ ከዓኒ ብዓለም ተፈልጠ ተዘርግሐ ነገራት ርኢ ኣለዉ ሓሶት መዓልታ ምስ ኣኸለ ምምፃእ ኣይትተርፋን እያ ስጋዕታ ትመፅእ ግን ንብዙሓት ሰባት ብሬን ዋሽ ገይራቶም ኣላ ስለዚ እዞም ህዝቢ እዚኦም ዋላ እዚ ኩሉ ኩናት ኤርትራውያን ከምዚ ገይሮም ዝበሃል ነበረ መንገባሪ ምዃኑ ንሕና ነቶም ንኣምነሎም ሰራዊትና ካባና ድወፁ ምዃኖም ስለንፈልጥ ጆርጆስ ጓል 80 ዓመት ጓል ኣንስተይቲ ኣብ ሰራዊት ነይርካ እንተትኸውን ተጋሲስካስ ሓፂን ኣብ ኣካላታ ሾኪዕካ ኣላ ክትከይድ ዓቕሚ መሃለወካ ኣይመስለኒ እጂ እንታይ መበልኩ ኣስቴር እቲ ምናልባት ሓንቲ ብኸመይ ንረዳ የመሲልኩም ኣነ ኩሉ ነገር ኣቃሊለ ከረዲ እንተፈቲነ ብስፖርት ጌርካ ራዮ ኩናት ካልእ ስለ ዝኾነ ኩዕሶ እግሪ ኣገዳሲ ፀወታ ተፃዊትካ ምስ ተሰዓርካ እየ ዝብለኪ ዝተሰዓረ ሰብ ብዙሕ ይዛረብ ሕጂ ንሕና ኤርትራውያን ከም ሰዓርቲ ኣክት ክንገብር ኣለና ተዲኦም ንሎም ንሳቶም እቲ ኩናት ኣብ ዓዶም ተኻይዱ ብዙሕ ዘይሓሰብዎ ፀገም ኣጋጢሞም ስለ ዝነበረ ናይቲ ማለት እቲ ኣብ ዓውደ ኩናት ክስዕርን ከይትስዕርን ናትካ ስትራቴጂ ትውስኖ ንመልሓስ ግን ናይ መወዳእታት መወት መልሓስ ስለ ዝኾነት እቶም ሰብ መልሓስ ድማ ኣብቲ ኩናት እውን ዘይነበሩ ስለ ዝኾኑ እቲ ኩናት እውን ዘይትንክፎም ስለ ዝኾኑ መድረክ ናይ ቴክኖሎጂ ካ ከምኡ ስለ ዝፈጠረ ዝዛረብ ዘሎን በቲ ኩናት ዝብደል ዘሎን ንበይኒ እዩ ሕጂ እውን እቲ ትግራይ ዝበሃል ካብ ናይ ኩናት ፀገም ኣይወፀን ኣሎ ስቲል እኮ እቲ ፀገም ኣሎ እዩ ስለዚ ኤርትራውያን ኣብቲ ኩናት ኤርትራ ንክትሳተፍ ምስተዓደመት ንምንታይ ዕላማ ከይዳ እንታይ ከገይራ ወፅያ መብዛሕትኡ ግዜ ኤርትራውያን ነዚ ነገራት ንርስዖ ኤርትራ ዕላማ ሃሪማ ይወፅያ ኣሚን መጀመርያ ዝኾነ ህዝቢ ሲ ካብ መራሕቲ እዩ ነቲ ብፍላይ እቲ ኣብ ሃገራዊ ደንበ ዘሎ እቶም መራሕቲ ከም ኢሎም ክጀሃሩ ይሰምዖም ኒኻ ጀስት ኣውትሳይድ እቲ ብዙሕ ከምዚ ዓጀብጀው
ዕላማ ናትካ ሃሪምካ እንተወፂኻ that's it ዕላማ ሃሪምካ ወፂኻ ኣለኻ ዝተሰዓረ ወይ እውን ኣብቲ ኩናት ዝተጎድአ ግን ብዙሕ ክዛረብ ይኽእል እዩ ስለዚ ንስኻ ስዒርካ ከለኻ ኣብ ዓውደ ኩናት ናይ ዘረባ ግን ይሰዓር ኣለኹ ኢልካ ብዙሕ ክስማዓካ ኣይግብኦን እዩ መብዛሕትኡ ግዜ ኣብ ስፖርት እቶም ዝሰዓሩ ተፀመምቲ ክኾኑ ኣለዎም እዩ ዝብል እቶም ዝተሰዓሩ ግን ስምዒቶም ኤክስፕረስ ክገብሩ ይኽእሉ እዮም ስለዚ ብኩዕሶ እግሪ ከወዳድሮ ኣይኮንኩን እዚ very destructive ሓደገኛ ኩናት ብዙሕ ዕንወት ዝፈጠረ እዩ again ከምኡ ኩናት ክመፅኻ ተኽእሎ ኣሎ እቲ ነዚ ኩናት ዝለዓለ ዕንወት ዝገበረ ሰብ ሕጂ እውን ንሱ ኩናት ክገብር ዝፍትን ዘሎ هو حج انت ايدي انا تا حصر ملأخت زحسبكو حصرت اندامبر እዞም ንሰላም ዝብሉ ዘለዉ ሕጂ ማለት ኣለዉ ዋላ ከፍቶም ዓበይቲ ዝበሃሉ ስጋዕ ሕጂ ኔጋቲቪቲ ዝኾነ ነገራት ብዛዕባ ኤርትራ ዝዛረቡ ኣለዉ ሕጂ ነቲ ህዝቢ እዞም ኣብ ሰላም ዝፅዕር ዘለዉ ሰባት ናይ ምጉስጋስ ልምዲ ክህልዎን ክኽእል ኣለዎ እቲ ዝነበረ ሓቂ ኣብቲ መሬት ከውፅኦ ኣሎ ሕጂ ትማል ዝዛረብ ነበረ ብጣዕሚ ዘሐጉስ ኩሉ ነገር ብኸመይ እንታይ ኮይኑ ولا تي كم مجمرة خب تسعن شو ممتن زنبرة كينا تلعلو المخنات انتاي كم زخونة ناي منجي جا خم زنبرة دزاربال اتحق السنة قدميتكم توخلوا لهم طم ناي بحق دفلتوا طم أبود نبورو شعو تهزب انتاي زخون أها 5 دينار شعو تم السلام خون كله ملو دلو وسلام خون سبك أنا ناتو جيجا يلعل دبل حسابي زلني نعم نتحجزنا كميديا بزحات مزري وبزحات تجارب بزحات إثيوبيان إيرتراويان كألف مخانات فلت إخا حجة صبق كم زيتات كنزارو بقولنا توم دحن كوينهم نسلام بحق زدلي وازلو سبت حقون ولا بملؤون تزي زحزح هو مخنياته كافت قداي نبصون كوتو سلا زي كله خبت زحلفه قدايات من البات كله ترتيرون كوتو يكولو نخانو نتي حزبي جن قربتينا يمان دخانه منجدي كاري وخلو اللوم مخنياتو تهزبتي كم زغيره هنا شعبيه سلازبولهم طرح منبر توم بحقي جبارات توهلو تحتو حدا خلت تسمعهم سي نري ما لنا انت يزاربو خمزلو حما كمان سي بزعوا سراويت ايرترا تزارب جبار يلن سلازي تجيغا اللي حيزو مزلو اتي ابايتا زنبره بقرب እንዳጎበሩ كوتلوم سي صبوي أتتبلي زلخي I think أنا كمنا إيرترا ميديا مسارحنا السلام كن كوني ندلي exactly أبتقرأي جن كيا صار له كمزي ما نمسك قاصر زي كل حيل له سلزي كابتقرأي دمت نجر مجمر يعني إحنا إيرتراويان تمالز قبرنا مدب مزدانيلن إيرميا ستريوما نعاني إيرتراويان زيارة تقبعنا يا زاز ولا أول كمان بيلا جيريا تاع حزوابنا لومي مجمر يا أنا بيني ركض مخلط عمت أنا بكالبو تانيره سلزي أنا هجي مسزبي مستوم كالوت كما يزخونو بحدو خوينا كسر هيدا للغو ربحانا إيرتراي دما سقد سنن عاي قدامي ربحانا إيرترا جن بإيرترا تراي كون sometimes مسكبابي خامس راح يقدر كاي بفلا دما كم قرن أفريقيا زي مثل بوتاك تلغى اللغة اسكا أستير سمراب أبزار السيزي أوا خلفو قدمي موت أيدوخ سوري أستير دكنستيو يغريتا انسى يكون بقى زخنة حنت نيشتي يوتيوب كفيت الله لول بحر ميديا تبل دفعهم أتيهم من الله جوين قبل لول بحر تبل تعذبت غاخت نقرأ لي خطة تابعوني يحطكم رحوس بعل حدش عمت قبرل معلتنا صنت قبرلنا يمنا كلتا فيديو لو اسمع عيني خموري تخابني كقصل ندحر كوينا ندي كوينا شعوق فرد نفسي እሺ thank you sorry أستير thank you أستير كتلي እሺ thank you ፀገም የለን ይቀኒልና ብዝኾነ አንተወይ ርሕስ በዓልና ጽነት ኣይበልኩን ስለ ሓጎስ ተሰጊርኒ ስለ ዝነበረ ብሓፈሻ ብቅድሚ ትማሊ ቀዳም በዓልና ጽነት ኣብዒልና ንሕና ኣብ ካናዳ ጎልፍ ኦንታሪዮ እየ ዘለኹ ርሕስ በዓልና ጽነት ብጣዕሚ ደስ ድብል በቃ ብዙሕ ህዝቢ ዝተኣከቦ ሓጎስ ድመልኦ ማለት ስራሕ ናይ በዓል ጀርጆቲ ምሽ ዩኒቲ እሱ ዝተረኣዮ በዓል ይሕሊፍና እሞ ንኩላትና ርሕስ በዓልና ጽነት ካልእ ኣብዚ ሕጂ ክዝረብ ዝፀንሐ ናይ ፅምዶ ትርኢተይ እንታይ እዩ
اتي مالت مرحنة وسيدكم نتي كاب أول جميركا أولا برهانا إن شاء الله مرحنة وسيدهم جميرهم ولو كم تحجد ما بحال دلو هاجر أمنتاي كنت مالت إزي ناي موتن حية هموتيو أبزد ما واقع عداقة إزي تمال خمز نيرو دبحالو كنت يلن حيجي أقدم كان ربحنا انتايو أبزي خنتقط علينا سو نمعبل انتاي كبلو يدلي مالت توم لباما توم هرات بزح تزاريبكم مو كتكونو تخليهم قنافت رئيسي دتباحل دما كمعدو دلي ولا نحناسي كبرن بحلن زلناي أب قدس مصحف ولاكو أب كراهو مايتو علو أيتحدور يدبل سو نعدنا نهاجرنا حج انتاي تقمار الله فقري السني تمال انتاي نيرناي تمالي مصبصاب اندحر دا جميرو مالت አለው ጊዜን ኩነትን ነዝኽ ንጸባጸበሉ ሕጂ ግን ንሰላም ንፍቕሪ ንስራሕ ማለሲ ኣምንታይ ትጉድለት ኣምንታይ ትጌጋ ምንሕና ደኣሞ ኩሉ ሻዕ ዶብ ክንሕሉ ፂታ ብቃታ ኮይንና ክንነብር ኣኺልና ማለት ድዩ ኖ ስለዚ እዚ ተወሲዱ ደሎ ተበግሶ ብጣዕሚ ክንስዕቦን እሞ ከዓ ዓብዪ ፃዕሪ ክንሰርሓሉ ዝግባኣና ማለት ከምዚ ስኻትኩም ተጠርኒፍኩም من نقاح تقبروا دلهم أو نعهم كنسعبن كندقفن نتي كابتي نايدم بسلام وإذ نبرة تمدرس أقدم كمس حزبها كون بوندي تباهيلو تبويو سو نزيهم أبحد ما أدن دامت أنا مسجور وابتنا دم السلام نخسفن إني تتحيزنا نعدنا زربح نجر كنجبر كونت مالت أب أنت تزي أتو كونتيو سو كندقفو لنا معبل تبرابر لبام يخا نفعي خا بزح سريحي كأكاس تلازي حجوين أب كورانا أي نحدر أب كوراناس أي نحدر نايت مالي خمسة أسو جزين الله كن صبات أبينا كمسيو جن حجي أب إمرجنسي كونت انتاي تحسب انتاي كتقبر لك إلنا خنحسب كن كلا لنا سو صمدا أقداسيو مس غربيتنا مس نفسنا أقداسي مهناتو النفاس هو بلاك وسدنا نحر يمتصحلي تقداديمنا نابدحنت نرخبلو مالت إنا نقوي مش إذا ما أبكم وكنتات كنورو دخن كلالنا سو أقداسي مع بدما قرم زخونات ريتو قرم زخونات حساب ني معبل اب زي لولو كنزاربلو سلازدلي كونكون يقداس كمحواتو انا اب نمعبل اب كبري زلني اب تجزي انا زي لو خلون اب سرح سلازقبر نسو حجون مس معبل نورادرلو مخنيات يبلنا انت قرات سفيو تسراح بزحيو كاب كله معبل ايرترا خيدو زقبرو فيديوتات انا ناي بحكي تقيمني سلازي نمعبل نموقع وين نمعبل نمدخا ما يكونن جن كما حواتها مغرق نبوس لزلنا ترايو انا ام بوزيتيف معبلون نزي مع مخرته سميعو نابتن سوز عملو طبوز هنا حساب المخرن يمكن الله خن كون العلي كباي كلني انا ون مغنياتو تي قدم زنبره ابتلو نمبر ولا تسفا زرنا سلام نتكدي تحطو زلو مبزحتنا دما هو حمق تاريخ لنا بحاجة قمت على دما بوجن تجارون رأيو 100 شح 300 500 100 شح 600 شح ميتهم من نابلو سلام دليل لو سمون سلازي كندوس بميتون ترلو خاص اتي سمعتات حدش سمعتات يتمال زقات مكوناتات يزي إرترا نادنا غانزا تاريخنا نرسع يكونن زبال زلو جن reconciliation مجمريا أميديا ميديا نبعثن أجرجرن أي سرح نسحب زك قرارب سرح نسرح هنا نبدلنا I hope إذن قبر زلنا سرح نقول كينات تطوابيلو تهزبي سلامة ونف سلام تمليسنا سلام عدك في الطرن دليتي أنا قوميو منقست زي تحوسو ناي سلام قعزو أي سرحني ريناي نازي أتوم منقستات أنفت يبا مالو هجي سلازين إذا أنفت نسوم كابتن نسوم زحسبوه نلعلي ناف سلام كنوزدو نايتوم زي قاتات حلافنت علنا نعود معنا بزي تقابينا زلنا هاشم ويلكم هاشم هلا جيرجو كميك سلام دي
مرحبا هاشم ابزيا زلهم اندحري ابتا سكرين فيديو دي كفيتكم تحت ورديكم اب تحت زلهم كاب فيديو زولعكم ترينا لعلنا مس مخنياتنا فيديو سيشن سلازخونه زي سلازي فيديو تغيركم ويلكم اوكي جاجو صبوا الله خاجرجو عركي እንታይ ክብል ደልየ ቀድም ህዝብና ርሑስ በዓል ናጽነት ይግበረልና ንኹላትና ኣብ ውሽጥና ኣብ ደገ ንርከብ ብፍላይ ከዓ ነቲ ደኺመ ከይበለነ እዚኣ ሃገር እዚኣ ለይትን መዓልትን ዝሕሉ ዘሎ ሓይልታት ምክልኻል ኤርትራ እንቋ ዓብዛ ኣብቅዓካ መበል 34 ዓመት መዓል ናጽነት ኣብቅዓካ ክብል ይፈቱ ቀፂለ እውን ንኩሉ ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጥን ኣብ ደገን ዘሎ ንዓመታ ኢንሻአላ ኩላትና ኣኻኺቡ ናብቲ ኣማሙቕ ዝኾነት ሃገርና ንምለሰሉ እዋን ስደትና ይሕፅረሉ እዋን ክገብረልና ከዓ ይምነ ቀፂለ እንታይ ክብል ደልየ መስለካ ጀርጂ ሓወይ ቅድም ኣብዚ እቲ ኣርእስቲ ብሰባት ዘይኾነስ ኣንሕና ብዛዕባ ሃገርናን ብዛዕባ ህዝብናን ብዛዕባ ሰራዊትናን እንታይ ኣሎ ንዓና ዘረብሕ ብፍላይ ከዓ ነቲ ሃገር ዘርባሓ ነገራት ብኡ ክንዛረብሲ ክስታይ ኣለና እምበል ኣብዚ ብውልቀ ሰባት ኣብዚ ሓሳብና ተሰማማዕ ክንብል ብሓይሊ ወይ ኣብዚ ሓሳብናትና ክስታይ ግበር ክንብል ብሓይሊ ንዝኾነ ሰብ ንግድዶ ሰብ የብልና ማዕበል ካብ ሃገራውነት ናቱ ንቕ ኢሉ የለን ኣብቲ ሃገራውነት ናቱ እዩ ዘሎ ሓሳብ ናቱ እዩ ርእይቶ ናቱ እዩ ከዓ ዝህብ ዝነበረ ስለዚ ሕጂ ብዛዕባ ማዕበል ምዝራብ ኣብዚ ዝኾነ ትርጉም የብሉን ማዕበል ካብ ሃገራውነት ናቱ ክንዲ እዚኣ ሽብር ወፂ የለን ኣብቲ ሃገራውነት ናቱ ኣሎ ኣብዚ መፂና ግን ንማዕበል ከምዚ ንዓኻ እውን ፅቡቅ ኣይኮነን ነቲ ቻናል እውን ፅቡቅ ኣይኮነን ምክንያቱ እንተተመላሊስና ናብ ነንሕድና እንተተመላሊስና እቲ ነገር ኣብ ካሊእ ክስታይ ኣብዚ ከዓ ፀላእቲ ኣለዉ ኩሉ ሰብ ዘጣቕዓልና ፈታዊ ናትና ማለት ኣይኮነን ወይ ፈታዊ ናይ ህዝቢ ኤርትራ ማለት ኣይኮነን ኣብዚ ሃገራውነት ወፂኦም ዝዛረቡን ሕማቕ ዝገብሩ ሰባት እውን ከም ዘለውስ ክንፈልጥ ኣለና ኩላትና ንእሽተይ ይኹን ዓብይ ይኹን እዚ ናይ ፅምደ ነገር ጆርጅ ሓወይ ምስ ተጋሩ ጥራይ ዘይኮነስ مس انكولاي مس امحرا انكولاي مس سودان انكولاي مس يمن انكولاي مس جيبوتي بزتفالالي ابت قربابتنا زلت بوتا حنا زلنايو ناي كل غزانا حدغا بوتاي كغرمكا بقدمي كلتا معالتي بقدمي خلتا معالتي حاجه لابزي بلوتي كانيايو انا ابزي هاجر انا زلخوس زي يو اي اي زي دبي مهلتيو انا ابزي زلخو كغرمكا عبي مستير او تشيمالو እዚ ምስጢር እዚ ከዓ ንዓና ሓደጋ ስለ ዝኾነ እዚ ሰብ እዚ ኤርትራዊ ምዃናይ ኣብዚ ብሎቴካና ኤርትራ ከዓ ጠቕላቕ ይዛረብ ስለ ዝኾንኩ ይፈልጠኒ ስለ ዝኾነ ረኺቡ ኣዛሪብኒ እዩ ካብቲ ጎረቤትና እዩ ንሱ እውን ኣብዚ ከዓ ነዊሕ ስለ ዝገበረ ናይዚ ዓዲ እዚ ጅንስያ ሂቦሞ ዘለዉ እዮም ፈሊጥካ ኣለኻ ክሳብ 120 ሚልዮን ኣውፅኦም ኣለዉ ንኤርትራ ንኸህርሙ እዚ ሃገር እዚ ፈሊጥካ ኣለኻ ሕጂ እዚ ፅምዶ ዝበሃል ዘሎ نقليل خستا يكونن انا ابت زملكته اكل اصيح لكم ግን እንታይ ያለው መስላኩም ሕጂ ኩላትና ኢድን ጓንትን ኮይና ነንሕድና ተሓሒዝና ነዚያ ሃገር እዚኣ ካብዚ ዘሎ ፀገም ወይ ካብዚ ዝመፀና ፀገም እንተ መፅኡ እቲ ፀገምስ ከመይ ጌርና ከምንወፆ ጥራይ ክንሓስብ ኣለና ኣብዚ ሱቂና ኣይንማቃቀል ተማቃቂልና ዝኾነ ትርጉም የብሉን ኣንሕና ኣብታ ሃገራውነት ናትና ገጢልና ነቲ ዝመፀና ዘሎ ተፃብኦስ ከመይ ጌርና ክንብድሆ ክንሓስብ ኣለና ኣብዚ እዚ ሃገር እዚ ነዚያን ሃገራት ንኣፍሪቃ ቀልጢፍ እዩ ዘፍርሰን ዘሎ ቀልጢፍ እዩ ከዓ ክስታይ ዝገብር ዘሎ ሓይሊ ናይ ገንዘብ ኣለዎ ናይ ኩሉ ክስታይ ኣለዎ እዚ ሃገር እዚ ኣነ ዘለኹዎ ማለት እዩ ዩኤኢ ማለት እዩ ስለዚ ሕዋት ኩላትና ክስታይ ንግበር በቲ በኣብ ኣሕመድ ክመፀና እዩ በዚ ከዓ ብዳዕሚ ሰሪዕ ዝበሃል እዚ ሓይልታት ናይ ቁልጡፍ ደገፍ ዝበሃል ኣብ ሱዳን ዘሎ ብኡ ክመፀና እዩ ብፍላይ ከዓ እዚ ቁልጡፍ ደገፍ ዝበሃል እንተስዒሩ ብክልተ ወገን ክወራና እዩ ዝደሊ ዘሎ እዚ ሃገር እዚ ኩሉ ገንዘብ ናቱ ኣብ ልዕሊ ሃገርና ከፍስሶ እዩ ዝደሊ ዘሎ ንኩናት ጥራይ ስለዚ ኩላትና ንሕና ኢድን ጓንትን ኮይና ከመይ ጌርና ብሓንሳብ ንብድሆ ነዚ ፀላኢ እዚ ንሕና ሱቂና ኣብዚ ኣይንመቃቀል ከም ሃገራውያን ከም ኤርትራውያን እቶም ተቃወምቲ ሕዋትና እውን እቲ ተቃወማይ ደጋፋይ ዝበሃል ኣብዚ ሰዓት እዚ የለን ኩላትና ኤርትራውያን ኣብ ሓደ መስመር መፂና ነቲ ፀላኢ ኣብ ልዕሊ ሃገርና ዘሎስ ወይ ነቲ ተፃቦ ኣብ ልዕሊ ሃገርና ዘሎ ክንብዲ ጥራይ ክንሓስብ ኣለና ሱቂና ይኮናን ኣብዚ ክስታይ ንገብር ዘለና በዓል ጆርጆ ኣብዚ ዩኒቨርሲቲ ከይኸድናስ ንምሃር ኣለና ኣብዚ ክንደይ ሽርሕታት ይግበር ነይሩ ኣብ ልዕሊ ሃገርና ጀርጆ ሳለ ጀርጆ ኩሉ ፈሊጥና ኢና ክንደይ ሽርሕታት ክንደይ ምስጢራት ካብ ኮንግረስ ኣውፅኡ ኣብዚ ሓምፃልና ኣሎ ንምሃር ኣለና ኣብ ልዕሊ ሃገርና እንታይ ይግበር ነይሩ
قبل على هجرنا خا أنت يبهلني ساب حجة خا أنت يحسب له حوات كلاتنا سقيلنا أبحدا مسمر متينا خستاي نكبر إزيها هجر إزيها جوبا عبي جوبا توصينيرا حجي أفتي أجا موسى يا زلا دارجا ودينا ينا نتجوبه حجي نقدميتنا نسقم زلنا إذا قدميت نسقم له زلنا خا كلاتنا حبيرنا بحنسب كندي بنت خوينا أفتي أجوبه أنت خن جبر لنا إذن قانتن كانت حاجة لنا حدنت نكبر حدنتنا حزب إيرترا نسرح سبيرومي زد لنا على السوشيال ميديا ون إحنا مسخون إحنا بتعمل تبغيو انتايو تي ريتونات كات حسابنات كات بتعمل تبغيو وانا ويو أبقال من قدي جزية خنت فيها بلان جنكا إيرترا كسع كندو إيرترا بإمارات يكون وي بناي السعودية حيلي وي وين بناي أبي أحمد عيلي كدم ساسن كتفرسن تخل هجرة يكونتن مجمريا ناتنا سترينجز كنفلت علينا حيل ناتنا نفلت علينا إيرتراويان إيرترا أيكونن إمارات مالز متصدرونن جنزبن كسد زغل درجن منجست هايل ماريام نملو إثيوبيا تقوصاص يرخلو ساب 10 بليون زبصح دولار هيبو ناتو تانكتات هيزمسيو ناتو راديو هالو هيزمسيو ناتو مكوننات هيزمسيو نحن حبرة سوفيت بين قايت أخلني قطبه هلا ناي كوريا توسيقو ناي إسرائيل توسيقو ناي جرمن توسيقو everybody توسيقو زباقون باركا 13 سراويتي نيرو سلازي the game is always تي ناي علمنا كايدا انصارنايو زبير تران كم نايلومي أبز بلس مدرخ يلن هذا أبي أحمد أيكونن إيرتران إثيوبيا قاصر أيكالن الله زانا لومي إن أول سعيد زرياتنا دما أب فانو حبرة مسيرة الله أزيا قد سيلنا نيرنا سليمان ميت باق برا كلهم ميت كبروا يا يورسالين كم تكيه كله بيك بيكو ميت كبرا با إدمو أنا حسابي بقوة أنا هذا عدل كيف أتوينه يس بكازيات رايلك بكان عها بزحات سلزلو بحفشة انتين مالتي أنا هاشم صبوز خنا ريتو يجن زبير إيرترا كده يبلون مخنياتهم بس إنتم زد لينا زلوا كيناتنا بإيرترا يمسيو أنا إيرترا نزل كنا تتزع قدي ما هزات زلا السودان درونات ناي دعم سريع برسودان ويقال هاري من تيل نمبر أبايتا دعم سريع نبع له كاب كارتون وتي أبي بوتابت إلو أبايتا ونستيل سراوي السودان يزعوا زلوا سلزي إيرترا نتكون تتقدي ما هزات زلا زخون الريسك دماغتوس سلزي دللا تتصمدون إيرترا يقد سايو بزيا جرنان حلفا تحبريتانا هاشم جنا قد سينيرو أسفا بلما دهريو بزحات سلزلونيا حترنا بلو حجي سوري جايس يا سوري جورجو زي حساب زي ما دلو بتعمي تبو عندي جن غالع عدل كهبلي أنا خوت عايش مهنياتو كميتي كلنا نيشين تهيبو تدميري تعب زغون باي ذا واي اتي ناي صمدو قداي ناي منقص إيرترا حجي دا يكونس نافشحن تعطي من 7 حاموشان وياني مس ويانا سامي جنيري مهنياتو نحابر صلاة أسلز نبرنا مالتي نحابر صلاة أمينيو أبتحتي منقص هاي مريم زنبرت إثيوبيا نشكون حزبي تግራይ يكون ولا حزبات إثيوبيا حفشاو بعبيون نحنا ناي مغزات حتو زنبرنا اتقال سخاف تعت صمدو زنبري حج يكون حديث صمدو متي منالبات عدمنا مس اغلس نفوتو سلا زلنا طرحتي صمدو نابز مقدر لمبر اذا صمدو حجي انتا يدلينا زبل حساب اندحر كمت خوين كن تا خوين زي لينا وسوياني يكون صمدونا مس حفشاو زوانا اغفح بلنا هنريوت زبلص اي صمدو مصلات خاطر حيكون ولا مس فوتو تخون صمدو له ناي قطرا صمدو يلندي ناي ايكونومي صمدو يلندي ناي تحابير كاسرح صمدو يلندي بزح نغرات يتصمدو نقول زتقال لا يكون اول كسبات زهبد يكون سي بدرجه هاجر بدرجه منغستي بدرجه زوبا بدرجه عالمنا تصمدو طميتنا كنسرحالو نفتن او زتكور حساب كلنا خسال الله حزب إيرترا دسقو ነገር የለን ሕጂ ኩሉቲ ዝብጻሕ በፂሑ ወይ ካብ 89 ዓመት መዓልታዊ ህይወት እንዳ መዓልታዊ ካብ መግዛእቲ ጽልያን ጀሚርካ ስጋ ኣብዚ ሕጂ ምስ ወያነ ንዋጋሉ ዝነበርና መዓልታዊ ህይወት ንሓለፈ ህዝቢ መዓልታዊ ኢና ህይወት ነጥፈ ነርና ሕጂ ግን እዚ ነገር ዝደው ክብል ኣለዎ መዓልታዊ ህይወት ንሓለ እንዳ ጥፋእኻ ተጥላይ ትኽእል ኣብ ዝኾነ ሽግር ነዚ ሽግር እዚ ክንፈትሖ እንተኮይና ሓደ እቶም መንእሰይ ከነቅሕ ኣለዎ بعين ويانا بعين إثيوبيا كريئة يقولون بعين زبانة كريئة اللو زبانة كل رجعت كل اللو سلام كل اللو
መንግስታት ውን ንዑ እዮም ዝዕድሙ ደለው ኣብ ሰላም ይኸ ኣትረብሓ ደለው ፀባይ ኮነ ዝድፋእ ደሎ ደም ዝድፋእ ደሎ ስለዚ ነቲ ከምዚ ዓይነት ህይወት ብናይ መገዲ ንምክቶ ብንቕሓት ኢና ንምክቶ ንቕሓትና ክብርኽ ኣለዎ መንእሰይና ኩሉ ናብ ሃገሩ ዘብለሉ መገዲ ክህሉ ኣለዎ ንዓና ደስጋና ነገር የለን ሕጂ ዝኾነ ፀላእ ደስጋና ነገር የለን ምክንያቱ ኣብ ውሽጢ ሓድነትና ኣትዩ ክሰብረና ዝኽእል ነገር የለን ህዝቢ ኤርትራ ብሓድነት ተጠሚሩ እዩ ወላ ብዓቕምና ተሪኢኻ ይውን ተሓይሊ ተሓድነት ንባዕሉ ዓቕሚ ስለዚ ኣብ ዞባና ቀላሲት ኮይና ዘላ ሕጂ ኣብዚ ጉዕዞ ናይ ልምዓትና እንድሕር ልምዓትና እንዳበረኸ ኸይዱ ከዓ እንዳሓየልና ስለንኸይድ ኩሉ ግዜ ሓይሊ ዘለዎ ከዓ ተፈራሂ እዩ ንሰላም ከዓ ንሱ እዩ ዝዕድም ኩናት ፈሪህ ይኮነን ግን እቲ ሰላም ዘምፅኦ በረኸት ኣብ ምንታይ ኣብ ምዕባለ ናይ ህዝብኻ ኣብ ምዕባለ ቁጠባኻ ኣብ ምዕባለ ዞባኻ ሓጋዚ ስለ ዝኾነ ናብ ከምዚ ኣድሂብና ክንሰርሕ ክንክእል ኣለና ስለዚ እቲ ፅምዶ ብዓይኒ ወያነ ብዓይኒ ኢትዮጵያ ጥራሕ ከይረኣና ብዓይኒ ዞባና ብዓይኒ ዓለም ኩሉ ግዜ ዝምድና ስለ ዘድልየና ኣተኩርና ኣብዚ ክንሰርሕ ክንፍትን ክንክእል ኣለና ስለዚ እቲ መንእሰይ ንባዕሉ ኣብ ዝተፈላለየ ጉዳያት ካብ ዝሕልፎ እቲ ግዜኡ ኣተኩርኡ ኣድህብኡ ናብ ህዝቡ ኮይኑ ንቕሓቱ ኣበሪኹ ምስቲ ፅምዶ ዝብል ሓሳባት ተኣሳሲሩ ንቕሓቱ ክበርኽ ክኽእል ኣለዎ እሱ እቲ ሓይሊ ዝበሃል ስለዚ እቲ ፅምዶ ብዓይኒ ወያነ ጥራሕ ይንርአዮ ብዓይኒ ዞባ ብምሉእ ንርአዮ ዋላ እቲ ኢትዮጵያ ዘሎ ሕጂ እዚ ሕጂ ንኣዲስ ኣበባ ዘመሓድር ዘሎ ስርዓት ዝቕፅል ኣይኮነን ነዊሕ ዝቕፅል ዕድመ እውን የብሉን ስለዚ ንሕና እቲ ፅምዶ ዝበሃል ዘሎ ብኣወል ስዒድ ወይ በዓል ጆርጆ ድራር ዝመፀ ደይኮነ ብመሰረቱ ሰውራ ኤርትራ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ከምዚ ሕጂ ህግደፍ ከይኮነ ከሎ ኣብ 70ታት 80ታት ምስቶም ከባቢና ዘለዎ ፀላእቲ ክሰርሕ ፀኒሑ እዩ ብዘየገድስ ኣተሓስቦም ንናይ ሓባር ዕላማት ትገብሮ ነገር ብዙሕ እዩ ሕጂ ነዚ ኩሉ ሓይሊ ናይ ዓለምና ስዒሩ ዝመፀ ሓይሊ ሎሚ ንሰውራ ኤርትራ ወይ ንህዝቢ ኤርትራ ንመንግስቲ ኤርትራ ከነቃንቆ ዝኽእል ሓይሊ የለን ኣብኡ ንገንዘብ ሓይሊ ከም ዘለና ንፍለጥ ዘፍርሃና እንደሰክፈና ነገር የለን ሕጂ ስለዚ እዚኣ ክብል ዝደሊ ንንቃሕ ንሕና ንበርትዕ መንእሰያትና ከዓ ካብ ሕማቅ ነገራት ንእለዮም ነቲ ተሓሳስባ ከዓ ናብ ሓደ ክጥመር ከም ዘለዎ ንግበር ዝፅምዶ ግን ሓድሽ ኣተሓስባ ሕጂ ዝመፀ ደይኮነ ምናልባት መንእሰያት ኮይና ነዚ ሕጂ ንሰምዖ ንህሉ ንኸውን ኣብ ሰብዓታት ዝነበረ ግን ህዝባዊ ግንባር ካብ ቀደማ ትሒዙ ምስ ፀላእትና ዝነበሩ ንናይ ሓባር ፀላኢ ደስርሖም ዝነበረ ወያነ ንባዕሎም ምሳና ኣብ 74 ክምስረቱ ከለዉ ስጋብ 80 ብዙሓት ጎፅጎፅ ኢና ሓሊፍና ግን ናይ ሓባር ፀላኢ ነይሩና እዩ መን እሱ ደርግን ዘርያቱን ስለዚ ኣብ ከምዚ ምውዳቅ እውን ሰሪሕሉ ስለ ዝኾነ ትፅምዶ ሕጂ ንሕይለሉ መገዲ እንዳበርትዕና ንኸደሉ መገዲ ስለ ዝኾነ ኣብኡ ደሰክፍ ነገር የብልናን እቲ ሕማቅ ኣተሓስባ ዘለዎ ከዓ ውዒሉ ሓዲሩ ናብ ዝምፁ ስለ ዘይተርፎ ናብዚ ሓደ መገዲ ንኺድ እሞ የቀኒየለይ ተንኪዩ ጀርጆን ዕድል ዝሃብካኒ Yes, thank you ኣሰፋዊ የቀኒየለይ ሰማካ ፀኒሐ ብጣዕሚ ፅቡቅ ርእቶ ኢኻ ሂብካ that's why ድማ እቲ ሓሳባት ንሃብተመ ክኸይድ ከሎ ነቲ ዘለና ኩነታት ድማ ዝያዳ እናተረዳናዮ ንኸይድ ሕጂ ነቲ ዝበልዎ ክደግሞ ይኮንኩን የሩሳሌም ዌልካም እስከ ናትክ ርእቶ ኣስምዐና ድምፂ ይስማዕ ኣሎ ዶ እዋ ይስማዕ ኣሎ ጆርጅ ሓወይ እሞ ኣፈወርቂ ክኸይድ ኣይደለኹን ነይረ ኣብቲ ኮንሰፕት ንእሽተይ ንራኸብ ነርና ብዝኾነ ስለ ድፍረተይ ዓበይቲ ኣሕዋተይ የቕሬታ ግን ፍልይ ዝበለ እንድሕር ተዛሪበ ኣይትቀየሙኒ ሓሳበይ ክገልፅ ኣይተሓዝብለይ ኣብዛ ኣፈወርቂ ክብሎ ዝፀንሐሲ ቅድሚ ሕጅስ ፅምዶ ሰሪሓትሉ እያ ኤርትራ እወ ሰሪሓትሉ ግን ናይ ብሓቂ እንሻሎ ከምቲ ዝድለኻ ኣይረባሕናሉ እንድብል ሓሳብ ኣለኒ ምክንያቱ ኣብቲ ናይ ፅምዶ ግዜና ንሕና ፀሚድና ምሽ ብምሉእ ልብና እንዳሰራሕናሉ ከለና ነቲ ፅምዶ ኣቦታታ እንዳሰርሕሉ ክሳብ ሃገሮም ማእኸል ኣዲስ ኣበባ ዘእተውዎምሲ ንኩሉ ተፃዊሮም ምሂሮም ኣሰልጢኖምንሲ እንታይ ረቢሕሉ ዋላ እቲ ህዝቢ ከዓ ከም ህዝቢ ሓቂፉ ምድሪ ቤቱ ከፊሉ ፍርቂ ገዝኡ ሂቡ ኣንቢርዎ ሓስዩን ሓሳስዩ ዘቕተሉ ኣይን ፀባፀብ ዘይኮነስ ሕጂ ክንታይ ኢና ክንረብሕ ከምዚ ዓይነት ክድዓት እንድሕር ድመፅእ ኮይኑ ስለምንታይ ዘይንከላኸሎ ኣሕዋት እዚ ከዓ ክንሓስበሉ ኣለና ኩሉ ግዜ እንድሕር ንጥለም ኮይንና ንምንታይ ነታ ትመፅእ ናይ ፅምዶ ፅልመትከ ደይንከላኸላ ከመይና ኩሉ ግዜ ኣመንቲ ጥራይ ንኸውን ከመይና ኩሉ ግዜ ብእምነትና ንውፃዕ እንድሕር ፅምዶ ኮይኑ ኸ ነንሕርና ደይንፀምድ ጆርጅ ሓወይ ውሉድ ምስ ወላዲኡ ብዙሕ ነገር ዝስራሕ ኣሎ ወፊሩ ኣገልጊሉ ምስ መፀ
እንታይ ዓይነት ፅምዶታት ክሰርሕ ባይታታት ትፍጠረሉ ብዙሕ ነገር ዝስራሕ ኣሎ ኣብ ውሽጢ ሃገር ካብ ናብ 6 ዘባታት ፀሚደን ክሰርሓሉ እንሻሎ ብፍኑ ከማን ምሽ ኣብ ሃገርና ስፍኑ ክብል ንሕብ ኮይነ ዝኾነ ሓሽሽ ነገር የለን ዝኾነ ጫት ነገር የለን ደባላሽነት ህዝቢ የለን ስለዚ ብስነ ስርዓት ነቲ ኢኮኖሚ ሓፍ ዘብል ካብቲ ሓደ ናብቲ ሓደ ኣብቲ ጋሽ ባርካ ዘሎ ናብ ዞባ ሰሜን ኣቕሕ ሓደ ዘይራኸብ ሕዙ ተኸደ ኣብ ዞባ ደቡብ ከምዚታት ፅምዶታት ብዙሕ ነገር ዝስራሕ ነይሩ መንእሰይ ድፀምደሉ ስራሕ መንእሰይ ድባራትዓሉ ስራሕ ኣብ ውሽጥና ንፀምደሉ ስራሕ ብዙሕ ነይሩ ብደገ ደሎ ምስ ውሽጡ ፀሚዱ ክሰርሕ ኣነ ብተሰዲድ ኣለኹ ኦኬ ኣብ ውስኻ ከምዚ ባይታታት ፍጠር ከምዚታት ባይታታት ድፍጠር ፅምዶ እዚ እንዳተፀበየ ህዝቢ ምስ ካልእ ጎረቤትና ከምዚ ክንከውን ኣለና ተደይ ፀሚድና ከምዚዩ ገለ ክትብል ፀኒሕካ ጆርጅ ሓወይ ንሕናሲ እግዚኣብሔር ይመስገን ቅድሚ ሕጂ ኣቦታትና ደም ለፊዖም ደም ፅዋ ሃገር ኣለዎም ዓፅምቶም ከስኪሶም ኦኬ ንሕና ዝወለዶ ካብኡ ስለዝሓመቐ ኣይኮነን ተሰዲዱ ዘሎ እንታይ ነቲ ኣቦታቱ ደምፃ ክብሪ ንኸይትንክፍ እንዳመረሮ ነታ መራር ካልእ ምረት ንኽርኢ ከስተማቕር ወፅእ ኣሎ ንሕና ብንሕና ደ ንፀምድ ንሕና መንእሰያት ምስቶም ኣቦታት ምስቶም ንኣሽቱ ምስቶም ኣሕዋት ደ ንፀምድ ኤርትራውያን ብኤርትራውያን መዓስ ኢና ንፀምድ ተን 6 ዘባታት መዓሰን ድፀምዳ 9 ብሄር ሕጂ ብክስታይ ጥራይ ብባእሲ ወይ ዓሌትነት ገለ ይኮነን ትፀምዶ እቲ ኢኮኖሚ ፅምዶ መዓስ ኢና ንፀምድ ኢየሩሳሌም ተረድያ ከለኹ እኮ እቲ ሓሳብ ኩሉ ግዜ ክበኩም ይዕድል ክበኩም እየ ሶሪ እንታይ ክብለክ ደልየ ኣለኹ መሲልኪ እዛ ፅምዶ ብኸመይ ተረድዋ መሲልኩም ነዛ ናይ ኩናት ናይ ትግራይ ምስ ተወደት ኤርትራ ምናልባት ዓበይቲ ነገራት ንፅበ ነርና ክንከውን ንኽእልና ግን ናይ ኤሌክትሪክ ኩነታት ተፈቲሑ ኣብ ካልእ ጉያ እውን ጉያ እዩ ዝግበር ዘሎ ብዓቕሞም ማለት እዩ በቲ ዘለዎም ዓቕሚ ማለት እዩ እንታይ ግን ይደልሉ ኣብ ሕጂ እውን ንሕና ናብ ሰላም ኣቕኒዕና ክንሰርሕ ኣይደልን እዩ ዘሎ as simple as that ናብ ሰላም ክንከይድ ኣይደልየናን እዩ ዘሎ ኤርትራ እንታይ ይደልዩ ኣለዎ ኣብቲ ናይ ቀደም 20 ዓመት ኣብ ግንባራ ዝነበርናዮ መድረክ ክንከይድ ኣይደልዩን እዮም ዘሎ ምክንያቱ ፅምዶ እንተዘይ ጌርካ ኣብይ ኣሕመድ ኣብ ትግራይ መፅኡ ክዓርድ ኣብ ዛላንበሳ ክዓርድ ኣብ ባድመ ክዓርድ ኣብ ጥቃና ክመፅእ ሰራዊትና ድማ ኣብ ግንባር ጠጠው ክብል እዩ ፅምዶ ዘድልየና ዘሎ ኣብ ትግራይን ኣብ ጥቃና መፅኡ ከይዓርድ ኢና ንክልክል ዘለና እቲ ዕላማ እሱ እዩ ብንየው እቲ ዳዕመ ሸሪዕ ዝበሃል ከሰላን ድሕሪ መፅኡ ብባድመ ጥራይ ደይኮነስ ብሱዳን እውን ኣብ ድፋዕ ደው ዝብል ሰራዊት ክህልወና እዩ ፅምዶ ዝበሃል ዘሎ ፀላኢና ንኸይለግበና ነቲ ትግራይ ኣብ ጥቃና ዘሎ ናይ ኣቢ መደበር ንኸይከውን ንዓታቶም እውን ክረግፆም ያቡ ክመፅእ ንሳቶም እውን እኮ ንዓና ሓልዮም ጥራይ ኮኑ ዝገብሩ ዘሎ ንዖም እውን ካልኣይ ግዜ ከጥፍኦም ይደሊ ስለ ዘሎ ንሕና ዕድል ኣይነበካን ኢና ካባና ርሓቕ ኣልና ይብልዎ ኣለዉ ኤርትራ ድማ እወ ርሓቕ ኣልና በልዎ ወገን ኣምሓራ እውን እወ ርሓቕ እናበልዎ እዩ ትፅምዶ ተረዲኹም ድለኸ ኤርትራ ናብ ምዕባለ ክትከይ ትደልላ ኤርትራ ናብ ልምዓት ክትከይ ትደልላ ኤርትራ ወላ ነቲ ሰራዊት እውን እኮ ብረት ኣግዲፋ ኣብ ዲጋታት ያው ፊራቶ ዘላ ምክንያቱ ፅባሕ ንጎ ናብ ሕርሻ ካኣቱ ተኮይኑ ክሰርሕ ዲጋ እንተደይ ፀኒሕዋ ሕርሻ ክሰርሕ ኣይከልን እዩ እዚ ኣብ ግንባር ዝነበረ ናብ ሂወት ክትመልሰ ኮይንካ መሰረት ክትገብር ኣለካ ዲጋ እንተጌርካ ኪድ ንሃልካ ግራት ሕጂ ኣልምዕ ክትብላ ትኽእል ኢኻ መብዛሕትኡ መንእሰይና ድማ ሓረስታ እዩ ወዲ ሓረስታ እዩ ስለዚ ዲጋ ሂብካ ኪድ ኣብ ጋሽ ባርካ ኣልምዕ እንድሕር ኢልካ ክሰርሓልካ እዩ እምበር ናይ ፋብሪካ ምፂኻ ዳ ክተስርሑ ዝኽእሉ መንእሰይ ዲጋታት ሰሪሕካ ጎላጉል ገቲርካ ኪድ ንስኻ ስለ ዘገልገልካ መሬት ንዑቱ በቐዳማይ መይ ብመቶር ጌርካ ትሕግዞ መስኖ ጌርካ ትሕግዞ ሰሪሕካ ስድራ ካእለ ስድራ ሰሪሕካ ንቅድሚት ኪድ ኢኻ ክትብሎ ነዚ ንክንገብር ድማ ሰፊሕ መሬት ኣለና ንሕርሻ ክኸውን ዝኽእል ንኩላቶም ከእንግድ ዝኽእል ስለዚ እዚ ንኸይንገብር እዩ እቲ ፕላን ካብ ኣቢ ዝመፅእ ዘሎ እዚ ንኸይንገብር እቲ ኢማራት ኤርትራ ጌና ካብዚ መንፈስ እዚ ከይወፀት ከላ ተወሳኺ ኩናት ትግበረሎም ምክንያቱ ተወሳኺ ኩናት መንእሰይ መሊሱ ክሃድም ክገብሮ እዩ ተስፋ ክቆርፅ ክገብሮ እዩ ናይ ምዕባለ ተስፋ ዘይብላ ሃገር ኮይና ክትስምዖም እያ ድሕሪኡ ሕልሞም ኩሉ ክመውት እዩ ሲቲ ፕላን እዲኹም ኣለኹም ስለዚ እቲ ካብ ኤርትራ ፅምዶ ዝበሃል ዘሎ ኣብቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ኩነታት ኣይንምለስን ኢና ንፀላኢ ኣብ ጥቃና ክመፅእ ኣይነፍቅደሉን ኢና ሕርጊጎ እኮ ዓብ ፀዓት ዘመንጩ መደበር እዩ ነይሩ እቲ ግዜ ኩናት እኮ መጀመርያ ንሕርጊጎም ሃሪሞም ሕርጊጎ ንኩናት ስለ ዘድልዮም ድዩ ኣይኮነን ኤርትራ ክትምዕብል ስለዘይደልዩ ናይ ቢሻ ናይ ዕደና ቦታ ክንደይ ግዜ ተሃሪሙ እኮ እዩ ኣብ ቢሻ ኤርትራ ታንክድ እያ ተፍሪ ዘላ ወርቅያ ተውፅእ ዘላ መሬታ ወይ ካልእ ማዕድን ስለምንታይ ግን ኤርትራ ሓፍ ክትብል ስለዘይብላ
እቶም ኢንቨስተራት ኣብኡ ዝነበሩ ብዝተፈላለየ ክሲ ኣብኡ ክሰርሑ የብሎም እንተባሂሎም ስለምንታይ ኤርትራውያን ስለ ዝሰርሑ ዘለዉ ኤርትራ ስለ ትረብሕ ዘላ ስለዚ እቲ ፕላን ክርዳእና ኣለዎ there's a huge plan behind ኤርትራ ናብ ምዕባለ ክትከይድ ኣይደልይዋን እዮም ሚን ኤርትራ ኣብ ኩናት ኣቢ ኣሕመድ እዩ ኣምፅዋ ወይ እውን ወያነ ተኩስላይ ኣብ ኩናታት እያ ብሕግና ዩኤን ድማ ግብረ መልሲ ክትብ ትኽእል እያ ሂባ ድማ ወፂያ ንብል ኣለና ስለምንታይ ንኣቢ ዝኩሉ ህልቂት ዝፈፀመ እገራደ የውርድሉ ኩናት እኮ ኣቢ ዝያዳ ኣብቲ ኩናት ኢድ ዝነበሮ ንኣቢ IMFን ወርልድ ባንክን ገንዘብ ሂቦ ኣሎ ንኤርትራ ግን ኣጊዶም ኣለዉ we need to open our mind ርእስና ምኽፋት ከድልየና እዩ እቲ ገይም ከምዚ ኣቃሊልና ንሕና ንፅመድ ጉዳይና ንግበር ነቲ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ እቲ ዝቐለለ ንሱ ትስራሕ እንታይ ለይትን መዓልትን ወላ እውን እቲ ኩናት እኮ ንዓታቶም ብሂወት እውን እኮ ሓደጋ እኮ እዩ ብሂወቶም እዚ ኩናት እዚ 50 ዓመት 60 ዓመት ኣብ ኩናት ክነብር ዘለ ሰብ የለን ህዝቢ ኤርትራ ብዘይ ኩናት ንክቋፀርዎ ፀገም የብሎም እንታይ ኩናት ኣድልይዎም ህዝቢ ኤርትራ ክቋፀርዎ ኣቢ ህዝቢ ክቋፀር ስለዘይደሊ ኩናት የድልዮ ኣጀንዳ ኤርትራ ግን ንህዝቢ ኤርትራ ንምቁፅፃር እንታይ ኩናት የድልዮም ኣብ ኢዶም እንዲ ዘሎት ህዝቢ እንታይ ገብሩ እዮም ሱዳን ወይ ምስ ትግራይ ወይ ምስ ኣቢ ኩናት የድልዮምኒ ድሓርካ ኤርትራ እኮ ንኣቢ ከነፍርሰና ንብል ይብል የለን ወይ እውን ከምዚ ዝብል ዘረባ የብሉን ኣቢ ግን ንኤርትራ ክድምስሰ ዓሰብ ክወስደ ንኤርትራ ክጥቕልላ እዩ ዝብል ዘሎ ብግልፂ ስለዚ ኣብ ከምዚ ኩነታት ኤርትራ ትወዞ ዘላ ስጉምቲ ክንድግፎ ኣለና ከምቲ ዝበልክዮ ድማ ፅምዶ ኣብ ናሓትሕድና ይቀዳማይ ምክንያቱ ኩሉ ግዜ ታሪክካ ኣብ ታሪክ ተመርኪዝካ ክዛረብ ኣለካ ህዝቢ ኤርትራ ክዕወዝ ዝኸኣለ ኣብ ደገ ዝነበረ ነፍሲ ወከፍ ሰብ ምስቲ ህዝባዊ ግንባር ኮይኑ ኣጆኻ ህዝባዊ ግንባረይ ንስኻ ኢኻ ተጥዕነኒ ስለ ዝበለ እዩ ኣብቲ ናይ 98 ከምኡ ኣብ ውሽጢ ዝነበረ ብኩሉ ዓቕሙ ደገ ዝነበረ ድማ ብኩሉ መንፈሱ ስለ ዝሓገዘ ተወፂኡ ሕጂ እውን ኣገይን ኣብዚኣ ናይ ኩናት ሽበራ ክንፈጥር ኣይንደልና ኤርትራ ኣብ 25 ዝሓሸ ቃውማይ ዘለዋ ስለምንታይ ኤርትራ ሰላም ኣለዋ ውሽጣ ኣቢ ኣሕመድ ድማ እታ ዝደኸመት ኢትዮጵያ ሒዙ ዝፍክር ዘሎ ኢማራት ሒዙ ኢማራት መን እዩ ኣሚን ኣይኖ ኢማራት ቁሩብ ገንዘብ ኣለዎ ይባት ኢማራት is not America ኢማራት ራሽያ ኣይኮነን ኢማራት እስራኤል ኣይኮነን ኦር whatever ኣይኮነን ስለዚ ዓውደ ኩናት ንኤርትራ ኣብዚ እዋን እዚ ከውድቓ ዝኽእል ሓይሉ ላይ ንብልና ግን ካብ ምዕባለ ከታርፋ ዝኽእል ሓይሊ ግን ኣሎ ንዕቕካ ክረአ ዘይክእል ዓቕሚ ኣሎ ታስዋይ ፅምዶ ዘድልየና ምስ ፋኖ ክንፀምድ ኣለና ምስ ህወሓት ክንፀምድ ኣለና ምስ ኦነግ ክንፀምድ ኣለና ምክንያቱ ንሳቶም ነቲ ስራሕ ይሰርሕዎ ኣለዉ ፋኖ 2 ዓመት ገይሩ ኣብ ግንባር ስለዚ ንፋኖ ኣጆኻ ምባል ንዓና ይወፃና እዩ ኣቢ ኣሕመድ ዕንደራ ናቱ ከወግድዎ ስለ ዝኽእሉ ሶም ንፋኖ ምትብባዕ ፅቡቅ ስለዚ ብከምዚ መንፈስ ሰሪና ትፅምዶ ንኤርትራ ናብ ምዕባለ ንኸይትኸይድ ኣይኮነን ካባይ ንላዕሊ ምዕባለን ህንፀትን ናብኡኹን ጎይ ዝደሊ ሰብ የለን ግን ሰላም ተዘይብልካ ግን ክትሃንፃ ኣይትኽእልኒ ኢኻ ሎሚ ትሃንፆ ዘለኻ ዕቡድ ኣቢ ኣሕመድ ብድሮናት ገይሩ ዘፍርሶ ተኮይኑ እንታይ ትርጉም ኣለዎ ስለዚ እዚ ሓደጋ እዚ ክእለ ክኽእል ኣለዎ ተዋሓደ ድማ በስመ አብ ክብል ክኽእል ኣለዎ that's why ድማ ትፅምዶ ዘድሊ I'm sorry ነቲ ኩነታት ፒኮክ ነዊሓ ፀቢና ከናትከ ሕጂ it's okay ሰላም ከመይ ኣምሲኹም መርሓባ ኣራይ ሶሪ ጆርጆ ሓንቲ ነገር ኣላ እንታይ ክላቦ ኩሉ ሰዓት ኣቶ ቤና ሃይለ ዝበሃሉ ነይሮም ካብ ኩሉ ሚኒስትራት ኣነ ንልዕሊ 10 ገደማ ኣብ ምህንድስና ይሰርሕ ነይረ ሕጂ ወፅየ ሕጂ እውን ምላስ ይተርፍኒ እንታይ ይብል ኩሉ ሰዓት ትሕት በል የዝብል ማለት ኣብ ኦፊስ ፀኒሕካ ተጋልጋላይ መፂካ እሱ ሓላፊካ ምዃኑ ክትፈልጥ ኣለካ ምክንያቱ እሱ እንተደይህሉስ መን ገንዘብ ንኸፈለካ እዩ ዝብል ሕጂ እንታይ ማለት እየ ኣብዚ ሜድያ ክሳብ ዘለኹም ንቐፌታ ክመፅዩ ትሕት ምባል ከድልዩ እዚኣ ተከር ዝኾነ ሰብ ከዓ ምስ ኩርኡ ክነብር ኣይክእልኒ እዚኣ ሓንቲ ማለት እዩ እንታይ ክብል ኣነ ብዓብኡ ስቲል ክሳብ ቅድሚ 8 ወርሒ ኣብ የሰርሕ ፀኒሐ ኣብ ምህንድስና ማለት እዩ እቲ ሃገራዊ ልምዓት ዘሎ ንዓኹም ምግላፅ እውን ኣየድልኒ እዩ ማለት እዩ እንታይ ንምባል ሕጂ ፒኮ ካበይ ኢኻ ትብለልና ዘለኻ ካበይ ኣቲኻ ኣለኻ እስከ ንገረና ሕጂ ኣብ ካምፓላ ኣለኹ እሰይ ኦኬ go ahead yeah I come back to my country ክምለስ ዝኾነ ኬዝ መፅእ ኣለኹ እንታይ ንምባል ሕጂ ንባዕሉ እቲ ኣብ ዓዲ ናይ ሳንክሽን ዝወረደ ቀሊል ኣይኮነን
ምክንያቱ ብዙሕ ነገራት ማተርያል እንደለ ነርና ተንዲኖ ገለመለ ብዙሕ ነገራት ንዓና ሳንክሽን ሓሲና ማለት ኣብቲ ሃገራዊ ልምዓት ስቲል ኮሚዩ ዘሎ ማለት እዩ ሕጂ እንታይ ንምባል ፅምዶ ዝበሃል ኣብዛ ሰዓት እዚኣ ንዓና ናይ ህልዋን ደይምህላውን ግዜ እያ ዘላ ሕጂ ምክንያቱ እንተሃሊና ጥራሕ ኢና ነቲ ምዕባለ ክንበፅሖ ንኽእል እንተፀሚድና ጥራሕ ኢና ክንሓልፎ ንኽእል እንታይ ማለት እዩ እዚ ብሓይሊ ስግኣት እውን ኣይኮነን ነቲ ምዕባለ ግን ክንተዓናቕፍ ንኽእል ኢና ማለት እዩ ሕጂ እንታይ ንምባል እዩ ኩሉ ሳዕ ቀዳምነታት ትሰርዑ ኣሎ ቅድሚ ሕጂ ቀሊሞሙና ቅድሚ ሕጂ ከምዚ ገይሮሙና ዘይኮነ ኣብዛ ሰዓት እዚኣ እንታይ የድልየና ንዓና ፍርያናስ እንታይ ክኸውን ኣለዎ እዚ ኣቐዲምና ክንፈልጥ ኣለና ናይ ኣብ ኣሕመድ ዕላማ እውን እንታይ እዩ ኢንተረስት ማለት መጀመርያ ክንፈልጥ ከላና ኩሉ ዓለም ብረብሓ ትፈልጥ ስለዚ ኣና ኢንተረስት እንታይ ክኸውን ኣለዎ ኣብዛ ሰዓት እዚኣ ከመይ ኢልና ሰርቫይቭ ክንገብር ንኽእል መጀመርያ እዚኣ ክንሓስብ ክንክእል ኣለና ካልእ እዚ ምክንያታ ሓንቲ ነገር ኣላ ንሕማቕ ሲት ኣይትረኣዮም ከይተሓመቕ ድበሃል ኣሎ ወይ ንድሕሪት ኣይትጥምት ክስጉመኻ እዮም ከዓ መካይትካ ንድሕሪት ቁልሕ ኢልካሲ መካይትካ ስጉመኻ ቅድመኻ እዮም ንሕና ነቲ ዝሓለፈ ሽግር እንድሕር ክረአ ኮይና ንድሕሪትና ክንምለስ ስለዚ እቲ ዝሓለፈ ሓሊፉ እዩ ኣብዛ ሰዓት እዛ ስትራቴጂና እንታይ ይኹን ክንፅር ክኽእል ኣሎ እንታይ ኸቲ ኢንተረስት ናይ ጎረቤትናኻ ክንፈልጥ ክንክእል ኣለና ስለዚ ንዓኹም ምንጋር የድልን እዩ ኩሉ ነገር ትፈልጡ ኢኹም ዋላ ኣብቲ ሃገራዊ ልምዓት ንሕና ንሰርሖ ቀዳምነት ዝበሃል ኣሎ ቲም ወርክ ከዓ ንሰርሕ ቲም ወርክ ክንብል ከለና ብዙሕ ዓይነት ምህንድስና ኣሎ agricultural ኣለዉ ኤሌክትሪካል ኣለዉ ሜካኒካል ኣለዉ እዚኦም ኮምባይንድ ኮይና ኢና ንሰርሕ ከለና ምክንያቱ ቲም ወርክ ሓደ ግዜ እዲጋ ክንሰርሕ ኢና ምስ ከናስ ናይ ማይ ክኢላታት መፅኡ ምክንያቱ ሶርስ ኦፍ ዋተር ኣብቲ ከባቢ ክሳብ ክንደይ እዩ ክትፈልጥ ኣለካ ንሓደ ሰብ ማይ ንሓንቲ ከተማ ክትእቱ እንድሕር ኮንካ እቲ ናይ ማይ ክኢላ መፅኡ እዩ መጀመርያ ሶርስ ኦፍ ዋተር ክንደይ ዝኣክል ኣሎ ብዚ ከባቢ ጥሪቶም ነፍሶም ዝኣክል ድዩ መጋቢ ዋሓይዛት ክሳብ ክንደይ ኣሎ እዚ ቲም ወርክ ጌርካ ዝስራሕ እዩ ሕጂ ኣነ ከም ኣብነት መረዳእታ ዘምፅእ ዘለኹ ንሕና ከዓ ቲም ወርክ ምስ ጎራቤትና ድዩ መጀመርያ ሓድነትና ክንስጥም ኣለና ድሕሪ ከዓ ቲም ወርክ ምስ ጎራቤትና ክንስራሕ ኣለና ስለዚ ብሓፂር ነገር ክሪኦ ብና ኩሉ ሰዓት ከዓ ዝሓለፈ ድሕሪ ጥምት ኮንካ ድሕሪ ትካትምስ at this time እንታይ ተድልየና ኣላ ብልክዕ ክንፈልጥ ኣለና ልክዕ ሕጉሳት ኣይኮናን ብዙሕ ነገር በዲሎምና ኮሚልካ ክንበር ካብ ተካል ናይ ክልቴና ረብሓ እንታይ እዩ at this time ናይ ህላው ሕቶ ይሕጅ ዛፈረ ከመይ ኢልና ሰርቫይቭ ንገብር ቅድም ሰርቫይቭ መንበር ድሕሪ መፅኻ ንሪኦ ስለዚ መንግስትና ከዓ ቅድሚ ናይ ብሕጂ 10 ዓመት ዝሓልፍ ብኣይን ብሓደን ትንተን እውን ኣይኮነን ኩሉ ነገር ከዓ ብምስጢር ዝተሓዝ ምክንያቱ ምስጢር ዓወትና እዩ ንሕና ንፈልጥ ኢና ከመይ ኢልና ኣቦታትና ተዓዊቶም ምስጢር ሓደ ቃቲ ንሕና ናይ ዓወትና እዩ ስለዚ ብዙሕ ግዜ ክሕዘኩም ኣይደልን እየ anyway ብዝኾነ ግን ንሕና ንድሕሪት ኣይንጠምት ንቅድሚት ንጠምት ተስፋ ይብሩክ ምሸት Thank you Peacock ናይ ብሓቂ ፅቡቕ ኣጆኹም የቐኒየልና ስለቲ ካብ ውሽጢ ዓዲ ዝመፅእ ሓበሬታኻ ዘለኩሉ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ኣርባዕተ እግሪ ናይታ ጣውላ ንስኹም እንዲኹም ንሕና እኳ 5 እግሪ ኢና 5 እግሪ ነታ ጣውላ መሊሳ ከም ትፀንዕ ትገብራ ኣርባዕተ እግሪ ናይ ኤርትራ ግን ኣብ ኤርትራ እዩ ዘሎ ፉል ስቶፕ ኣብኡ ዲስካሽን የለን ኣብ ደገ ዘለና ንምልኦ ኣለና ከነበርክቶ ንኽእል ኣለና ብዙሕ ፀጋታት ኣሎ ክግበር ዝኽእል ንህላወ ናይ ኤርትራ ግን እቶም ኣብ ኤርትራ ዘለኹም እዮም ተውሕስዋ ሓደ ግዜ ኣብ ደገ ዘለና ብዘይ ናትና ደረጃ መሓዝ ይረአ እንድዩ ንስኻ ጌጋ እዩ
ኣብ ሪያሊቲ ረጊፅና ክንከይድ ኣለና thank you very much ሓሳብካ ድማ ቅቡል እዩ ነይሩ ኩሉ ቅቡል እዩ ነይሩ ለሓንቲ ዝውስኸ የብሉን ሚት ክበራ ፒኮክ ክፀንሕ ትኽእል ኢኻ ስኻ who is next ኣሸናፊ ዌልካም ኣሸናፊ ሃሽም ክበካ ክትከይድ ኢኻ ደሊኻ ኣሸናፊ ክብል እሞ ክበካ ድሓር ድሓር መርሓባ መጀመርያ ርሑስ ቅንያት መዓልትና መበል 34 መዓልትና ፅነትና ኩላትና ዘለናዮ ሰላምን ፍቅርን ይግበረልና ምናልባት እዚ ከምዚ ዓይነት እዋናዊ ኣርእስቲ እሞ ከዓ እቶም ነዚ ናይ ፅምዶ መፂና ዘሎ እዋናዊ መድረክ ዝጠለቦ ብፍላይ ከዓ እቶም ኣብ ዲያስፖራ ዘለኹም ናይ ሜድያ ኣዝኹም ቡስላት ፖለቲካ ትንተናድዩ ብህልው ኩነታት ምቕራብ ድዩ ኣዝኹም እቶም ነዚ እትእንጉድና ዘለኹም ብምልኣትኩም መጀመርያ ከመስግነኩም ፈቱ ሃባኻ ጀሚረ ካብ ድራር ማለት እዩ ኣብዛ ሓለፈ ከምዚያ ጌርካ እንድሕር ተሳቲፍካና ፅቡቅ ነይሩ ኣብዛ ሓለፈ ከምኣ ትንክፋ ቢልያ ነይሩ እንድሕር ዝክር ኮንካ ሓንቲ ካብታ ንምህጋዝ ዝነበርና ምክንያቱ እቲ ኣስተምህሮካ ኣይፅገብን እንዲ ኩሉ ግዜ ከምቲ ቀዳማይ ዝበልክዎ እጅግን ኣብ መድረካዊ ኩነታት ኢና ንዝቲ ዘለና ሕጂ ናይ ዓለም ተወንዚፉ ተረሲዑ ማለት ዘይኮነ እቲ መድረክ ጠሊብዎ ዘሎ ኩነታት ፅምዶ እዩ ምናልባት ኩላትና ክንፈልጦ እቲ ፅምዶ ኣብዛ ናይ ኣወል ስዒድ መፅያ ዘላ ናይ መበል ራብዒቲ ፈኒዋ ዘሎ ብጥልቀት እንተራ ተኸታቲልናያ ትርጉም ናይቲ ፅምዶ እንታይ እዩ ሓደ ህዝባዊ ግንባር ቅድሚ መንግስቲ ምዃኑ ዝነበረት ናይ ፅምዶ ሃዋህው ከዓኒ እግሪ መገዲ ሃነ ወስክ ብለልኩም ምክንያቱ ኣብ ሜዳን ከለና ሲ 1990 ኣብ ግንባር ጊንዳዕን ከለና ምስ ፀላይ ኣብ ግንባር ተፋልጥ ከሎ ደም ብደም ኢኻ ትጫናጓዕ ዘለኻ ዓረብ ዓረብ ተሳናኮት ኢኻ ዘለኻ ህዝቢ ትግራይን ሰሜን ኢትዮጵያን ክትጠምስ ስለ ዘይብሉ ግን እቲ ናይ ልቦና ናይ መንግስቲ ኤርትራ ይነግረኩም ገና በረኻ ከሎ ውዕል ናይ ዝኾነ ይኹን ናይ ዶብካይ ተፈፀመን ከሎ እሞ ከዓ ብደረጃ መንግስቲ ከይቆመን ከሎ ገና ግንባር እንከሎ ኣብቲ ግንባራት ብሰብኣዊ ሓገዝ ጠሚቱ ናይ ዩኤን ማካይን ተፃዒነን ካብ ባፅዕ ናብ ሰሜን ኢትዮጵያ ብፍላይ ከዓ ናብ በዓል ትግራይ ይኸዳ ነይረን ድቕስቦ ነይሩ ሽዑ መንግስቲ ህዝባዊ ግንባር ድቕስቦ ይነበረን ሕልና ልቦና ዝበሃል ግን ነገር ኣሎ እቲ ፀላኢና ዝበሃል እቲ ስርዓት ስለ ዝኾነ ህዝቢ ክጠሚ የብሉን ዝብል ፕሪንሲፕል ሒዙ ነቲ ህዝቢ ከም ድዕንገል ገብሮ ነይሩ ምክንያቱ ውዒልካ ሓዲርካ ድመፅእ ኣብ መጨረሻ ክመፅእ ዝኽእል እቲ ሰናይ ጉርብትና ስለ ዝሓስብ ሞኻኒ ንዓና በዳሊና እቲ ስርዓት ስለ ዝስጋዕ ዝኾነ ነቲ ስርዓት ብናይ ሓባር ፅምዶ ጌርካ ከዓኒ ነቲ ህዝቢ ናብ ልቡ መሊስካ ክትከለሉ ትኽእል መንገዲ ስለ ዝሓስብ ህዝባዊ ግንባር ካብ ቀደም ይሰሪሕሉ እዚ ብጀካ እቲ ናይ ሓባር ኩናት ሰላሕታዊ ወራር በሎ ሻድሻይ ወራር በሎ እቲ ናይ ግንባር ናይ ወፍሪ ስግረዶ በሎ ተኻልእ ማል በሎ ብጀካ እቲ ወታደራዊ ስርሒት ዋላ ንህዝብን ኣብ ምዕንጋል ዝገበሮ ህዝባዊ ግንባር ቀሊል ስራሕ ኣይነበረን እንታይ ስለ ዝሓስብ እዩ ሰናይ ጉርብትና ስለ ዝሓስብ ንፅምዶ ብሕልና ስለ ዝሰርሓሉ ብልቦና ስለ ዝሰርሓሉ ኪዱ እዚ ናይ ሃገራት ናይ በዓል ኢጋድ ዝበሃል ዶ ናይ ሳሕለ ሳህራ ዝበሃል ብሕልና ስለ ዝሰርሓሉ ነበረ ህዝባዊ ግንባር ምክንያቱ ፅምዶ ከባቢ ስለ ዝገልሶ ሕጂ እዚ መፅእ ዘሎ መድረካዊ ከዓኒ ንዓና እቲ ክንሰጉሮ ዘይግባአና ልዕሊ ዝኾነ ይኹን ነገር ልብና አንፂና ክነዓየሉ ዝግባአና ፅምዶ ንሃገራዊ ድሕነትና እዩ ካብ ሓደ ስርዓት ፈሪሕና ይኮንና ካብዛ ካብ 4 ኪሎ ሓደ ረብዑ ኪሎ ፀርያ ዘላ ኢትዮጵያ ካብኣ ሰጊእና ይኮንና ንሕና ምናልባት ንእንተታት ግን እቲ ንመዋእል ተተፋሊሉ ዝፀንሐ ልዕሊ 20 ዓመት ተተፋሊሉ ዝፀንሐ ጎረባብቲ ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ኣብ መንጎ ትኽልል ትግራይን ኢትዮጵያን ዝፀንሐ ሓደ መዕለዊ ክግበረሉ ይኽእል ኣለዎ እዚ ወሲዶም ብልቦና ምስርሖም እዞም ክልተ ስነ-ጥበባውን ኣወል ስዒድን ምስ ልፍዓተይ ተበጉሶም ውሳዶም ከዓ ሓደ ካብቲ ክነኣድ ዝግብኦ ተበጉሶ እዩ ንዓና ስለ ዘርባሓልና ረብሓና እንታይ እዩ ሕጂ ኣነ ብጋዲ ክነግረኩም ካባይ ንላዕሊ ፀልኦም ኣይነበረን እዞም ጎረቤትና ካባይ ንላዕሊ ፀልኦም ኣይነበረን 7 ግጥምታት ብዛዕባኦም ጥራይ ገጢመ ከምኡ ኢልካ ንበር ዶ ፅልእ እንዳፃሕተርካ ንበር ዶ ንመን ረብሕ
نزي نبحرنا زقام زول عشل مراحنا إثيوبيا نقول كل تفعلنا زولنا هاجر نعوز ربحنا تدا نسلام نتسميتنا المالتي نريد لنا مس قرابة هاجرات سجر قرابة زلنا ما كلام امرأ كيلو مس بعد الإمارات زقبر زول حقب قم نريد لنا أتصور مشمات زقبر زول شوات نريد لنا تاني مبارز أي بحر نبحر سلسي عيو غزانا ونزيفنا كنا نقبر زول هذه نالبات قدام النت كسرع زقبؤه لعل زخونه يكون نقدر حاجة أو دحنا سلا زخونه حاجة تنفاسخ السر الله السلام كرجاء الله مسجور بيت كاز الله شحكار زمدنا نورور كمل سالو كلت هزبتك تحقق قال الله نقع زبها سلاي كرك بنشرو لذي تدا حراي دمت عيو غزاها سلايخا زف مسبتها نحبار صندوم زغبركا تعيو غزاته ونزيف دلو سرعك قد تصق ما يكون ثانك يو شنافي كبكا مدرخ هاشم أما مكينة سلزلها كل تداغي بكا لغو دهري خوردك مكينة خلها تتوكا دلني اوكي جرجو انت لو مسلك جرج حوي حجي انتايو قدم نعاخا يامنكا بكل يامنكا حسابات ناي سبات كم تقبل حساب ناي تستايغير كخا نت بحساب كم تفرسو يفلت يه ግን انت لو مسلك جرج حوي ابزي ابانا ኤርትራውያን حسابات زي نقبل ناي كالي سبسي كابت حسابنا فلي انت يلوس كنقبلوس يكبدنا اينت حسابنا يتسب انا حجي زخونه حساب ناي ኤርትራዊ بزي ناي صمدو وغن ززارب سب كنقبلو ጥራይ ዘለና ምክንያቱ ሕጂ ድሕሪ ተመሊስካ ታሪክ አጥቢቅና ንፈልጥ ኢና ወለና እሽትን ተኮይና ኣብ 1977 ህዝባዊ ግንባር ወያነንሲ بحسب صمد غيروم نيروم ኣብቲ ሽዑዋን ንሶም ሕቶ ናይ ብሄራዊ ክስታይ ነይርዎም ንዓና ኸ ናይ ሃገር ሕቶ ነይርና እዩ ብሽብኹም ኢና ጸሚድና ነይርና احنا ካሊ ኣይተዛርቡና ኣብዚ መጽኹም ከምዚ ገይሮም እቲ ክርዓት ናቶም ንፈልጥ ኢና እቲ ክስታይ ናቶም ንፈልጥ ኢና ግን ሕጂ ኣብዚ ኩሉ ግዘ ኣለዎ ሕጂ እውን ረብሓ እንተለና ንዖም ገዲፍና ካሊ ክንኸይድ خستاينا يو أبزي قيمة إنا نتي هاجراوي أبتا هاجراونا عمتات زجبري بخاران بمكينان زسحات زنبرة سب أبزي جاج كتجبر متيخاس كم زاي تكبر كم زاي تبل كتبل زخونة سبب زحرة في النتي بلون مغنياتو تتمتات كل نفرطين عبد الناس تجبري عبد الناس جبر زنبرة أبزي ساعات زي حدا هاجراوي حدا إيرتراوي وصيو بزعب حزب تجراي حماق تزاربي يفلت أي نفلتني نارينا أي نفلتني نا قلنا الصوم أبوشت تجراي خوينهم تيوم إديتات ناتهم تيوم حماق نا إيرتراز دليو زعب إيرتراز أبو زي زاربو أنتي كم زبلون سمعنا الزون نصون تجارب مخانو كنت فلت لكم كالوت أيكونون زيوم سبات زيوم تجاريوم تيوم صمد زدليز دلوا سراي أين رأي التحبرة بمول أكون ريالنا معنا ون حبرة سب ناس بمول أكون ريالنا أنا حجي كابت حساب ناتكم فلين تيله نعي كتات قعوة نعي خستاخ قبرو نزيا حجي نزيا يرسالان حفت ناس كابت حساب جاجا ينكبر نزوخونا سب جاجا ينكبر إيرتراو كتصمد الله انت يلا حدا سب وديك لها خطرد قالو تراي زلكا يس إيرتراو تراي كتصمد الله بزوخونا سعد شعيتي كالي خستاي كرأزة قبو نزوخونا سب حساب ناتو تقبلنا بتا حساب كنزارب تراي نتا حساب كما يجيركا خم تردو انا تسب زيا جيجا خمس نبرت زيا خاخستاي خمس نبرت كنقبر لنا انا مس جورجيون انت زي طميده صباح مس سوداناوي تصمدلو خستاي يبلين وي زوغانو مس تግራዋይ خصمدل قدم مس جورجيا حوي كفاقرلني مس جورجيا حوي تفاقير يا خستاي كغبر علامه ناتاي كهرم مخنياتو نسوي صباح مساي زنبر انا ايرتراوي سوغيجه بزحات يرلو خابزي ايرتراويان سوغيكم سي نتغارو تقبل لكم زبلون بزحات لو تصحفوا لي بتخستاي فيسبوك انت تصحيفه كما يكون أنا حنا اتهاجرنا إيرتراوياننا ربحنا إيرتراخا أبيالو قد انتلو برسنا أتينا كابتو قد الترحنا إيرتراخا نوصينا ربحنا اتهاجر رايز قد سنة احنا تجارو حجي مش لومي ربحنا إلا نابو أوكي تربحنا أتنا انتايو نتربحاتنا نترينا نرمبل نتي خستايناتهم كنريا بنان بجاكو تربينا كالنا هاشم صبوزو خنا نتبي زيادة نما برهيا مبرانا يورسالم نتبي قبول نتبي نيرو نعاخي كونكن أنا تردي كالو ولا تي بحفشة حلفة نقبرز قننا يتردي عبكلا قال يرأيو تي
نتي صمدو سلازي سالسي نتي سب كتهارمو وي كلمله I don't think the ኤርትራዊ አለን ዲነቲ ናይ ጽምዶ መንፈስ ክሰብር ዝደሊ ብርግጽ ንጽምዶ ዘይ ምቕባል ማለት ንኤርትራውነት ምኽሓድ ወይ ገለመለ ከም ዘይኮነ ይርዱ እንዲዩ ማለት ኣነ ኩሉ ግዜ እንታይ ዝብል መረዳት ኣለኒ ብፍላይ ምስ ተጋሩ ዝነበረ መንፈስ ከቢድ ስለ ዝነበረ ነፍስ ወከፍ ኤርትራዊ ኣሚን ክንዳወል እኮ ብዛዕባ ተጋሩ ዝፀሓፈን ቪድዮ ዝሰርሐን እኮ የለን እጂ أول يقانة تصمد حساب حزب ومتي زلة سلازي مدرخ كاير كله بوليتيكا بحرنا يمنزرنا له صدقت دالن تلقى بوليتيكا بوتا خايكونا وين حدا من قد حزك خيرية تبل تقين كا بوليتيكا بوتا خايكونا بوليتيكا ما الحسكا خط عصف زقابركا مغنيات له مغنياتو تمالك قتل كاز دلزنا برلومي نوعك قتل كالي سبس لازم مثلا حجزا نبجاخ انا عيكتير نعاقا كتفكا زي كونه بحدا نسرح نخبلك نخوم الدلونات بوتا ابرسخ كفت لك بوليتيكا ابي احمد مدرخ تغاير يروح يجون كوس ابي احمد الله ينفس كفتر يخل دا يكلنا يبني يقن بس حجين ريازلنا ابي احمد كالا يكلني يقن وجي نفر نو انت كقاتم خلا مدرخ ولا حنت زفلت يلن سلازي بوليتيكا ربح خاطر هيك قوامي سلاي تبلو فتاو تبلو كغير خليو نسخاس لا تغير كايكون نساتهم كغير خليو من ربحهم مسخا دما ربحها درق كينكا قرب ايكون كان سبيخه دبيخاني سبد ما تريت عما عد يغير حرك يغير حدارون يغير كاد نغرون يغير جست دك سباتكم نقبرينا ابهيوت مدرخ حتى خلو مست مدرخ زخيد ما نقبرينا زي بزي عين رايا جا نسايا جرجو حجت يا زبالكا لك يا زبالكا نسايا انحنا ابزخونا ساعه ربحنا ايرترا زلو بوتا كنخيدينا تربحا خا خستا كنقبرينا ربحنا هاجرنا نا حزبنا اقدمنا خا زخون نغير كنقبرينا ابزخونا ساعه نسخا خا جوها قصلو زتغبر زلخا نسي تهاجراونت نسي خاتي قندي نعانا ناي بحق بلك لخو اب يونيفرسيتي كي خدناس تمرتن مهار لنا بطرح بزي غنزب ابز غزازي نمهار لنا فلطات دليمنا هنا ناي بحق بلاك الله ولا ابتي عنقت نايتي بلوتيكا نيرنا انت نخون انت نيرنا ون انت خويناس جن زيادس كنفلط سي كإلنا هنا بزعبة هاجرنا بزعبة تاريخنا زتفلالي قال سبات جن ابزي نايت صمدو تمليسكم كيزواو جمار كم زغير نيرو وحد كم زغيرو تاريخ اطبقنا نفلطنا كابشحن 935 ابوتاتنا زو بغس وقالسي نفلط اسر زخونا انت عينت قفعتات وريدا بعلنا انت عينت خستاي وريدا بعلنا نفلط اسر زخونا كالي كاين زارب وي كالي تزاريبنا خاصتاي كاين نقبر ابي ساعه زي ترابحنا ايرترا انتايو انت ابي يلو ينطراي كن دمدم يتي قندي خستايناتنا اب تاريخ تمركزكم دحري ايتو زارب بفلاي خا اتيوم ابوتات صنحنا جرجو بفلاي اتيوم ابوتات كم عبيت ابوتات ابتي قد زنبركم دحري تماليسكم ابتي تاريخ ايتملسونا دحري تماليسكم ابتي تاريخ تماليسكمنا انا اول حجي اتي زورده بلعلنا خنرينا مهدتي اوكي ترديك لكو تاريخ كي حسكا كل نجر كيدن نديو دحن تا ريتو خا تقبلنا لنا تاريخ كا حجونكو مس ويانا دي ولا مس تግራይ دي ولا مس سودان ديو زي تاريخ كو يكونن اب تاريخ كو مس واحد مجمريا يكونن ኤርትራ تسرع زلا وي زباغمبار سر زلو بزع بوتاتات يرخبني روميام تاريخ ترسي يبلكان حلوف كرسا يبلون طراي اتي موكسي خاطو تقملوا اب تاريخ موكسي اب تاريخ ايتنبرني خا تاريخ جن موكسي غير كا خاطخيد اب تاريخ بزح تمهروا له نابنت بريزنت شاس اكولتشن اسران كلتن دحرت كوينات مستودد غبر انترفيو اجون حدش نغير تمهرنا لنا يلو معاد نغرات تمهرنا لنا مغنياتو قد محجي فولتيز بهذا يلن نغرات يكايريوم سعجو انت مهيرنا لنا انا اي ثينك تمهيرنا لنا زبلا نهوحات مسعار ويون نهوحات مفتاح يكونن اب كميل خمس تغيره اقدم فليت سلازنا برانسو حجون حدش نغير تمهيرنا لنا مغنياتو وعول بريتوريا كفرم كلو زحجن رياده لنا صمدو بقال كفال جميرون يريو سلامتاي ابي احمد وعول بريتوريا غير سراويت هيزي هاتيمو وحات تغارون يرتران كواغو دليوم نيرو نتاجيم سلاد فلت واسهم جن شعو إيرترا سراويتا وسيدا كوينا زبال جبراي دليتن سلازي تصمدو بحسب كابتن نايتم كالوت شرحسي درووتي سلازي نبره
بزيا غيرنا كنبلاينا زريت جورجو انت وين تربكون عشان نافك بكار عن الممللا سيد اللغون لا لا عشان نافي هودس بدوكي انا كيس بدوكي سوري اوكي كنت دقيق 2 minutes كنت دقيقة مثلك منسي هاشم انا قسلخ قراقوس زي يكونكن وي تاريخي تفلطنيكم مالتي يكونكن قداماي ነገር ጃዛ ይገበርኳን ነዛ ሀብትና ኢየሩሳሌም ብዛዕባ ተዛረኩን ኣነ ተዛረኩ ዘረባ ብዛዕባ ህሉ ኩነታት እንታይ ነይሩ ጽምዶ ዕላማ ናይ ህዝባዊ ግንባር ካብ መዓስ ይልብገስ ተዛረብ ስለ ዘለኹ ቀዳምነት ዕዮ ገዛና ወንዚፍና ዘለና ኩነታት ወንዚፍ ማለት ኣይኮነ ስራሕ ኣሎ ማዕረማሪ ክንሰርሕ ግባአና ደው ተኾነ ግን እንታይ ያለው ቅድሜና ስርዒ ዘሎ ሃገራዊ ድሕነት ነዚ ዛረብ ዘለኹ እምበር ኣነ ዝሓርታይ ማለት እዩ ተጋደልቲ ከም ዝገብሩ ይብልካ ዘረባ بجاك استمر خنقبر تجيكونا نحن تصلق وجبتنا نفدت لازم قرب أبكم قرب تجربة مع الرأي كدليو العرض خالي يكون نجار كاني أنت دا أوش تهاجر كوين مو أبتجمبار زول لسب بزعبات أمدو زربح مخانو أمينو مس قربتنا ترى تبقيس له أبدياس فرا زلنا خم مملأ تصل زقنا كن شعبه يزقبعين هذا كذو وصلت زربة زربة حدا لازم خلاص نجار إذا حبتنا خاني بقول إحنا بنات جرب زلا مخنياتو عيو غزانا علناندو ننحد حدنا قد مجمرا دي نصامامد كنا عذرباي دنصقو سوالو نجي انت قنا كن نزل خي نغبر حانيقو حيزنا زلو ني هاغراو دحنت غداي سلا زخونه نزي خا قدامنا تسريع له معري زخي كنت هاغراو سرح علنا زي يكون زارينا لذي حجوين بلبونا خنريم انت ندحريس ميليسيلاس انت عينت صمدو قب معاس تجمره مخانو حدش كم ديكون صمدو ولا اولش كم امبيبولو صحفو ስለዚህ ነዚህን ምባልያን በር ንዓ ኣብና ታሪክ ተቃውሞ ይብለን ናይ ዝኾነ ይኹን ዋላ ኣነን ጽምዶ ኣይድግፍኔ ዝበለሰብ ኣብናቱ መሰላቲ ኣይዛረብን ያለ ስለዚህ ናይ ነውስ ወከፍ ሰምነና ትርኢት ኣለዎ ኣነቲ ሃገራዊ ጽምዶ የርባሐኒ ኢለ ኣተየለኹ ሃገራዊ ጽምዶ ንዓይ ስክፍታ ፈጥረለይ ዝበለሰብ ካኒ ረዶ በታስ ረዶ ኣተኻ ኸይድ እንተራ ስክፍታ ኣለዎ ካያ ስክፍቱ ካ ስክፍታ እዩ ናይ ግድን እዩ ኣለና ኮ በሰላ ኩላትና ግን እቲ በሰላና እንዳሓኸና ግን ክነብር ዘለናስ ሃገራዊ ስራሕ ክንሰርሕ ዝግባአና እዩ ዝብሎ ዘሎ ስለዚህ ነዚ ብኸምስ ረኣና ይሓይሽ ሶሪ ሃሽም ሓወይ ጽቡቕቲ ዝኾነ ጌርካ መሊስካ ኣለኻ ወላ ሓንቲ መምልላስ ኣየድልያኒ ኣርስቲ I think ሕጂ ኣብኣ ንቕተላ ምክንያቱ ባክ ኤንድ ፎርት ጽቡቕ ኣይኮነን ነዛ ኣርስቲ ሳሙኤል ክበካ ዕድል ዘሪት ዓንተቦ ሰላም ጥራይሉ ርእቱ ከይሃበ ስለ ዘበልኳ ዘሪት ሪቶኻ ሕፅር ኣቢልካ ኦኬ ደጊመ ተንኪው ጆርጅ ሓወይ ብዙሕ ግዜ ፀበየ ፀኒሐ ብኣየር ደኸፋን እውን እንዳደልዩ ኮይኑ ገለ ክብል ፀኒሐ እሞ ምስና ቅረይቱ ደጊመ ተንኪው ሓፈሻዊ ኣብዚ ናይ ሎማዓንቲ ቶፒክ ሕዝካዮ ዘለኻ ምናልባት ዘይተረዳእና ፀኒሑ ክኸውን ይኽእል ይኸውን ምናልባት ከምቲ ኣብ መኽፈቲ ዝበልካዮ እውን ንስኻ ሎማዓንቲ ኣወል ብሰፊዑ ሒዝዎ መፂኡ ስለ ዘሎ ንዑ ደጊምና ደጋጊምና እንዳሕርዳ ሰሚዕናን ክንርድኦ ክኢልና ካብቲ ናይ ኣወል ዝበሎ ክንወፅእ ኣይንኽእል ኢና ሓፈሻዊ ሕጂ ኣብ ኤርትራ ንፈልጦ ኢና እቲ ናይ ማስ ሜድያ ነገር ስለ ንፈልጦ እንታይ ክትብል እንድሕር ደሊኻ ብኸመይ መንገዲ ትመፅእ ኣለኻ ዝርዱእ ነገር እዩ ነቲ ዝፈልጦስ ወላ ሓንቲ ዘጋጊ ነገር የብሉን 99 ካብ 100 እንድሕርዳ ብትኽክል እቲ ክኸውን ዝግብኦ ነገር ዝብል ዘሎ ኣወል ኢና ክንብል ንኽእል ማለት እዩ ሓፈሻዊ ኣባና ኣብቶም ኣብ ደገ ኮይንና ንዕዘቦን ንሰምዖን ዘለና ሰባት ግን ብዙሕ ነገር ክትብል ትኽእል እንዲኻ ሓውና እያሱ ኣጋጣሚ ርአየ ፀኒሐ ሕጂ ከወሪዱ ኣሎ እምበር ኣመኽነ ኣቢሉ ኣብዚ ገለ ንቕርብ ገለ መዓልታት ምስ በዓል ሳሚ ሓውና ከምኡውን መፂሎ መርሓባ ሳሚ ዝበላ ብሂል ነራ ከምዚ ተኣሽሙ ኣቦን ወድን በቕሊ ሒዞም እንዳኸዱ ከለዉ ሲ ኣብ መንገዶም ብዙሕ ነገር ተኣሽሙ ገይሮም ሕጂ እቲ ናይ ሰብ ነገር ስለ ዘይውዳእ ወይ ድማ ክትብሎ ትደሊ ነገርን ትባሃግኻን ስለ ዘይውዳእ ናይ ሰብ ነገር ሰብ ብዙሕ ነገር ክብል ይኽእል እዩ ሓፈሻዊ ግን መን ደማ ዝነካ ደሎ ከዓ ክትፈልጥ ክትክእል ኣለካ ማለት እዩ ብኡ መንገዲ ከዓ ንስኹም ትገብርዎ ዘለኹም ፃዕሪ ልዕሊ ዝኾነ ይኹን ነገር ማለት እዩ ከምኡ እውን ከምዚ ናይ ምግቢ ዕባዕ ወይ ድማ ዓዊልካ ጌጋ ናይ ምባል መሰልን ዘይመሰልን ዘይኮነ ካብ ኣያና መድሃኔ ቅድሚ ገለ መዓልቲ ከምኡ ምስ ሳሚ ንእሽተይ ሓሳብ ሂብኩሞ ነርኩም ፅቡቕ ብጣዕሚ ደስ ዘብል ማለት እዩ ንህዝባዊ ግንባር ኣባል ህዝባዊ ግንባር ምስኡ እንድሕር ዳ ዓቢኻ ኮንካ ሲ
እንታይ ዘጠራጥር ኣለካ ሕጂ ብዛዕባ መንግስቲ ኤርትራ ስኻስ ገለ ትብል ብጣዕሚ ደስ ዘብል ነገር ማለት እዩ ብዙሕ እኳ ተዛሪበ ተኣሽሙ ክብል ኣይክእልን ግን ነዛ ዓድን እዚኣ ስለ ዝሃብካኒ ጆርጅ ሓዊሎም ሓንቲ ብጣዕሚ ደስ እንዳበለኒ እዩ ካልኣይ ኣብቲ ናይ ከምታ ቀዲመ ዝበልኩኻ ከዓ ለበዋይ እዚ ምናልባት ነቲ ንእሽተይ ወለዶ ኣነ እኳ ቅሩብ ኣቐድም ኣቢለ ቅሩብ ግዜ በሊዕ ኣለኹ ኣብ ደገ ሃብ ድወፅእ ነቲ ንእሽተይ ዝመፅእ ዘሎ ግን ብዙሕ ነገር ዘይፈልጦ ነገር ኣሎ ካብ ነብሰይ ጀሚርካ ማለት እዩ ብዙሕ ነገር ንምሃሮ ነገር ኣሎ ካባኹም ካብ ክንከታተለኩም ካብ ንጅምራት ሒዝና ነቲ ጋሻ ዝመፅእ ዘሎ ከዓ ብዙሕ ነገር ከምኡ እውን ኣብቲ ናይ ኖርማል መዓልታዊ ዜናታት እተቕርቦ ስኻ እውን ካበይን ናበይን ኣምፂኻ ኩሉ ኣለጋጊብካ እንታይ ሓሊፉ እንታይ ዘሎ ናበይ ዝኸይድ ዘሎ ገለ ነገር ኩሉ ነገር ዝብል ወላ እውን እቶም ምሁራት ዓበይቲ ሰባት ገለገለ ንብሎም ብሓፈሽኡ ብዓብኡ እሶም እኳ ተኾኑት ናትና ስእሊ ግን ኖርማል ዕዉታት ሰባት ኣብ ከባቢ ዘለዉ ብከምዚ ዘለናዮ መንገድታት መፅኦም ገለ ብርሃን ናቶም ወሊዖም ዘለዉ ሰባት መርኣያ ክኾኑ ዝኽእሉ ሰባት እንዳዓደምካ ሞር ኣብ ኮሚታት ፅቂጥካ ግዜ ተለካ እውን ኣብ ኮሚታት ተኣሽሙ ክትገብር ደስ ይብለኒ ሓፈሻዊ ከዓ ኩላትና ነዝናትካ መደብ ንከታተል እውን ከምዚ ስኻ ዓበይቲ ሰባት እዮም ትብሎም ከም በዓል ኣቶ ሲራክ ፀሓፊ ናይ ሕብረተሰብ ካበይን ናበይን ዝብል ኣምፂኻዮም ዝነበርካ ብዛዕባ ናይ ውሽጢ ሃገር ዘሎ ሓበሬታ ብምሉእ ዝቡኻ ዝነበሩ ኣቶ ክብሮም ከምኡ ብምሉእ ማለት እዩ ነዚ እንድሕር ዳ ክርዳእን ክንሰምዕን ዘይንኽእል ኮይና እቶም ንሰምዕ ዘለና እውን እንታይ ንብል ኣለና ክንፈልጥ ስለ ዘይንኽእል ኣብ ከምኡ ደጊመ ብተገዳስነት ብዕምቀት ክንሰምዕን ክንርዳእን ክንክእል ኣለና ይብል ተንኪዩ ነዛ ሎማዓንቲ ዝሃብካ ንዕድል ጆርጅ ሓወይ ወትሩ ኣብ ጎንኹም ኣለና እጆኹም ኣይተሕመቑ ተንኪዩ ቦታ ከይሕዘልኩም ግን ክወርድ ኣነ ተንኪዩ ዘሪት ፅብቕቲ ዝኾነ ፅፍፍ ትርኢቶ ሓሳብ ሂብካ የቐኒየለይ ክብረት ይሃበለይ ንስኻ እውን ኣብዛ ቻነል ምሳይ ዝቐነየ እኳ ኣብ ገለገለ ከም ተሓልፉኒ ይፈልጥ እየ ምክንያቱ ኣነ ብዙሕ እናሰራሕኩ ስለ ዝኸይድ ነቲ ፀፅቡቕ ጥራይ ዳይጀስት ትገብሩ ስለ ዘለኹም ኣነ ሓደ ግዜ ይሕዘኒ እቲ ፖለቲካ ሕጂ ብኸምኡ ኣብቲ ናይ ቀደም ክምለስ ኢና ኣብ ገለ ፖይንት ይርዳእኒ ኣይ ላቭ እቲ ናይ ቀደም ዝግበር ዝነበረ ስራሓት ክምለሶ ኢና ግን እቲ መድረክ ከዓ ቁርብትለይ ኣየብለካ እዩ እንገብሮ ዘለና ስራሕ ሕጂ እውን ፅቡቅ ኮይኑ ዝስማዓኒ ንብዙሕ ሰብ ተስፋ ዝህብ ስለ ዝኾነ ተስፋ እንተለካ ጥራይኻ ሃገር ትሃንፅ ተስፋ እንተለካ ኢኻ መንእሰይ ናብ ፅቡቅ መኣዝን ተምፅኦ እቲ ፖለቲካ ድማ ፈቲና ፀሊና ኣብ ሂወትና ዓብ ተራ ስለ ዘለዎ ኣነ እንተዘይገበርኮ መን ክገብሮ ኢልካ ክትገድፎ ትቀደም ናብ ካልኦት ስለ ዝገደፍናዮ ከምቲ ንደልዮ ኣይረኸብና ናብቲ ፖለቲካ ኣብዚ ሚድያ ኣትሊስት እንተዋሓደ ስለዚ ዘይገበርዎ ካብ ምባል ኣቲኻ ከተዕርም ምፍታን ካብ ከምኡ ዝብል እቲ ሓሳብ የቐኒየለይ ዘሪት ሳሙኤል ዌልካም የሩሳሌም ክበክየ ግብረ መልሲ ኣናባኽን እየ ሕጂ ምክንያቱ ሓማደ ደው ቢልና ክን ኣለና ሳሚ ዌልካም ሰላማት ከመይ ውዒልኩም ኣሕዋት ርሑስ በዓል ናፅነት ንኩልና ክገብረልና ኣብ ውሽጥና ወፃን ዘሎ ብፍላይ ምክልኻል ሰራዊት ኤርትራ ዝበለፀ ካል መንግስቲ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ሰላም ናይ 34 ዓመት ፅቡቅ ናይ ናፅነት መዓልቲ ክገብረልና ተመነና ብዝኾነ ሕጂ ናብዚ መደብ ንኣቱ እዚ መደብ ከፊትካ ዘለካ ብራር ሓወይ ንኩልና ይህኒ ክትበሃል ዝፈልጥ ዘይፈልጥ ንኸረድእ ዘይነቕሕን ዘይ ማለሲ እቲ ዝኾነ ነገር ዝረብ ዘረባታሲ ሕጂ ዛ ቆልዓ ዛ ሓፍትና ክትብሎ ፅንሐሲ ሓቀ እያ እሱ ስለዝኾነት ንቕሓታ ሕጂ ደላቶ ዘጃ እቲ ካልእ መፂኡ ካብ ርሑቕ ብጥሙቶ ዘሎ ከዓ ኣስፊሑ ክገልፅ ከሎ ታሪክ ከረድኦ ዝኽእል እምበር ቁንጭን ኣቢልካ ከምካን ከተረድኦ ትኽእል ሕጂቲ ኣነ ክብሎ ዝኽእል መጀመርታ ኣብ ውሽጢ ሃገርና ነንሕድሕድና ክንፀምድ ኣለና ንብላልና ነንሕድሕድና ክንከባበር ኣለና መጀመርታ ምፅባና ነንሕድሕድና ንሕደይ ንከባበር ኮይና ስኻትኩም ተጋለልቲ ፍቕሉ ከምኡ ዝበሃል ነገር የለን መዲና ዓና ኣብዚ ደረጃ ፅሕና ሳቶም ከዮም ኣቦታትና ሳቶም ከዮም መምሃረልና ናትኦም ገፅ ሒዝና ኮይና ንከይድ ዘለና ንሕና መጀመርታ ክንከባበር ኣለና ነንሕድሕድና ካልኣይ ነገር ካ እዛ ቆልዓ ዝብለቶ ፅቡቅ ሕቶይ ሓቲታ ሓቃ ነንሕድና ክፀምድ ኣለና ብኸመይ ንፀምድ ከዓ ዓብ ሕቶ እዩ ብኸመይ እንተልካ ካበይ መፂ ከዓ ረዳእ ኣሎ ሕጂስ ነቲ ዘረዳእ ዘሎ ወሲድ ጌጋ ኣይኮነን ታሪክ ንሕደይ ትፈልጥ ኮንካ ፅባሓዊ እንታይ ከም ትገብር ኣይትፈልጥኒ ኢኻ ታሪክካ ንሕድ ተወዝፍ ኮንካ መን ምዃንካ ኣይትፈልጥኒ ኢኻ ሕጂ ስታይ ክብል ደልየ ምናልባት ኣነ ንድሕር ተጋግየ ብራር ሓወይ ጠጠው ተብለኒ ኖ ምክንያቱ ኣብዚ ዓብዓብ ክንብል ኣይኮነን መፂና
እቶም ትፈልጡ ከተፍልጡና እቶም ደይፈለጥና ክንመሃር ካባና ዛ ደይተምሃርተሉ ከዓ ክሰሚዑ እንታይ እያ እዚኣ ማለት ኢሉ ክሓትካ መሰል እዩ ነቲ ሓደ ክንነኣስ ነቲ ሓደ ኩልና ንሕና ንሕጂ ተኸባበርና ኤርትራውያን ምስ ካልእ ፅምዶውና የድልየናን እዩ ንሕዋትና ንዓበይቲ ብፍላይ ነተጋለጥ ክነኽብር ኣለና ንሕና መን ኢና ሕጂ እዚ ሜዳ መፂና ኣፍና ከፊትና ዝባእ ንብል ሂወቶምን ደሞምን ዓፅምቶም ሳሙኤል I think ነተጋደልቲ ጥራይ ዘይኮነስ ንማንም ሰብ እውን ከነኽብር ስለ ዘለና ተጋደልቲ ከዓ ብፍላይ ተጋዳላይ ዝበሃል ኣብዚ ናትና ዘሎ ኣብዚ ሕጂ መድረክ ተጋዳላይ ማለት ብዕድመ እውን ካባኻ ዝዓብዩ ኣብቲ ናይቲ ሃገር ድማ ዝዓበየ ኣበርክቶ ዝገበረ እዩ ስለዚ let's not ኣሸናፊ ክነቅፍ ወይ ገለ ኢለ ኣይወስዶን ያነ ኣሸናፊ እውን በቲ ተባሃለ ክሳብ ክንዱ ሓደ ግዜ ነገራት ኣነ ሸለል ናይ ምባል ክእለት ክህልወና ኣሎ ባህላ እየ ሃሽም ንምንታይ ከምኡ ኢሉ ገለ መለሱ ንሓደ ግዜ ከም ኣጀንዳ ይንግበሮ ሓደ ግዜ ነገራት ኣናኢስካ እንተገዲፍካዮም ክትሓልፍ ኣለካ ተጋዳላይ ሓደ ሰብ ስለ ዘናእሶ ወይ ስለ ዘቆናፀበ ኣይኮነን ጥራይ እንታይ እዩ let's not be sensitive ኣይንኹን ሓደ ግዜ ንምንታይ ከምኡ ኢሉ ኣነ ኣይተረዳእንን ግን ፅቡቅ ርእቶ እዩ ዝህብ ነይሩ ኣንተቦ ግን ኣብ መንጎ ሰባት ተፈላለየ ሓሳባት ስለ ዘለዎም ከም ዓብ ኣጀንዳ ጌርና ይንዛረበሉ ኣይ ቲንክ ኣሸናፊ እውን ኦልሬዲ ፅቡቅ ዝኾነ መልሲ ስለ ዝሃበ ናይ ኣሸናፊ ርእቶ እውን ኣይ ቲንክ ምስቲ ናይ ኢየሩሳሌም ዝሓተቶ ወይ ገለ እውን ዝገረጭ እኮነ ኣይኮነን ኩሉ ተመላላይ ነይሩ ሃሽም ብጌጋ ስለተረዳእ ጥራይ እቲ ሓሳብ ክዛረብ ጀሚሩ እምበር እታ ናይ ኣሸናፊ ዝበላ ነታ ናይ ኢየሩሳሌም መመላእታ ፅምደሎም ዝጀመረ ኣይኮነን ኣብ ታሪክ ነዊሕ ታሪክ ዘለዎ እዩ ድሓር እታ ፅምዶ ትብል ቃል ያቅርብ ሓዲሳ መፅያ እምበር ብእንግሊሽ engagement እዩ ዝበሃል engagement is like a very very common political practice ፕሬዚደንት ኢሳያስ ኣብ ኢንጌጅ ክንገብር ጀሚርና ኣለና ኣብ ብዙሕ ግዜ ዝብል ክዛረብ ከሎ ብስክስቶ ኢንጌጅ ንገብር ኣለና ምዚኦም እውን ኢንጌጅ ንገብር ኣለና ኢና ምዚኦም እውን ኢንጌጅ ንገብር ኣለና ኢንጌጅመንት ማለት ቨሪ ልሙድ ቃል ናይ ፖለቲካ እዩ ፅምዶ ትብል ብትግርኛ ግን ቁርብ ትለይ ኣይ ቲንክ እቲ ምስቲ ፅምድና ናይ ኣዕርዶ ገሎታት ምስኡ ኣተሓሒዙ ሰብ ካለ መልክዕ ስለ ዘተሓዛዳ እምበር ኣብ ፖለቲካ ፅምዶ ልሙድ ተርእዮን ዘይሓድሽ ኩነታትን ምስ ህወሓት እውን እንተኾነ ሓድሽ ኣይኮነን ኣብ ዝተፈላለየ መድረክ ይፅምዱ ነይሮም ረብሓታቶም ነንበይኑ ስለ ዝኾነ ይፈላለዩ ነይሮም ግን ዘራኽቦም ነጥቢ ድማ ኣሎ ስለ ዝራኸቡ ድማ ተራኺቦም ኣለዉ ኤርትራ ምስ ኣቢ እውን እኮ ፀሚዳ ነይራ ስለዚ ምስ ኣቢ ፀሚድካ ምስ ህወሓት ዘይትፅምደሉን ረብሓኻ የለን እዚ ሕጂ ከም ርዱእ ጌርና ክንወስድ ዘለና ኣይ ቲንክ እቲ ህዝቢ ኤርትራ እውን ሕጂ ካብቲ ናይ መጀመርያ እቲ ኩነታት ናነፅረሉ ይመፅእ ኣሎ ንኢየሩሳሌም እስከ ዘውዲ ቪድዮ ኣለክ ድዩ ድምፂ ከለክ ድዩ ግን ኢየሩሳሌም ከመይ ተረዲእክስ ሓቲትክ ስለ ዝነበርኪ እወ ድምፂ ኣለኒ ሰምዓኒ ዘለካ ድራር እወ خلاص ቀፅል ዘውዲ መርሓባ በመጀመርያ እንኳዕ መበል 34 ምብዓል ናፅነትና ኣብቃዕና ኣነ ከመስግን ይኣትየ ኣለኹ ብዛዕባ ፅምዶ መድረክ እዩ ድምልሶ ድራር ግን ፅምዶ ኢኻ ንዓይ መብረኽ ሂቤ ካብ ምንታይ ድብገስ መሲልካ ካብቲ ሓፈሻዊ ንቕሓት ኣተሓሳስባ እዩ ዝብገስ ፅምዶ ዝበሃል ቃል ንምንታይ ፅምዶ ኢኻ ንዓይ ብለካ ድራር ክትንትን ከለካ ኩሉ ግዜ ከታተለካ እየ ናትካ ብጣዕሚ እየ ዝከታተሎ ምክንያቱ ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ነጥብታት ኢኻ ሒዝካ ትቐርብ ኣዝዩ መሃሪ ብሱልካ ሕጂ ብዓለም ጀሚርካ ትመፅእ ናብ ኣፍሪቃ ትመፅእ ኣብ ከባቢና ዘለዎ ሃገራት ትመፅእ ናብ ኤርትራ ንዓና ብኸመይ ይፀልወና ትመፅእ ሕጂ እቲ ንቕሓታዊ እዩ ምስረት ብመጀመሪኡ ሲ ሃገርካ ከይፈለጥካ ከባቢካ ክትፈልጥ ኣይትኽእል ኢኻ ሃገርካ ምስ ፈለጥካ ከባቢካ ትፈልጥ ከባቢካ ፈሊጥካ ኣብ ከባቢካ ዘሎ ውፅእ ዝበሉ ነገራት ካ ትፈልጥ ካብኡ ውፅእ ኢልካ ከዓ ኣብ ዓለም ዘሎ ሓፈሻዊ ከዓ ኩነታት እዚ ከመይ ገይሩ ንዓና ይፀልወና ንሕና ንኤርትራውያን ኤርትራ ኣብ ዓለም እያ ዘላ ንሕና ኣብ ሃዋሁ ይኮንና ንነብር ዘለና ኣብ ዓለም ኣብ መሬት ኢና ዘለና እዛ መሬት እዚኣ ንዓና ብኸመይ ጌራ ትፀልወና ፖለቲካዊ ይኹን ዘውዲ ቪድዮ ግበሪ ኣብ ኮሜንት ይፅሕፍ ኣለዉ ክንሪአካ ቪድዮ ግበሪ ይብሉ ከለዉ እዛ ሓንቲ ሃራይ መዓልቲ ቪድዮ ክገብር እየ ሕጂ ጎቦ ኮይኑ ኣለኹ ራይ ሕጂ እሱ እየ ዝብል ዘለኹ ኣነ ድሓን ኩሉ ሰብ ፈልጠኒ ብሶሻል ሚድያ ምናልባት ስኻ ይትፈልጠኒ እንትኸውን ንዓኻ ሓዳሲ ድሓን
حجي مستير ذاك وصاي دلغون نبر بعلت بيتها فيديو قبر بليا إلاتن جخات ده حر بزح سلامتا لنا حبكرن كا بزح سلامتا أنا حبكرن بزحت حسات يوم زلوها بزحت ساعات يوم زلوها حجي نتها بعد بزح سيد فتك بزحت ساعات زلوها تصبح خات قبل زلوها حجي نتتمنون ده حقل زلي أنا ጽምዶ ማለት ንሱ ማለት ይባሕፂሩ ክንርድኦ ዘለና ንዓና ብፖለቲካ ይኹን ብቁጠባ ይኹን ብባህሊ ይኹን እቲ ምስ ከባቢና ንገብሮ ዝምዝናታት ብኸመይ ክፀልወና ይኽእል ከም ህዝብን ከም ሃገርን ንሕና ኣብ ዓለም ኢና ንነብር ዘለና ካብ ዓለም ተነፂልና ክንነብር ኣይንኽእልን ኢና ኣብ መሬት ኣለና ኣብ ከባቢና ህዝብታት ኣለዉ ንዞም ህዝብታት እዚኦም ብሓባር ብሰላም ብኸመይ ጌርና ንነብር ንሳይ ኣብ ትርጉማ ካሊእ የብላ እንታ ፅምዶ ማለት እያ ኣነ ኮይና ትስምዓኒ ስለዚህ አሎ ንሕና ሰንቢርና ኢና ቁስል ለና ዘይሓወየ ቁስል ለና ገና ውን ኣለና ብዙሕ ቁስልታት ሕጂ ሃንደበት መፂካ ንሰብ ከምዚ ክትብሎ ከለካ ቁርብ ከሰናብድ ክእል ግን ካበይ ብገስ እቲ ሒዝናዮ ዝፀናሕና ደረጃ ንቕሓትን ርድኢትንሲ ከመይ እዩ ንሱ ትቐንዲ ወሳኒ ሞ ንዓይ ከም ሰብ ብዓብኻ በፂካ ኣለኻ ድራር እንቋዕ ትዝገብሮ ዘለካ ሃገራዊ ብርክቶ ቀሊል ኣይኮነን ግን እቲ ትንታነታት እቲ ትንታነ ክትንተን ከሎ ሓንቲ ብሓንቲ መዓልታዊ እንታይ ይበሃላሉ ኢልና ኣብኡ ነድህን እንድሕር ኮይና ኣብያ ዜርካ ኣብያ ትመፅእ ታፅምዶ ማለት እዩ እሳ ታፅምዶ ካልዋን ሓንቲ ኮትርጉም የብላን ኢትዮጵያ ብኸመይ ይፅልወና ትግራይ ብኸመይ ይፅልወና ሱዳን ብኸመይ ይፅልወና የመን ብኸመይ ይፅልወና ካብ ማእከላይ ምራቅ እሱ ኮ ክትገልፀና ትዑል ሙሉእ መዓልቲ ስለምንታይ ምስኦም ምስራሕ ከየድልየና እሱ ኮ ክትገልፀና ክትምህረና ትዑል ዘለካ ሙሉእ መዓልቲ ነዚ እንድሕር ብስፍሓትን ብንቕሓትን ብዕምቆትን ክንርድኦ እንድሕር ክኢልና ብዛዕባ ፅምዶ ዘካቲዕ የብልና ዘማጎት ስለዘይብልና ህዝቢ እውን ስለዝኾና ኣብ ዓለም እውን ንነብር ስለዘለና ኣብ መሬት እውን ስለዘለና ባህው ስለዘየለና ሽግርና ፀገምናን ከዓ ምስ ከባቢና ዘለዉ ህዝብታት ብሓባር ይዝፍታሕ ድሓር ኣፍሪካ ሓንቲ ኮንቲነንት እያ ዶባትና ኩሉ ግዜ ንፈልጦ ኢና መን ከም ዘበለ ናይ መግዛእቲ ዶባት ብሙሉእ እበር ሓንቲ ክፍለ ሃገር እያ ሕጂ ኮይና ሃገርካስ ዩናይትድ ኣፍሪካ ከማን ዝብል ክንገብር ክንክእል ከም ህዝብን ቀሲልና ክንነብርን ዘለና ፀጋታት ረብሓታት ተጠቀምቲ ኮይና ክንነብር ብሓባር ብሰላም ክንነብር ገብሮ ዘለኹም ጎስጓስን ፃዕርታትን ኣሰር እቶም ቀዳሞት ሃያታትኩም ጀጋኑ ሲዕኩም ትገብርዎ ዘለኹም ንዕኻ መስግን ደሊ ቀፅሎ የኽብለካ ዝደሊ ዕድል ዝሃብካ ንህብረት ይሃበለይ ነዚኣ ጥራይ ክብል እየ መፅአ ታንኪዩ ፅምዶ ንዓይ ድራር እዩ ወዲእ ኣለኹ የغنيለይ ዘውዲ ናይ ባሓቂ እቲ ዝበልክዮ ምናልባት ቀለ ሰብካ ዝያደ መብርህክቦ ኣነ እዚ ፅምዶ ክመፅእ ከሎ ካብ ኤርትራ ዝኾነ ፅምዶ ክንገብር ኢና ዝበለኒ የለን ግን እቲ ከምቲ በልክዮ ነቲ ከባቢና ናራእናዮ ክንከይድ ከለና ይዛረብ ነይረ መንግስቲ ኤርትራ ገለ ክገብር ኣለዎ ስኺልካ ምዕዘብ ዘዋፅኣና ኣይኮነን ኣብዪ ኣሕመድ ሓደገኛ ኣካይዳ ይመርፅ ኣሎ ኤርትራ ነዚ ዘሎ ሃጓፋት ክትጥቀመሉ ኣለዋ እናበልኩ ይዛረብ ነይረ ሕጂ ገለገለ መንግስቲ ኮናት ኣካይዳ ኣሎ ይብሉ ነይሮም that's why እቲ ናይ ኣወልሲ ኤግዛክትሊ ከምቲ ኣነ ዝደልዮን ዝደፍኦ ዝነበርኩን ስለዝኾነ ኣብ ብዙሕ ተናቢብና እምበር ምስ ኣወል ተዘራሪብና እዚ ክንገብር ኣለና ገለ ተባህለ ኣይኮነን ነቲ ከባቢና እናተዓዘብናዮ ዝፀናሕና ኣብዚ ናተይ ቻነል ዝከታተል ዝነበረ ነቲ ኩነታት ቀልጢፉ ክርድኦ ክኢሉ ምክንያቱ እቲ ሓደጋ ቤን ይመፀና ኣሎ ነዚ ሓደጋ ከይመፀና ከሎ ከመይ ጌርና ክነትርፎ ንኽእል ትክክለኛ እዋናዊ ነጥቢ ስለዝኾነ መንግስቲ ኤርትራ መብዛሕትኡ ግዜ ሳይለንት ይስርሑ ግን ንመጀመርያ ብግልፂ ንህዝቢ እውን ክእምነሉ ዝፈተነ እዩ ዳትስ ቨሪ ኢምፖርታንት ብቀዳማይ ሳሙኤል ኢልዋ መንግስቲ ኤርትራ ይዛረብን እዩ ሓበሬታ ይህብን እዩ ንብል ነርና ንመጀመርያ ክህብ ጀሚሩ ኣሎ ስለዚ ክህብ ከሎ እዚ እውን ኣፕሪሼት ክንገብሮ ክንክእል ኣለና ንመጀመርያ ንሰባት ክእምን ከማን ይፍትና ኣሎ ተቐደም ሳይለንትሊ ዝግበር ነይሩ ኣብ ትግራይ ክኣቱ ከሎ ዊ ዲድንት ናው ክወፅእ ከሎ ነባዲን እዩ ኣትሊስት ኣነ ብዙሕ ኣይፈለጥኩን ኣብ ከምኡታት እውን ኣይነበርኩን ንመጀመርያ ግዜ ግን ኣብዚ እዋን እዚ ህዝቢ ዘሳትፍ ሰላም ብዘይ ህዝቢ ክኸውን ስለዘይክእል ሰባት ወረቅ መንግስቲ ኤርትራ ምስ ትግራይ ክሰርሕ ይደሊ ኣለኹም ብድሕሪ መጋረጃ ኣብዚ ደገ ግን እቲ ናይ ደንበ ናይ ሃገራውያን ሙሉእ መዓልቲ ምስ ተጋሩ ኣብ ምግጫውን ኣብ ምፅርራፍን ድሕሪ ኣሎ ኮይኑ ክግበር ዝኽእል ፅምዶ ክሰርሕ ኣይክእልን እዩ ስለዚ እቲ ናይ ህዝቢ ሕቶ ምስ ህዝቢ ክስራሕ ዝኽእል ክሳብ ዝኾነ ሰላም ካሲ ኣይ ቲንክ ብዛዕባ ሰላም ንክንሰርሕ ዝከብደና እውን ኣይኮነን ወላ እኳ ንሰላም ሲኢና እንተነበርና ንሰላም ብዙሕ ነገራት ከሊእና እንተነበረ ዕድል ናይ ሰላም ክፍጠር ከሎ ንሰላም ክንደፊና ምስ ሱዳን ሰላም ከልወና ኢና ንደሊ ምስ ጅቡቲ ሰላም ከልወና ኢና ንደሊ
إذا إثيوبياውን ሰላም ክልወና ኢና እንደሊ ግን ሰላም ትፈልጥ ሃገር ኣይኮነትን እቲ መርሕነት ናታ ሰላም ዝደሊ ይኮነን ኣብ ሰላም ዝረባሕ ኣይኮነን ንኤርትራ በሊዑ ክረብሕ ዝደሊ ክፀግቦ ከሎ ሰላም ደሊ ክሽገር ከሎ ክሕገዝ ዝደሊ ሕጂ ኣብዚ እዋን እዚ ግን ኣይ ቲንክ ኤርትራ ምናልባት ናይ መወዳእታ ውሳነ እውን ወሲዶም ክህሉ ዝብል እምነት ኣለና ናይ ቲንክ እዚኣ ናይ መወዳእታ ሕጫ ናይ ኢትዮጵያ ክትከውን ትኽእል እያ ብወገን ኤርትራ ባህላየ ኤርትራ ኣይኮነትን ኢትዮጵያ ከተፍርሳ ኢትዮጵያውያን ናቶም ረብሓና ተፈንተተ ይኸይ ስለ ዘሎ ኣብይ ኣሕመድ ናይ መወዳእታ ዕግርግር ዝገብር ዘሎ ፋኖ ወይ ገለ ጥራይ ኣይኮነን ሕጂ እዚ ናይ ደኳትር ተጀሚሩ ዘሎ ናብ መምሃራን ይሰግር ኣሎ ድሕሪ ናብ ሰራሕተኛ ቤት ፅሕፈት ክትኸይድ ይኽእል እዩ ንመምሃራን ተምሃሮ ይስዕብዎም ኣለዉ ንሓካይም ሕሙማት ይስዕብዎም ኣለዉ እቲ ሃገር ክትፍንጀር ትኽእል እያ there is a very good chance ኣብይ ኣሕመድ ሓደጋ ክወርደሉ ዝኽእል ተስፋ ንገብር እዚ ዓንዳር ሰብኣይ እዚ ገለ መዕለቢ ክረክብ ምክንያቱ ኩናት ወዲ ኩናት ዝደሊ ኤርትራዊ ስለ ዘየለ ሕጂ ኣብ ናይ መወዳእታ ገፅ ኢና በፂሕና ዘለና በመጀመርያ ብኣስቴር ሰመራ ኣብ ክጅምር እየ ናትክሪቱ ሃቢ ንዓፀኺ ድማ ኺዲ ንፒኮክን ክመልሰ ሓንሳብ እሺ ያኔለይ እንታይ ክብል ይደሊ ብሓፈሻ ካብዚ ኩሉ ክንሰምዖ ዝፀንሐና ንቕሓት ክንዕቢ ይግባአና እሱ ከዓኒ እንታይ እዩ ሓፈሻዊ እነዚ ፅምዶ ድብል ቋንቋ ስኒ ማለት ብፀቢብ ኣይንረዳእ እስከ ኣእምሮና ኣስፍሕ ሓቢልና ማለት ሰላም ንሰላም ንስራሕ ምስ ጎረቤትና ማለት ኣበይ ትነብሪ ኩሉ ዝሓለፈ ታሪክ እኮ ኣይርስዓን እዩ ኣቦትኡ ኣሎ ግን ኣብዛ ኩነት እዚኣ እንታይ የዋፃና ይትሕቶ ስለዚ ንቕሓት ክዓቢ ኣለዎ ብሓፈሻ ኣነ ኣድናቆተይ ንህዝባዊ ግንባር ቀደም ቆልዓ ከለኹሲ እቲ ማለት ፅምዶ ምስ ህዝብና የድሊ መጀመርታ ድብል ርእይቶ ኣሎ ብጣዕሚ ፅቡቅ ሓሳብ ይሰማማዕ ግን ድማ ንሕና ከም ኤርትራውያን ዋላኻ ብዓብዩ መንግስቲ ንናይ ህዝቡ ጉዳይ ረሲዒ ወይ ከዓ ንዕኡ ኣወንዚፉ ኣይኮነን ፅምዶ ምስ ካልእ ድብል ደሎ እቲ ፅቡቅ ነገር እቲ ናትና ዩኒቲ ወይ ከዓ ነቲ ሓድነትና ስጡም እዩ ሳላ ብዝተፈላለየ መገዲ ህዝባዊ ግንባር ብዙሕ ሰሪሕ እዩ ናትና ሓድነት ኣብ ምትራር ወይ ከዓ ነቲ ሃገራውነት ድበሃል ሰሪፁ ምሳና ክዓብሲ ብዙሕ ተራ ተፃዊት እዩ ንኣብነት ንድሕሪት ተመሊሰ ክሪኦ ከለኹ ካብ ክረምታዊ ማእቶት ጀሚርካ ብኡ ጌርና ብሳዊ ሓሊፍና I think በዚ እቲ ሃገራውነት ወይ ከዓ ኤርትራውነት ኣብዚ ተሃኒፁ ዓብዩ so ኣነ ጥልቕ ድበለ ፍቕሪ ጥልቕ ድበለ ስምዒት ሃገር ኣለኒ ናይ ህዝባዊ ግንባር ኣካይዳ ድማ ንህዝቡ ረሲዑ ኣይኮነን ፅምዶ ድብል ደሎ ቀደም ቅድሚ 20 ገለን ዓመታት maybe ይኸውን ስኒ ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ገለ እዚ ቃለ መጠየቕ እንታይ ይስከይብል ነይሩ ኣብ መንጎ ገጠርን ኣብ መንጎ ከተማን ደሎ ጋግ ምፅባብ ክንሰርሕ ኢና ይብል ነይሩ እቲ ጉዕዞ ናይ ስራሕ ድማ ምዝ ኩሉ ሃገራ ምውሓስ ማለት ኩሉ ሻዕ ጢታ ብቃታ ኮይና ዋላ እንዳነበርና ስኒ እቲ ኣብ ገጠራት ዝስራሕ ደሎ ዓብ ነገር ማለት እቲ ቀረባት መጀመርታ ነቲ ህዝቢ ዘድልዮ ዲጋም ምስራሕ ድዩ ካልእ እቲ መሰረታዊ ነገር ኣብ ምስራሕ ዓዲ ወዓለም እዚ ሓደ መርኣያ ናይቲ ፅምዶ ምስ ህዝቡ ኮይኑ ይስማዓኒ ሶ ኣስፍሕ ሓቢልና ንሕሰቦ ኣስፍሕ ሓቢልና ንጠምቶ ህዝብና ኣይረሳዕናን ህዝብና ቀዳምነት ሰሪዕና ንረብሓ ህዝብና ንስራሕ ኢና ንብል ዘለና ስለዚ ይቐኒየለይ ብሓፈሻ ንቕሓት ክንዕቢ ኣእምሮና ክነስፍሕ ኣለና ኩሉ ሻዕረብ ሃገር ኣብ ቅድሚት ክነምፅእ ኣለና ኣነ ሓደ ንቕሓተይ ኣብዚ ፖለቲካ ብፍላይ ዝዓበየ ዝተምሃር ኩሉ ነገር ጀስ ኣብዛ ቻነል እዚኣ ኣብ ናይ ጆርጅ እየ ቅድሚ ሕጂ ጀስ ኣልጀዚራ ኒውስ ድርኢ ነይረ ሎሚ ግን ኦልሞስት 3-4 ዓመት ኣብ ኣልጀዚራ የለኹን ኩሉ ሻዕታ ኒውስ ኣብዚኣ እየ ምክንያቱ ኣብዚ ታሪኸይ ይመሃር እቲ ሓድነት ህዝቢ ኤርትራ ይመሃር ህሉ ኩነታት ብፍላይ ከኣፍቲ ናትና ሪጅን ዘሎ ሁሉ ኩነታት ይመሃር እቲ ሕጂ ደበና ንሃገርና ኣብ ምፍራስ ወይ ከዓኒ መሬትና ባሕርና ኣብ ምውሳድ ደንፀላሉ ደሎ ደበና
ንቕሓት ኣብ ምዕባይ ብዙሕ ነገር ድመሃረሉ ቻነል እዩ እሞ እዚ ኩላትና ንቕሓትና ንዕቢ ኣብዚ ዘሎ ትምህርቲ ድማ ንክሰበሉ እየ ድብል ይቕኒየለይ ብዘይ ቃል ዓለም ሓንቲ ቃላይ ይውስኸላኒ ፅብቕቲ ዘረባን ፅብቕቲ ለበዋን እያ እዚኣ ይቕኒየልና ኣስቴር ኢየሩሳሌም ናባኸያ ሕጂ እሺ ይቕኒየለይ ጆርጅ ሓወይ ኩልኩም ኣሕዋት ሓሳብ ንእሽተይ ኢልኩም ክስታይ ዘይምግባርኩም ይቕኒየለይ ንኩሉ ትምህርትኻ ከዓ ኣብ ኤርትራ ዘሎ ሓወያ ከመስግነሉ ኣብኡ ከለኹ ኩሉ ግዜ ዝከታተለካ ብናይ ጆርጆ መሊኣ እንዳ ሚሞሪ ከይድምስሶ ከዓ በቃ ይበውቀየ እንድድብል ከመስግነካ ኣብኡ ከለኹ ሕጂ እንታይ ክብል ደልየ ኣነ ናተይ ስክፍታ ማለት እዩ ካባይ ካብ ምሻሎ 30 ዘይመልኡ ንታሕቲ ደለው ስክፍታታት ትርዳእ ኣቢልኩም እቲ ፅምዶ ዝነበረ እዩ ንፈልጦ ኢና ሕጂ ዝሓፍትና ክትብለና ፀኒሓ ሃገራውነት ጥራይ ኣብ ብመንግስቲ ዝመፀካ ጥራይ ደይኮነስ ፍጡር ምስ በልና ካብ ወለድና ሃገራውነት ኢና ተቐቢልና ናቶም ሂስትሪ ከይነግሩኻስ ናይ ዓርኮም ድተሰወ ድሰንከለ ኣብ ስእሊ ደርአዩኻ ገለ ሕጂ እቲ ሂስትሪ ብኡ ጌርካ እቲ ናቶም ኣብኡ ከለካ ተማሎ ጅን ኣነ ከምዚ ኣይብሉኻን እዮም ማማ ከምዚ ሓሊፈ ከምዚ ትብለካ እታ ክስቶ ከምዚ ባባኻ ክስቶ ዓርከይ ከምዚ ነይሮ ከምዚ ሕጂ ትፈልጦ ኢኻ እቲ ሂስትሪ ማለት ሕጂ ከም ኤርትራዊ እቲ ኩሉ ሂስትሪ እንድሕር ዳኣ ትፈልጦ ኮንካ ዛንታ ወለድኻ ከባቢኦም እንዳሰማዕኻ እንድሕር ትዓቢ ኮንካ እቲ ሃገራውነትካ ተሰሪፁ ትዓቢ ኣለኻ እቲ ፅምዶ ከዓ ሓሊፎሞ እቶም ፅምዶ ኮይኖም ኣብ ገድሊ ዝተራኸቡ ወይ ከዓ ዝሰርሕሉ ኣለዉ ቦታት ንዕኦም ወለዶም ኮይኖም ከዓ ገጠር ኮይኖም ድነብሩ ከዓ ፅምዶ ኮይኑ መፅኦም ከም ህዝቢ ከም ሕብረተሰብ ምስኦም ኣብ ቤቶም ዝነብሩ ሕብረተሰብ ከዓ ነይሮም ተጋሩ ኮይኖም ማለት እዩ ሕጂ መን ረቢሑ ከምኡ ዓይነት ፅምዶ እንድሕር ድመፅእ ኮይኑ ሕጂ ከዓ ካልእ ክመፅእ እዩ ማለት ሕጂ እቲ ዝረኣየኩም ዘሎ መስዋዕቲ ከይንኸፍል ዘይኮነስ ኣነ ብናተይ ማለት እዩ ተሓዙለይ ካልእ መስዋዕቲ እዩ ምክንያቱ እሶም ናቶም ረብሓ ኣለዎም ረብሓና ምሽ ንብል ኣለና ረብሓና ልምዓትና ከይስንክል ገለ እሶም ከዓ ሃገር ክኾኑ ደሊኦም ሕቶታቶም ብኤርትራ ከምቲ ቅድሚ ሕጂ ሓዚልና ኣዲስ ኣበባ ደብፅሓናዮም ሕጂ ከዓ ሃገር ክንገብሮም ኣለና ዝወለዶ እዚ ማለት እዩ ኣይንሰማዕኒና ነዞም ንኣሽ ወለዶ ተረድኡና እቶም ኣቦታትና ድፍረት ከይመስለኩም ሕጂ እንድሕር ንሶም ካባና ዝረብሕዎ ኣለዎ ንሕና ከዓ ንረብሓና ንብል ኣለና ዝያዳና ንሶም እዮም ዝረብሑ ምክንያቱ እሶም ሃገር እዮም ክኾኑ ሃገር ብመን ብኤርትራዊ ቀደም ብኤርትራዊ ሃገር ኮይኖም እዮም ምክንያቱ ኢትዮጵያ ምልእቲ ተኾናቲሮማ እዮም ኣይኮነትሎምን ኣብ ዝበፂሖም ኣለዉ ሕጂ ከዓ ትግራይ ትበሃል ሃገር ንክንፈጥረሎም ማለት እዩ ኣፅምዶ ንዕኦም በትናቶም ማለት እዩ ብናህና እሞ ንግደፎ ከሰናክለና እዩ ገለ ንሕና እንድሕር ኮንና ግን ኣቦታተይ ወይ ኣያታተይ ንሕና እንድሕር ፀሚልና ክብል ከለኹ ንኣብነት ዙርያ ብዙርያ ደድ መፀት ዙርያ ብ10 ዓመት ዋላ እንድሕር ተፈላሊና ሓደ ሰብ 10 ዓመት ኣገልጊሉ እንድሕር ወሪዱ 9 ዓመት እንዳገልገለ ሓደ ጥራይ ድጎሉ ሓደ ዙር ወርድ ሓደ ሕጂ እንታይ ይኹን ኣሎ ዕቑር ሰራዊት እቲ ዕቑር ሰራዊት ከዓ ከም ህዝቢ ኮይኑ እንዳተፋረየ እንዳተባዝሐ ግደፍዎ ካብ ሃገራት ድመፀና ብእገዳ ጥራይ ሳክሽን ንብሎ ቴንዲኖ ንብሎ ጥራይ ደይኮነ ከም ኣቦታትና እታ ትግርምቲ ህድሞና ብዓቢ ህድሞ ጌርና ኣስፊሕና ሓሪስና ኣልሚዕና ለምለም ተጌርና ዓድና ካብኡ ንላዕሊ ማዕድን የለን ካብኡ ንላዕሊ ፅጋብ የለን ካብኡ ንላዕሊ በረከት የለን ካብኡ ንላዕሊ ካብ ብዝሕኻ ህዝብኻ ሽዑተን ዓለማት በፍንጫ ነቲ ዲያስፖራ ህዝቢ ኤርትራ ምክንያቱ ገንዘብ ስለ ዘለዎ ደይኮነስ ሓንሻሽ እዩ ህዝቢ ኤርትራ ኣብ ድኽድናያ ህዝቢ ኤርትራ ንኢትዮጵያ ደው ኣቢልና ዘለና ንሕና ኢና ስለዚ ንሕና ደይ ንፀምድ ኣቦታተይ ንሕና ቶም ንዓሹ ምስ ኣቦታትና ደይ ንፀምድ ካብ ሕጂ ኣይንዳፋፈር ምሽ ከይንዳፋፈርና ተሰዲድና ደለና ምክንያቱስ ንምልስ ነይረ ኣነ ብገዛ ርእሲ ኣብ ሳዋ ከለኹ ይምልስ ነይረ ኣቦታይ ከለኹ ይምልስ ነይረ ግን ይፅሓፍ ዋላ ሓንቲ ፍታሐይ ምሽ ኣፍታ ዝነበርኩ ሓፃር ግዜስ ዝኾነ መልሲ ግብረ መልሲ ዋላ ዓይነቱ ተስፋስ ኣይነበረትን ሕጂ ተባሂልና ሓደ ፍታሕ ኣምፂና ፀሚድና እንድሕር ዳኣ ሰሪሕና እንድሕር ዳኣ ልሚዕና እሱ ንዓና ረብሓና ከይመፁና ከይብሉና ዝያዳ ካልእ ተጋሩ ባሕርና ኣፍ ደገ ባሕርና ድደልዩ ናትና ንሕና ይሰራሕናዮ እንተ ባሕሪ ኦፍኮርስ ክጥቀሙሉ ክእሉ እዮም ክጥቀሙሉ ከምዚ ኣነ ብዝገዛ ተኻርዮ ደለኹ ኣነ ደይሰራሕክዎ ከምኡ እዮም ክጥቀሙሉ ድኽእሉ ከምዚ ኣነ ተሰዲደ ብወረቐት ናይ ስደተኛ ዘለኒ ከምኡ እዮም መንበር ዋንነት ኣይኮነን ከምዚ
ኢሎም ተሓንፊፆም ዝነበሩ ኣብ 30 ዓመት ክጋደሉ ከለዉ እኮ እንግሊዝ ሓዊሳትና ምሽ ኦኬ ግን ገዚኦምና ሽዑ ፅምዶ ኢሎም ኣይፀመዱን ገዚኦምና ኩሎም እዮም ነይሮም ድሕሪኻ ፀሚድና ከዓ ኣይተዓወትናን ከዲዖምና ሕጂ ኸ ዝንእሰይ ንምንታይ ይኽዳዕ ኣነ እታ ክድዓት እየ ፀሊእ እያ ኣብዛ ፅምዶ ክድዓት ኣላ ዳሕራይ ነታ ክድዓት ኣይንቕበላን ኢና ዞም ንኣሽቱ ንሕና ንኣሽቱ ክንስስን ንደሊ ኣለና ኣብኡ ክንወልድ ኣብኡ ክንፈሪ فقد وزحزح كن بلا ندلنا يورسالم تي حسابكي ريتوخي قبولي باي وغن كريو خلو جن انتايو كردانا زلو نسوم تراي كونن زخدعو مخدعونا يوستوني يعني تاكتيك كاور كبات زبالالو نتا علامه مسارم كما علامه خلك صدقني اللغي سلتاور كبالو استراتيجي كاور كبدمالو ስለዚህ ህወሓት ኣብ ቻቻይ ወራር ንዝባዊ ግንባር ሓጊዝዎ እዩ ህዝባዊ ግንባር ንኸይጠፍእ ኤርትራውያን ንክግድኡ ጥራይ ኢሉ ግን ኣይኮነን እቲ ንህዝባዊ ግንባር ዘጥፍእ ዘሎ ሓይሊ እንተሰሊጥዎ ንዓታቶም ክገድፎም ከም ዘይኮኑ ይፈልጡ ነይሮም ስለዚ ነቲ ፀላኢ በይንኻ ምስ ህዝባዊ ግንባር ንህዝባዊ ግንባር ምስ ዘጥፍእ በይንኻ ተትገጥሞ ወይ ፅባሕ ንጎ ንዓኻ ከጥፍእ ምዃኑ ፈሊጥካ ኣቐዲምካ ብሓባር ኮንካ ነቲ ፀላኢ ተውድቆ እዩ ኣብ ዝተፈላለየ መድረኻት ድማ እዚ ዘጋጥሞም ነይሩ ሕጂ ዘጋጥም ዘሎ ተመሳሳሊ ንኣብነት ምስ ኣቢ እንታይ ብል ገለሰብ ምስ ኣቢ ከይድና እኮ ጠሊምና ኣይጠለመና ናብናዓና ኤርትራ ስልታዊ ዕላማናታ ሙሉእ ብምሉእ የሃሪማ ኣብቲ ኩናት ሙሉእ ብምሉእ ህወሓት 4 ኪሎ ተመሊሱ ኣብ ልዕሊ ኤርትራ ዝገብሮ ዝነበረ ዓንዳር ኣካይዳ ንኸይከይድ ሲል ጌራቶ ዓፂያቶ እያ እዚ ስለዚ ኣብቲ ዝተገበረ ኩናት መንግስቲ ኣቢ ካድረታት ናቱ ይፈልጥዮም ኤርትራ ዓወቲ ኮይና ወፂያ ኣብቲ ኩናት ኤርትራ ዓወቲ ወፂያ ነዚያ እዮም ኣብዚ ደንበ ተቃውሞም ኤርትራ ከሲራ ብላብላ ዝብሉ ሓሶት እዩ ኤርትራ ኣብቲ ኩናት ኣትያ ብዝወሓደ ዋጋ ዝለዓለ ዕላማ ሃሪማ ኣቢ ከንታይ ገይሩ መጀመርያ ሰሜን እዚ ዝበሃል ዝሓየለ ሰራዊት በቲኑ ክሳብ ሎሚ መተካእታ ናታ ይረኸበና ኣሎ ሓደ ኩሉ እታ ኣፅዋራቱ ፋሕብትን ኣትይዎ ሰራዊት ፋሕብትን ኣትዩ ትግራይ መሬት እዩ ብቢልዮና ዝትመን ሃገሩን ትሕቲ ቅርፂ ናይ ሃገሩን ኣባኺኑ ምስ ፋኖ ተባይሱ ምስ ኣምሓራ ውግእ ገይሩ ኩሉ እቲ ዘጋጠመን ኢትዮጵያ ይሃስዩ ኤርትራ ይከሰረትና ኤርትራ ሓፂር ግዜን ዝለዓለ ኣድማዓይ ውፅኢትን ጌራ ወፅያ ሕጂ እውን ከምእያ ትገብር ዘላ እዚ ኩናት እዚ ኣብ መሬትና ክወርድ የብሉን ኣብ ዓድና ቦምባ ክድርበ የብሉን እወ ትፅጋብ ኣሎ ትዕንደራ ኣሎ ሕጂ እውን ትዕንደራ ክመፅእ ክእል ነዚ ዕንደራ ግን ኣብ ኤርትራ ክመፀና የብሉን ዝፅቡቅ ዕድልና ኮይኑ ኣብዚ እዋን እዚ ግን ኣቢ ኣሕመድ ንዓና ጥራይ ኮነን ከጥፍእ ዝደሊ ዘሎ ቅድሜና ንኣምሓሩ ከጥፍእ 2 ዓመት ወሲዱሉ ኣሎ ኦልሬዲ ኣቕሙ ተመዚኑ ኣሎ ግን ገንዘብ ዘብልዖ ሓይልካ ስለ ዘሎ ኣይክእልኒ እየ ክብል ኣይክእልኒ እዩ ትቕፅል እዩ ሕጂ እውን ነዛ ትቕፅል ዘላ ነቶም ንዑ ከኣልይዎ ዝደልዩ ዘለዉ ኣጆኹም ምባል ናይ ግድን ኣይኮነን ሰራዊት ክንሰድድ መይ ብስልጠና ምሃብ የድልዩ ኣብ ሱዳን ረአዮ ብዓመ ሸሪዕ ናባና ክመፅእ ከም ዝኽእል ይፍትን ኣሎ ኤርትራ ግን ነቶም ሱዳን ህዝቢ ኣለዋ ቃለስ ወይ ደልዮም ኤርትራ ግን ኣብ ታዕሊም ድያ ትሕግዞም ዘላ ብሕቡእ ትሕግዞም ኣላ ከይዶም ተዋጊዮም ግን ካብ ከባቢ ከሰላ ዝነበረ ሕጂ ካብ ካርቱም ኣውፅኦም ኣለዉ እዚ ካቲ ኩሉ ግዜ ንፀላኢኻ ኣቐዲምካ 6-7 ስጉምቲ ቀዲምካ ትከይድ ኣለካ ኣብ ዓድኻ ቦምባ ምስ ዘርቤካ ይኮንካ ኩናት ትጅምር ቅድሚ ሕጂ ዝግበር ዝነበረ ኤርትራ ኣማራፂ ከምዘይብላ እዚ ዕድላት ክፃወት ከምዘይትኽእል ገይሮም እዮም ዝሃርሙዋ ፈቲኖም ሕጂ ግን ከምኡ ክኸውን የብሉን ኣብ መሬትና እቲ ኩናት ክቐርብ የብሉን እንተኾነ እቲ ኩናት ጠቕላላ ጠጠው ክብል ኣለዎ እንተደየለ ድማ ኣብ መሬትና ክቐርብ የብሉን ኣብ ዓድና ክቐርብ የብሉን ናብ ዓድና ንኸይቀርብ ድማ ኩሉ ክግበር ኣሎ ቅቡል ይብኣይ ወገን እወ ትብልዮ ዘለኸ ልምዓት የድልየና ኣሎ ምዕባለ የድልየና ኣሎ ክንጎይ ኣለና ኣይገሪት ምሳኺ ኣለኹ ኣብ እዋነ እውን ደፋ ኣለኹ ብዓቕመይ ግን እቲ ንደልዮን ኩንነትን ከዓ ኣዋሲብና ክንሪዮ ክንክእል ኣለና ኩሉ እቲ ንገብሮ ዘለና ድማ ናትካ ሓሳብ ንእሽተይ ኢኺ ከማኸ ዝሓስቡ ሰባት ድማ ደረጃ ዕድሚኦምን ደረጃ ኩነታቶምን ቅቡል እዩ ወላ ሓንቲ ዝነፅከ ነገር የብለይን ግን ኣበርቲዕና ኣቐዲምና ድማ ክንሓስብ ክንክእል ኣለና ምክንያቱ ኤርትራ ናፅነት ኣለና ኢልና ንጀሃረሉ ይኮናን እዞም ጎረቤትና ናፅነትና ዝገድሶም ኣይኮነ ልውላውነትና ዝገድሶም ኣይኮነ ናይ ዓለም ሕጊ ዘገድሶም ኣይኮነ ምክንያቱ ንዓለም ሕጊ ክጥምዝዙ ዝኽእሉ እዮም ንሕና ኢና ክንጥምዝዝ ዘይንኽእል እምበር እሶም ይኽእሉ እዮም ስለዚ ቀሊል ዝኾነ ፀላኢ ይኮነን ዘለና ብድሕሪኡ ብዙሓት ብግልፅን ብሽፉንን ዝተፃወዱ ደገፍቲ ኣለዎ
ኢትዮጵያ ዝበሃል ሃገር ዓብይ ዲፕሎማቲካዊ ክላውት ኣለዎ ዓብይ ዲፕሎማስያዊ ህያብ ኣለዎ ንሕና ዘይብልና ማለት እዩ ንኤርትራ ተዕምፃ ዝደሊ ሓይሊ ብዙሕ እዩ ሳላ ሓይሊ ናይ ህዝባ ሳላ ሓይሊ ናይ ሰራዊታ ከምኡውን ኣዝዩ በሊሕ ዝኾነ መርሕነት ብፍላይ ነዚ ናይ ከባቢና ተንኮልን ሽርሕን ከምዛ ከብዲ ኢዱ ዘፅንዖ ስለ ዘለና ኢና ዘለና ሓንቲ እትዮም ፀላእትና ዝምነይዋ ዘለዎ እዚ መርሕነት ናይ ሰውራ ምስ ከደ እንታይ ክኾኑ ኤርትራውያን ኣብኣ ጥራዮም ዝሓስቡ ዘለዎ ሰብ ዳትስ ዋይ ድማ ኣነ ኣብዚ ቻነለይ ከም ናተይ ሚሽን ሓድነት ናይ ህዝቢ ኤርትራ ሓድነት እንተለና እንታይ እዮም ዝብሉ ሓድነት ዘለዎም ወላ ብሕማቕ መርሕነት ክዕወቱ ይኽእሉ እዮም ካብ ብቁዕ መራሒ ዘይብሎም ሓድነት ዘይብሎም ህዝቢ ድሕሪ ሓድነት ዘይብልካ ኦፍኮርስ ጥዑይ መርሕነት ሓድነት እውን የምፃልካ እንድዩ ግን ብሓፈሻ እንታይ ዝበሃል ዘረባ ኣሎ ኣናብስ በጊዕ እንተመሪሕወን ኣባጊዕ ድማ ኣንበሳ እንተመሪሕወን ኣብ ግጥም እተን ኣባጊዕ ኣንበሳ ዝመርሐን እየን ዝዕወታ ተርዲኽን ኣለኸ እቲኣቶም ኣናብስ እዮም በጊዕ ይመራሕዮም እቲኣተን ከኣባጊዕን ኣንበሳ ይመራሕየን ከመይ ገይረን ወዳደራ ኣናብስ ክነሰን በበጊዕ ክመሓደራ ካብ መረፁ ኣንበሳ ምዃን ኣብቂዖም እዮም ኦልሬዲ ተርዲኽን ኣለኸ ኣንበሳ እንዶ ዝኸውን ነይሩ በጊዕ ተመርሐን እንዲ ትሕቶ ኣንበሳ ክነሱ በጊዕ ክመርሑ እንተጀሚሩ እቲኣቶም ድማ ኣባጊዕ ከሎ ኣብ ትሕቲ ኣንበሳ እንተመልሚሎም እቶም ኣንበሳ ዝመርሖም ኣባጊዕ እዮም ዝዕወቱ ስለዚ ኤርትራ ድማ ዋሕዳ ኣይትረኣዩ እቲ ሚድያ ዝብለና ፕሮፓጋንዳ ብድሮን ክሳብ ኣፍንጭዋት ይኹለ ብላብላ ጊቭ ሚ ብሬክ ድሮናት ናቱ ዝሰርሕ ነይሩ ተዝኸውን ኣብ ኣምሓራ ንፋኖ ምስ ዓረ ፋኖ ኣብታ ጥኢት ካብ ዕዳጋ ዝገዝእ ተረዲኹምሎም እታ ጥኢት ትኮስ ካብ ዕዳጋ እዮም ተቐጣቂጦም ዝገዝእዋ ስለዚ ጥኢት ገዝኡ ምስ ሰራዊት ናይ ፋኖ ተዋጊ ዝዕወት ዘሎ ስለዚ ካብ ኣቢ ኣመና ፍርሄ የድልየናኒ ግን ሓደጋ ስለ ዘለዎ ክነዓቕ ዘለዎ ሰብ ኣይኮነን ግዜ እንተወሲዱ ድማ ክግብል እውን ይኽእል እዩ ናይ ኢትዮጵያ ኩነታት ኣነ ዝፈርሃ ዝነበርኩት መንግስቲ ኤርትራ ጉዳይ ናይ ኢትዮጵያ ኢደ የቱን የብላብላ ኢሉ ስቂሉ እንተገዲፎም ንገሊኦም ቀቲሉ ንገሊኦም ለሚኑ ሸጢሩ ነታ ኢትዮጵያ ሕብረት እንተፈጢርላ ኔክስት ደይ ናብ ኤርትራ ኩናት ያ ከም ቅብልቲ ክንወስዳ ኣለና ኤርትራ ሙቭ ጌራ ነቲ ኣቢ ዝፍትኖ ዘሎ ምዃን ኣብይዎ ዘሎ ንኢትዮጵያ ምሕባር ንኢትዮጵያ ዘሕበረላ መዓልቲ ክድቅስ የሎም ክብል ኣይኮነን ኣብ ኤርትራ ኔክስት ስቴፕ ስለዚ ናብኣ ከይበፅሕ ንሕና ኩላታ ብኮታት ናቱ ከዓ ክፉት ስለ ዝኾነ ስለ ዝፈልጥዎ በተን ብኮታት ናቱ ገይሮም ቤላ ገይሮም ይመፅኡ ኣለዉ ፕሮባብሊ ኣብይ ኣሕመድ ነፋሪቱ ከበግስ እያ ሳም ፖይንት ምክንያቱ እዛ ፅምዶ ትበሃል ዘላ ሓሳብ ጌና ውጊ ከይበፅሐት ከላ እውን ናተኣስረት ከይዳ ዓቢ ዕድል ክህልዎ ኣይኮነን ምክንያቱ እታ ኩርሲ ቀደም እዚኦም ናይ መንግስቲ ኤርትራ ይጥጠው ኣቢልዎ ሕጂ ድማ መንግስቲ ኤርትራ እንታይ ክገብር ከም ዝኽእል ፈሊጥ ኣሎ ምስ መን ክተሓሓዝ ከም ዝኽእል ፈሊጥ ኣሎ እንዳ ናይ ግዜ ሕቶ እምበር እቲ ኩነታት ካብቲ ንሕና ንፈርሆ ሓደጋ ብዝቐለለ መንገዲ ብዝቐለለ ክሳራ ወይ እውን ክሳራ ብዘይብሉ እውን ክውዳእሉ ዝኽእል ተኽእሎ ስለ ዘሎ ፅምዶ ክሳዕ ክንዱ እዩ ኣገዳስነት ዘለዎ ፅምዶ ድማ ግድን ክዕወት ክኽእል ኣለዎ ሰላም ብሰላም ክንነብር ተደሊና ኣይ ቲንክ እዚኣ ናይ መወዳእታ ነጥቢያ ንኢትዮጵያ ኮይና ትረአየና ሓደው ጥዑይ መንግስቲ ሒዛ ጥዕና ዘለዎ which I don't expect ኣብ ኢትዮጵያ ጥዕና ዘለዎ መንግስቲ ክህሉ ዝብል ገምጋም የብለይን መንግስቲ ኤርትራ እንታይ ገምጋም ኣሎ ኣይፈልጥን ኣነ ገምጋም የብለይ ኣምሓራ ክልተ ዓመት ተቆንዝዩን መይቱን በኺዩን ኣሎ ትግራይ ከም ሕሱም ተጨፍጭፉ ይጭፍጨፍ ኣሎ ኣብ ኦሮሚያ ዘይተዓደነ ዘይዕጋብነት ኣሎ ኣብ ሶማል ነዚ ዕድል ተጠቒምና ሃገርና ክንብትን ኢና ዝብል ሓይሉ ኣሎ ስለዚ ኣብይ ኣሕመድ ንድሕር ወልቕ ዘለቕ ኢሉ ካብዚያ ተተኣልዩ እታ ኢትዮጵያ ትበሃል እውን ከም ሃገር ከይትቕፅል ትኽእል እያ ንኤርትራውያን ድማ ዳትስ ኤግዛክትሊ ዝበዛሕና ኤርትራውያን መንግስቲ ኤርትራ እንታይ ዕላማ ኣለዎ ግን ዝበዛሕና ህዝቢ ኤርትራ እዛ ኢትዮጵያ ትበሃል እኹል ዋጋ ክፊላትና እያ ንሕና ተዋጊና ከነፍርሳ ይንደልና ግን ብኻላ ኣጋጣሚ እንተፈሪሳ ትበተን ጥራየ ዝብል ኣነ ብዛዕባ ምብታን ናይ ኢትዮጵያ እንታይ ፅልዋ ከምፃና ዳስናት ማይ ቢዝነስ ብዛዕባ ክሓስብ ኣይደልን ኣነ ሱዳን ተበቲና ንዓና ካብ ካልእና ኣይከፍኣናን ሶማልያ ከምኡ የመን ተበቲና ንዕና ካብ ካልእና ኣይከፍኣናን ስለዚ ምሳና ኣብ ጎረቤትና ተኣኪቦም እውን ዘምፅኡልና ረብሓ የብሎምን ንሕና ኣብቲ ምብታና ደም ከነፍስስ ግዜ ክንከስር ኣፅዋር ከነጥፋ ኣይደልን ኣነ ባዕሎም በቲ ዝኸድዎ ዘሎ እንተተበቲኖም ግን ኣነ ሓንቲ ለይቲ ሕማቕ ለይቲ ዝድቅሰሉ ምክንያት የብለይ እናተሪቶ በዚ ክነግረክ ዝደሊ እቲ ፅምዶ ንጥዑም ቃል ዘይኮነስ ናይ ግድን ክዕወት ዘለዎ እዩ ናይ ግድን it's a very very important እንተዘየላ ሓደጋ ኣለዎ ንዓና ሳሙኤልን ፒኮክን ኣሸናፍን ነናትኩም ሪቶ ሕፅር ሕፅር ኣቢልኩም ኣነ ንዊሐ ኣለኹ ንኢየሩሳሌም ከምኣ ብዙሓት ስለ ዘለውና ንዖም ከረዲ ኢለ ንሳ ጥራይ ዘይኮነሲ ከምኣ እዚ ሓሳብ እዚ ክርድኦም ዝደልዩ ኣለዉ
ስለዚህ ሓሳብና ክንቦም ክንክል ኣለና ምክንያቱ እቲ ሶም ዘቕርብዎ ዘለዉ ሕቶ እውን ዝከሓድ ኣይኮነን ትጥልመት ኣሎ ታሪክ ኣሎ እዚ ኪኑ ክንጥምት ኣለና ንዑ ክንርስዕ ኣለና ማለት ኣይኮነን ግን ናይ ሕጂ ረብሓናን መጻኢ ረብሓናን ድማ ኣብዚ ሕጂ ዝግበር ዘሎ ውሳነ እዩ ዝምርኮስ ፒኮክስ ከ ኦኬ ቴንክ ዩ እንታይ ክብል ሓንቲ እዞም ተጋደልቲ ዝበላ ኣያና ኣሸናፊ በዚ ጋጣሚ ኩሉ ህዝቢ ኤርትራ ተጋደላ እዩ እንታይ እዞም ኣቦታትና ስታርቲንግ ፖይንት እዮም መበገሲና እዮም እሱ ፍልይ ኣቢልካ እዞም ተጋደልቲ at this time ኣይድልዩ ምክንያቱ ኩሉ ህዝቢ ኤርትራ ኢቨን ጆርጆ ኣሜሪካ እንኳ ትጋደሉ ለካ ገድሊ ማለት ኮስ ገድሊ ማለት ምግዳል ማለት ሕጂ ኩሉ ህዝቢ ኤርትራ ተጋዳላ እዩ ፈረማ ኣሎ ግን እዚኦም ስታርቲንግ ፖይንት መበገሲና ነጥብዮም ነዚኦም ክነኽብሮም ከኣለና ካልኣይ እዚ ሓፍትና እውን ሓሳብና ክትገልፅ ፀኒሓ ፅቡቅ ቻሌንጅ ፅቡቅ እዩ ቻሌንጅ ናብ ዝዓበየ መድረክ ይወስደካ ምክንያቱ ኣነ ካብቶም እኮይ ኣብ ስራሕ ብዙሕ ነገራት ቻሌንጅ ምስ ገጠመን ዝተምሃርኮ ይበዝሕ እዚ ቻሌንጅ መምሃር እዩ ቻሌንጅ ዘይብሉ ስሙስ ከዓ ክኸይድ ኣይክእልን ዝኾነ ነገር ልክዕ ምስ ናትካ ሓሳብ ክኸይድ ኢልካ ፅበልካ ምክንያቱ እቲ ቻሌንጅ እውን ብዙሕ ነገር ስለ ዝምህረና እዩ ሓንቲ ነገር ኣላ 20 ዓመት ኢትዮጵያስ ህንፃ ትሃንፅ ነይራ ኢሎም ንሕና 20 ዓመት ሰቢና ንሃንፅ ነይርና ምክንያቱ ብሃገራውነቱ ድነድድ ብዓዱ ድነድድ ሰቢና ንሃንፅ ነይርና ክብል ሓደ ስሙ ምጥቃስ እውን ኣየድልኒ ሓላፊና ዝነበረ ማለት እዩ ከምኡ ኢልና ማሓቂ እዩ ዘኩርዓካ ነገር ሓደ ህንፃ ንክትሃንፅ ቀሊል እዩ ሰብ ንክትሃንፅ ይትኽእል እዚ ከዓ እቲ ናይ ኤርትራውነት ፍሉይ ነገር ገብሮ بعد زندد بهاجراونا تفقروز زندد سب هنا سنحنا نحن كو وصل قلنا بقى صلاتنا صعرنا يقالوا أواقع على قاعد دعوت يكون الهاجراونا مناتو يرترح كم هاجر كسيلا لا يبعل أبي علامة كو ريومو أنا سلوكو أسرح سلساتكو أب إيرترا نسيد الله لمعت كل النجارات بالتعمية عادي بالتعمية عادي نالبات نتدقق له نشتي نجار حسب خلقه أزيو أنا أقول أبي نرنا أبي بس إحنا بعمنا تسرح جاتات بعمنا تسرح سرقاتات بعمنا تسرح بنتات عبي كل النجار يكون هنا وصل زي جلس أحيانا سلازي نزيع عبيت زي نزيع عجراو لمعات نزيع المخلاف كل زبدة نياتو نافريكا سنغافور تكون أيدل يونيوم زي السيو تكون لما نردو خاقن كإلا لنا سلازي نت عبيتنا ندحر كنا عبد انتر أخوينا نحنا بزا ساعات زي استراتيجي كون روحنا سنتايا بخمين احنا عبد نزع بيتنا زي كل تخلصي بخمين غرفة احنا نسمت كل كلام سلازي اللي نقر مثلك اخو احنا مرحنا ارحب ودا حسين انا الوقت حتى نقطه سنحت قطراتي كتماتاتي بوزح الى ما يدلو يتي منغست بعلو قنصخو كاب قشت ناب عدي كاب عدي ناب حسكتنا ناب حسكتنا ناب كتنا كوم يت بلان نايت عدي ل 8% لهم صوري ما يتستي ابير تنا الكتريك قداي بزح تشالنج نيرو اب ساعات زي اب كمين عاف مسكين كل سبورت نزي ايرترا نزي عبيتنا ايرترا زي منو كورينا زنبها قربيت له والعنا كم يزير دعنا ناس
كمي زيردان حابيرنا نززنا وقدو نترمس دلو ببلا خاء كاسينا حابيرنا نزحلو دفرا كون كويل دحر تمرات على تصمدت اللي كاكو زرايت اللي كونكو أنا بحيل خبرنا إلى مالت هيكون جين يوم كاتي نحنا لامانا ندحري تيكون وسي بيكوك تا كاميرا قربسك أغنى بالله يبلو دمس نعيب كات دمس صبغالو تا فيديو دا قرب حجي صبغالها دمس نعيب صبغالو طب كالود كن قرب يسمع مالو دام صبغريتو بيكوك كن ودايا دحن تا حسب ودايا كل فكاس لازم اتس اوكي حجي انتاي نمبالي علامة ناي صلاتنا تفلت عليك حجي انتاي لا كي تقولمنا إلا I think يجيغا خلالين تتجاجي الرمكة نالبات كم دسو معكو أبجزيت على وتهدرسي كل ساعة تتقرأ كون الله متقرأ كم وزبها اللي راجيغا خلالين مسلم منياتو أبكبابي خارج خاي زيت فلت نجر بعد أيانا عشان نفون الله قال فلين تحرق خاص تايدا أبزي عندي راديو تايدا يلكاك تتقرأ الله كحجم تقرأ كون أنا استاي هي تقول مناد بحالا قدامنا تتناجن انتاي حجي جاس حسيا أبات راح نرد سالك هونوس المسائل فوق قصد انتاي كون أي خطني أبزا ساعات زياد كيميجنا ندحن وزي بخوم عينك انترى أنا يتصبعي مترطار كل يوم أبزا ساعات زياد الحريانا انتاي راح نفلت كنت لنا أنا وحلكم التي لمعاتاوي هاجر دول لمعاتاو وعزو وسي أسكيفهم وسيهم كني أمنا كلا أي مسلم بتعمي التي نايت هاجر نرأيون كلنا بحسب أبينا يدرجة متوسع إحنا سلام قصانة رحنا ندلبر استراتيجي نايت منجست أزي عامي لذي بخمس عينات ترى المان خمزدو بهالكعة قبل معتنا تطور لنا نجري challenge هلونا كون كفنا تطلو حنت نجر أنا زفلتها challenge جين مبرتي إتكاي أنا ناتو challenge زي يقول أي تعبني من أربعة تخاصة لذي كوانا دونا challenge كوبرنا حسبيو زي يمكن يورك أنا خمزلو أحد فلت الله زكوانا إنوي بروح مشات زنايتنا ساعتون لندخلي أنا أخبر فيكم تيجي ثانك يو بيكوك دام تبغريتو تبغ حسب يغني لنا سلا تجزيه بكا مزراب كم سناون يغني لنا أشنا في دحن سامية مودة تامعت أو قبر ويل درجة زبالة تبعيلي كله جزء نقوم زمان سياسة سجاب كنديت بدرجة بسلة ودرجة نقعد سجاب كنديت ترز بزعهم زلوا في خاطر دعت هاجراونة موجودة عبيو جيت له كنتات بعبيو زحفتنا ونكون سكفتنا جدا يخون مخرع إذا قلنا مخنياتو تتعلمنا قبل حجي 4 جزء كنا تتعلمنا جن أم تتعلمنا له جزء جن سقيبلنا تعودت نتدرارب يزغي كل جزء لذا حنساب تتعلم عندنا تفتن كلا جزء تعودت لنا حنت تارجت تتعلم عندنا حنت تارجت كون دابلت مسرح حليبو سقاب زنايت مالني أبيز نبرت مالك لذي تي كتسأل خمتات نعنا مسيلوهم تقبلوا لما نقول تعسلوا نعنا ندار بحنا زغير كل جزء لذي العزقون يكون نقدر إحنا نقدر لسنا أبز وانزي قدامي قداي دحنت عقر بمن بازي عشل ود بشاشة اللق من لقز من الله لذي أزين دحر على قينتي كوابينا دلوس بزح كل السجن أجر يكون إنجن اللو أجافرتي اللو جهاز بلو اللو دسنقو اللو دقفتي اللو تلا أخي لو تشوف زبلو أجي أينتاينيو نهيز بقولي أينتاينيو ليتهاجر بقولي نريال لنا خلاتنا سلزي إذا أنا جن وعيلك حاجة كان زي هاجر زي لكيم نام تفاز عيبه عوداتها كايدا دهر كايدا الله غيره نحنا هاني في political game كنت أوصلنا جد نزوم
لازم ناي قدني خبط حدا وكان كاني أتم سبات ما لا قمت خوينا تتقليمنا كنقول كأقدني وهي أصل لنا بس لا لنا صعدت على الناس زبالنا كون تقولنا جن ما عندي حزك الكوك كابجات حالة تقرأ من سنين تاي ونيرجعوا نحن خمس غيركم عندنا ستوب نحن خنتصاوى صوى كنا نيجي ناي نفاس نبناي جوا ننفاس ناي روبا نوحجلنا اتزقد سنة زلوا ناي حبار استراتيجي كم يجيركا سلام زمدنا تتري يأكل مغرفات يأكل سقام معسات انقرح انتن كنبر كم قروا بتمتن لعل زخون يكون نقر كان عناصر اللي تسألونا خلت حزبتار منقسي إرتران حزب إرتران كل التقراي بداوتنا زلنا نخلت ناس اللي تسألونا لعل زخون يكون نقر نسلام تصمدو كنتا وعز قبعنا احنا هنا كن بوينت احنا قداي نخون صباحي اللي زقبر زلو سلا زخونه بحكي نقرا مديكا زوم هجراوي ميدياتات نزي بعتو شرحوا سلا زلهم بحكي تاش نقول لكم اب كم زي نقر كمصخلو ناش جيجاتات فطرنا يقدني رجنا سمعيت على بزر كم اون قالو غنفاره قالو زي مقبال نقر قال حرخرخ زبلكا نقر قالو تسكفتا ግን መድረክ ዝሓለወ ኣይኮነን እጂ ኩሉ ሚጥና ቀዳማይ ተልእኮ ናይዚ ጽምዶ ጉዳይ ድሕነት ሃገር ምስ ጎረቤትና ብዝግበር ዝምድና ክመጽእ ስለዝኽእል ተኣሚኑ ዝስራሓሉ ዶ ያ ኣብዚኣ ንራዕም ስለዚ በዚያ መንገዲ ተኸድና ሓይሽ የቀኒየለ ጽልኩ ሰማዕኹምኒ ጆርጅ ድራርካ ቀኒየልና ደጋጊምና ኩሉ ግዜ እኮ ንራኸቢና እቲ ምሰማዓካ ኢና ኩሉ ግዜ ክልተ ግዜ ተኣትኩ ኩሉ ግዜ حليفاتنا لقون نبلان كاتلا كاموني سلة كله تجبره قدامي سلة تزارو كله الجديد كده يكون يغني لنا بعبي زمان سياد كا بلبي يمسكناكم مغنياتو ارتزدلا زلو ازيو نحاده قد هاجر كلها خصهم دول لك قدامنا اللي سرع كاني حادنت مترار لعل زخون يكون نجر كان ستمت ناي من سياد دمص زلو نبتهاجر صلالوت ناي زيد المأذن نزي ترديهم أبكم زي قداي مسماركمون كي مسجونكم كحل فايدة لمناتو هجروا تلقهم كاتقنا جبوهم كاتقنا جن سجاب كنا نقحتكم بريخكم زلوا أصلا نرد بأخذكم فرعتنا أجوهم أبهاجرنا سجاز بحال بوزح كلني كم تاكو بريزنتنا زبولنا يعني أسان نحرر لقينا مقصان ترى سان بعتهم متاجر بسرعة في سلامة تقول thank you yes تي دلوك نياتنا معلتنا تنسل زخونه تحجز قصن بروباغندا وين بو مقان كن ريا كن فتنا لنا مغنيات اي تقصنو زعينتو قص اكلنا استراتيجي سل زخونه حنت زرباك ولا كن من ساميل مسكاريتا تغادلاي تبلسي ابير تراكو تغادلاي زبلقالكو نزو كله ساوا زلكو زين تكمل تغادلاي نيرترا فليت ياخذ فلتزلكم افكالي تغادلاي فوي ستريمبر ابير ترا تغادلاي أفجدلس تساتفت رأي تقدر يزبال برز غلو نعمتات أب جنبارات كفي لزلكو وارساي عند لا ينابلنا خالص تقدر لا يزبل أبي شمت يا بيرترا كبرز اللو غالي that's why دماتي أبزك شاتوني رنيرتي نا I don't think هاشم when برديت ني تقدر لا يمهني تجارة بس نمر بعبي نتير ترا قال ملس لازم زنمره أبا أخمل سك ما يدلني عشان نفون بحماقي وسدنا ساميل ناتكاريتو نعتخا مالتي اوكي دار حوي ثانك يو انا عبد الزعف كان بزغنا ابس مرات خيدو خلخو اب تاكسي حالي ود تمرت يونيفرسيتي رخيبيو بزعانات كنا سمع كتسيلونا بباصع مسكتكون اكو ولا كابي سايسمعوني بتاع عبير تصبغ تسمعنتي دلونا كمالت لي زي دبلو كلهم كاود وسخ ነገር የለን እዚህ ጥምዶሲ ዛጋ ኢየሩሳሌም ምምጻ ከማን በጣም ተሐግሳነ እንታይ መስለካ ኢየሩሳሌም ትራይ ኮነና ረዲና ለቡሸ ብዙሓት ከም ኣና ኢየሩሳሌም ዘለው ነዚ ጉዳይ እዚ ከምዚ ልክ ሰሚዕዎም ብዛረቡ ኣለው ግን ንሓደ ሰብ ከተረድእ ክትብል ኣሽሓ ሰብ ተረዲእዎ ኣሎ እዛ ቪድዮ ፅባሕ ድሕሪ ፅባሕ ትሪእዎ ከዓ መዓት ኣሽሓ ሰብ ትርድኦም እዩ ሕጂ በዚ ካብዚ ዝውስኮ ነገር የለን ኣነ ግን ሓንቲ ክብላት ዘለ ነገር ኣሎ ሳንታ እያ ካብዚያ ሓንታ ውፅእ ድበለት እንድያ እዛ ኩሉ ሸዓት ዝብላ ቢትኮይን سي صوت ده انا نعيكم ترداني يجي اذا انا بيتكوين سي نفسه في ايرتراوي انت واحد 13 دولار يقول لي انا ترداني خلاص ولا 10 ليكا 3 دولار ولا 13 ليكا 5 دولار انت غير ناس كنيز هون ايرتراوي انا قدام لنا اذا اسات زي صباح نغوز هاجرنا استراتيجيكاوت نبرالا ابكرنا افريكا زي سلام يلا كل غزي نحنا كم اسرائيلاويان
ኢማጂን ድሕሪ 10 ዓመት ኣነ ናይ 2035 ክሓስብ ከለኹ ነፍሲ ወከፍ ኤርትራዊ $5,000 እሱ ተፀኒሑ ኣብ ቢትኮይን ወይ ኣብ ስቶክ ማርኬት by 2035 see we're going to be billionaire so كم زحج دبي تصاوت لنا ذلو جنزب سلا ذلوهم سي أنا أدعي كم دريم على ما يبي أنا رونق هو الخل كم تحيز ناسي عند ناس الزخون نقر ولا سانكشن توريدوا عند ناسي من قصي بيتكوين غيرو دي سنترلايز غيرو جنزب ناوسده نعلى كاش كمان ناخدي من هذا كاش نقام عندنا تدلينا هوتيل نسر حلو تدلينا جزان نسر حلو تدلينا كارتش نسر حلو تدل زخون نقر نقبر نخلينا بزنس نقبر نخلينا حجز كم زس اللي أقول لك بدي حانت تبلا نقرأ الله بزع بيتكوين كذا كل خاصي سمسم عصمة كل جزء يقبرها بليز منهاتو أنا خاو خابط بزح مسمعي أنا خرجيات مايريا كما يزبط بزح حسابات كله سنة زغلو حجز كم أحسب نلبات دحر الشيء قال لي مخا سوري قوم نخلي يزدلي خلنا سي حق راوسي أنا قاتي ساميل الذي أرسم بالعالكاتراي you know the decentralized كم زي لتزاريبي فلتني أجن من البعض كلا سبات سموها مزدلي decentralized finance مالت ناي عالمنا تزبلت أما بتعيو the best promise يزبال let me give you a story أبزي دونالد ترامب أبشن كلتشان أسران بجو بايدن كسعر كله يتوحد اللون إذا سلطانو أجرجر فتيرو نيرو أجرجر فتيرو سلزنا بري جو بايدن أما أنا تدمع بتديب ستيت بحر بدحر مقارجان قال أنت دفع فيس لازمته دونالد ترامب كاب سلطان ورد قبل كله نسدرا بيتو ونقول له نسوا بيتو كاب بانك دي بانك جرمون كاب بانك ريجكت جرمون اليوم لهم إذا بليونير مع هوتيلات قال نزلوي كل بانك سي سيرفيسز بانكتات كل ما ينقبلها كان ناسخة ناي ديمقراطية أرس رزقون كايلهم بزح واقع في لومو هذا هبتام سب كما عينت أجا مقاتيمو زي فلت عبس أجا مقاتيمو دونالد ترامب نتنا أمريكا سيستم نبعلو سل إلا هو قبل عليد ما أمنت يبلو نزي كريبتو ديسنترلايزد فاينانس بعد نسون دو كونز دفعولو زلو دحر 4 عامات كورت كلهم كهل في المخسر راح كم زغل سلد فلتيو that means أبزن زلو 4 عامات نزي ديسنترلايزد فاينانس بعد زلا على كدف أيو سلامتايكم يقبرالو بيتكوين تقوص راح يلي يبلو right now أبزي حجنا تزاربنا خلنا بوتين نتي سانكشن بمنتاي حلفلو أمريكا إن أوروبا تنفصل زغلوه ب بس ديسنترلايزد فاينانس وزلنا بلوك تشين وزوم كريبتو غيري زنقد زلو معناته كريبتو وانا يبلو بيتكوين وانا زبال يبلون اوفيس يبلو مانجر يبلو سي او يبلو قال سبكم مزبل كاير دوني سلاله خويني سما بتوم سبات بيتكوين دي فوتو من يوم فريد كالغا مجمريا اب فاينانس يتقوم زلو يم مغنياتو فاينانس تترديكا فاينانس ببانكتات ران زخون بانكتات دما جنزبكا اب بانك خيتكا بعال خريز كذا غمت كا جنزب لمين كا خطوص جنزب يكوز دليل كا خطلبنو اقلو قلي اين بكاننا يبلغا يعني بكاننا جنزبكا سبين دي ولا حنت هاجر حقاتها تاتيو مالو ل $500 دي يورو كيتو تسويلهم كل جميره مالو نجنزبكا مالتي if it is in bitcoin you ask nobody انا جيت تمامنا في وتي ونسي اب بيتكوين بفلاي نت بلوك تشين تردينا نت فاينانس تردينا عند هراتينا يو you become completely independent مالتي هاي مالتي زي you can be anywhere ابزخونه هاجر كي تخليها ناتكا ولت لك of course ريسك لو ولت ناتكا دما شفات لو تنكا غير لك مار لك كلا لك نقحت يد لك معناته معرتي وانا يبلون ولا زلنا سرقت دما شفات مديم سلازي تنكا غير ليو هاجرات قلنا بكريبتوز غويا زلوا ناي امريكا اقرا سلازسلچواني سلازي تشاينا تايجر على ابناتي فيديو تمثيلكم نيره نتي ناي بلوك تشين كونسبت تتقيما نزي ناي سويفت نيرترا غيدوا زلو سيستم ببلوك تشين غيرا قيراتولا this is a big game changer of course China سلز غبرتو ولا كاكا سويفت زحيش تكون الريسك كل ويمس كزي دحري 5 عام دحري 100 عام ما بتشاينا وتغيرت تكون الكونسبت كن انتايو دحري حجي سب زي كواصر تكنولوجي تي وايت بيبر نا بيتكوين وربط لي تكنيكال قالات يتقام دلو وايت بيبر كونسبت خمسك مسرته كله نعوز مسرته سب من مخاني فلتني جن ساقوا لو ساتوشي ناكاموتو ولا قال يزبال كود نات مالتيو من كم مسرته بيتكوين اي فلتني وانا نات اي فلتني سلازي تو كونسبت كابي متي بانكتات
نعلم ملو كم دليتهم تبانكتات دما ندحريت كيتكات خيتكا دما ኣይሁዳውያን እዮም እቶም መሰረት ናይቲ ባንኪ ስለዚ ኣይሁዳውያን ድማ ካብቲ ክርስትና ስለ ዘይፍቅድ ዝነበረ እቲ ባንኪንግ ሲስተም ንሳቶም ጥራይም ተጠቂሞምሉ እቲ ሲስተም ኦኬ ነዊሕ ታሪክ ኣለዎ እሱ እዚ ብሎክቼን ኤንድ ዲሰንትራላይዝድ ፋይናንስ ዝበሃል ግን ንኤርትራ ሓደ ካብቲ the promise of the future እዩ that's why ኤርትራ ነዚ ጉዳይ እዚ seriously ከተፅንዖ ዝደላነ ታባይ ንላዕሊ ከፅንዕዎ ዝኽእሉ ሰባት ክህልው ከም ዝኽእሉ ይርዳእኒ ግን I'm just giving the concept أمناي ساميل كملسي if you own bitcoin صباح نقول يرترى أسد ناتيخا دحر 10 عامد دحر 3 عامد عالمنا أنا بمتاز نقرأ من سبات أبكل تشين عصرتنا أنا بأوروبا نيره أب سويسرلاند نيره كلتشع بانك كلتشع دولار سنيرنيو كركب غل نيره بيتكوين 10 سنتيم نيرشو 10 سنتيم تحتي نيرو بكل التشيح عند زجاز ويوم ب100 انت زجاز نيرشعنا 100 بيتكوين تزجاز مالتي مليونير كوين لو ما بيوتيوب اي محلقون probably I don't know maybe محلقون اي فلتني مبزعتهم بيتكوينز بنونا بيوتيوب يمزلوا مخنياتهم السبك زراره بس لازدلي ارجع بيتكوينرز بتوع زي يوتيوب فاتويهم حسابهم كبو مخرج كبو لازدلي انا نبع على بيتكوينرز لازخون كاب زواني حدا كاب تزتامه من النسيو تي كونسبت كريو خلقو مسكزيه كعب خلو كاب اسرع شيء جميره نعوتو قبل جميره انا قدمي حليفني نبع علي زي نبركو كمسكراي كلنا اسرع شيء كلاجن كاب سوسان حمشتن شح ناب اسرع شيء كتورد كلا كندي جنزب كثيره انا مسا وريدا 10 5 شح مسبحت اتهم زفلت وارت كونسبت زرداكات وينو ناي تزعبي ناي هابت مسغار حجيد فصم زلو إلهم كنا فيديو امتيانه ثم عايز امنو ابوت انا اتواتيو قال يوم سبات بعلينا قدت كيتيو لو ميد ما توم زياره زفتون زغبرون نسويم نبعلي كل جزء يزغزانه لان كان 250 شح نيرا ناب 8 شح وريدا نيرا بزح سبسن بيد نيرا انا قل حجون عدل تواهي بلو تتقوموا لي بالنيرا 250 شح لا فاست مي دحر 10 عامات نزع لو من زاربا زلنا نزع فيديو تذكر ريخا كل 100 شح 300 شح مسبس بيتكوين كم زكون بالنيرا نغنبها لينا سلازي كم إيرتراوي 100 قرش ديو 300 ديو شعديو إنفست قبرو دحر زير داكم كينو ورحي إنفست قبرو لا سومن إنفست قبرو لا حانت مصحفتهم إنجليش تنببو بيتكوين ستاندرد تبل مصحف هلا دارجا بايبل ناي بيتكوين يتبال the بيتكوين ستاندرد ديلكم أنببو أنا البعض جزيات ترغيبكم دما the fiat standard كاتبال هلا fiat standard كاتي fiat مالت ورقة زبات إيرا مالتي ورقة جست بعلم سنعم ورقة يبغى ገንዘብ ተባሂሉ ነው ሂስካ ተስከም አሜሪካን ድሕሪ ፕሪንተር ቀይራ ድማ ተወረቀትካ ኣብ ክሻኻ ይኸውን ማለት እዩ ሶ እቲ ዘረባኻ ኣነ ክዛረበይ ዘለኹን ግን it's a very important concept ጆርጆ ክዲ ሰሚዕኩም ንሳሚ ሰሚዕኩም ደይኮነ ንመጻኢኹም ወላ ብመንገደይ ኣይትኸይድዎ I don't care ብዛዕባ እንተደይከትኩም መንገደይ ተደይከትኩም ነዛ ኣርእስቲ እዚኣ ግን ቶም ኣብዚ ዘለኹም እቶም ብፍላይ ንቢትኮይን ትቃወሙ ግን ኣነ ይገርመኒ እዩ I don't even understand هذا كونسبت سي كاب 10 قرشي اب موالك مالتي كاب 10 قرشي ناب 100 شعب تعيد دحري لهم كاسي ولا عبدان تخوينو كتحوسي زلك ولا عبدان تخويني يزبلك كتحوسي زلك انت قد جكا بيتكوين يكوني تبل جي بي مورغان تشيز على منازع ابي بانك معامت ناي مافياتات ورقتي بلانير لو مجن ابيك روح بخلق جزاي بلا له على منازع ابي بانك يزبلك له سلازي جيمي دايموندز حدا كابتن بيتكوين سألز نبري لان كان I'm buying it كنا مليونات جزي 5 لين قرا لابتي بالانس شيت ناتو so this is زربازي ساميل سلازل علمبر very passionate جن انا تستيج حليفه نسب امنا من ايدلني تستيج يذكروا ان توم سايتم هاركم كذا اخري ليبت convincing people is not my job anymore ذاكل حبريتايبه ذاكل غزغاس غيره كون لعلقن قرب عبدان قصو كخيس لزغسب قال سلازردو أنا دم أبزوان زي ناتي انترست إيرترا كمي جرات قصة لا ينبر بيتكوين ناي ستوك ماركتن أخول جوز جوز لزجبر كل قدم تمزعتهم عتيهم تمزعتوني عتولو تسترف دماغ أصيل خرج كبيو راين تايو انتاي نمبالي نات جرباس لازم سخين برانا كاتوا من أيدلني سلام تاي ناري كنا كمي انترست زي بلو مالو but I always wonder why can I ask you yes انت خوين كم زعبا فاينانس كتزارب اي تدلن عليه كرمني دبا عليه هولدن ابزيا درا انت كيف لك هذا ليسي انا خاب ابزي ميديا ولا ابزي بزحات ارتوان مهراسي حانت قدس نزلات كان افكار صبغت زيا
عند فتوى أنا قر مالتي أنا بلع اللهم نعبلهم أنا هفت ما اللهم نعفتهم يا تا قندي جن مالت كم تحجز بدل الله أنا معلك فين دان نيرو مش نجي لك جن كبزح جزء مسترجع جمي زخان نقدر مسترجع جمي يدرداك مسترجع جمي ها وأنا سمعت ميت هاي كسر كبس مو عليك تعسك بالحساب حجي أنا ما علي أجينس ممكن أنا 5 سنين هم يوصلوا نيرو سكاك جنب الوصلوا نيرو جن كلتا ميت هاي كسر كبس خم مو على التعزيز كلتا ميت خفيفة جن حجي خري أخو الله تزحش خوينه حجي لا تقدر يكون ده حسب دلسي بس تكبر دلو عن صار إرتراسي إذا ما عرفت عنده كوي قدر حوي ندحر نحنا عن نفسه كيف إرتراوي لأني حمش $10 ندحر جيروكو كان إيماجن بيصير سيرتيفايسي لا كلنا إرتراويين كنا بيلين خوني خدي شو اس إرتراس ولا قدوة ولا قلق برواس أنا ينهزبا جنزت رحاسي كوفي يلو دلاخ قبر خدي منسنا حجز نزي أستاي مس أجمله قلت ما بزحتو سبتاي قبر كل تاني تاكل في الجلسي 10 شيء بس قبر برون أنا تاجات من بوزحت من درسي مش دو بواتساب ماسنجر ب فايبر شغل كام وصراحة أبكار وسيلهم نا إرترا بلاتفورم تتقيمهم إرتراويان تمثيلهم كم إرتراويان كوينهم تبو ما نقدر الناس أحبوا أنا بغلت 105 بغلت 100 قرشي خفيف سعر حدا شيء عم يشوف ديالهم هاو إليه كم تجير 5 دبري حلو بوجه تقصى اوكي لكن هو خبر غير كوينه تممر هابني كاو خفيله خما هرمو كاو نتي قرب عليك وسدبل الله نو السو مركايو السو على غد ركايو قال 5% كوس كفتينات اتاوي حجي عند حنا اكونت كنترول قبل تقولين 5% يكون كل يخزني راسين جزاوين يخزدو حجي كم زونا له حجي تسبت ياخذ لك هذا ليه ببزح من قدون تطري جن كتطلع إركاس هيك كاسكيت حددني خا جزاك كنت ميت مقابل حاجة ولا حموش أبي بس متاو زي فلات حاجة قوي دول تساقمنا هزمنا تنقلت ميت تتخفل كأم تردو مش تردو خا أنت يخبر شو خد حموش يكون 10 تفتي أفتي إنفستمنت جن تعمل جد خمي يجيرون أو أكيد ساقب الحاجة أنا كم تلقى كل جزية كم زخماي بس حسابات مسؤولين ما يبينهم يتردم صباح ردهم ياخذ صباح يتردم دحور ردهم حوار يتردم ده عمل حد أبتاع تجبر channel نسأله تزاريكا ينقل anything. I will try to do Samuel. هندا بدنا تعرف جميرنا يجن. تي بعين حجر تراي مراي زي كونزي كم زبلكم زلغتي concept ناي decentralized finance تتردينا blockchain تتردينا تكاله كريبتو مسوت تحيزو زخي انت كرد عنا عند حرس عيرنا it's about independence ينات انت ناتكا ገንዘብካ ሚሊዮን ከለወካ خليكن بانك خم دليت ዝገብረቱ ኮይኖም good for nothing ይብልዎ ዘለካ ቁጠባ ግን ክፍላይ ከም ኤርትራዊ ኮይንካ ክስማዓካ ዘለዎ እዚ ኮንሰፕት እዚ ክትርድኦ ክትክእል ኣለካ ኣነ ሓንቲ ካብቲ ተሐጉሰኒ 2019 20 ምሳይ መርሃዊት ትበሃል ኣላ በኣሜሪካ ተምሃሪት ማለት እዩ ولا حنتي ردعاني زي كونسبت زي she's a busy lady قلعو تعبيها أديها سلازي سلتفت وزنبرت فيديو ناتي مساي تماهيرا أكاونت أنا كافيتيا نساز قبرة تعود it's amazing هاي ستوك ماركت كي تردع يا جميرات سلت أمنا نتراي أنا هاي فلتاني نيري قداموت مساي تجمرو they يردعو ميت كونسبت but they know جورجيا سيجي تقمنا خوني لهم أكاونت كافيتهم بو جيرم ينفس جيرم tremendous عواتهم جيرم جندايو هذا تمهاريناتي أنا ذكره أبنت كبايدل نيجن لك تعتمرت متجمركوا ناي كريبتو immediately شعب جميروسي أبحثي رجزي أنا كل جزء انتهاز بلكم 100 300 ينفس كبر يزبل بزو ينفس أي تكبر يزبل 10 شيء ينفس جيرو أبتقد نهاية هذا ما 10% دي 10% وسيغتي كريبتو مالتي لا على تتوكيستي تعدلي كم غينو السبب زيك تاكاونت تشيك قبر الليلة داق ما تشيك قبر المسكات كوز هبتيمس أنا نوريد مالتي انتهينا مالتيو أنا بزح بروجرس جيري كابو نتا أنا بقرباي زفلت سب جبر يزبل جن سب كأقول زي أبدو سع ما يزردو زي بفلاي بيتكوين ونزلنا تخال كريبتو خاب قلنا سلز غنمبر بيتكوين ونزلنا بهجر درجة تراخ اللي هو مخاني فلت يعني أنا هاتو نايت بحنو جوه كارنسي خون سلز خلصو حبتك خون سلز خل إيرتراويان كان دايز أكل بيتكوين على اللي هو أبترجع كتباني عالم لما بوتا أكل ونا يخل خوني أمزت بلوز اللغة مجمر يعني نفس خايو مجمر يعني صدرا خايو بيتكوين مالت تو كونسبت
كل كسرقه فتيني كل كفرسه فتيني بانكتات ناي عالمنا كطفو نزو كونسبت ليتم مالتن سعيرهم يم صريفومو ناي شفاتيوم يلومو البوليس كهدينومو كسبروا فتينهم they tried everything on the book كل فتينهم أمودة تنتايلهم كنجزر لنا يلهم وديهم مالتي زي this is the game now هجي تحطوا ناي جزء مس جزء كعبيو أزو كونسبت زي تتقاملوا نجورجو زي من أنا تكور شيء كمان تجنزب جيرل زلوا ناي تروح تخوين سبعة يسمعني أبتروح كمالي زلوا عندهري جنزب كفيلو جنزب serious I'm serious about this thing يلو كيدو invest يقبري أب كريبتو invest ندهر جير كادما بفلاي تاكورس ناتي كندك أفيل كلا you will never remember that معناته ستاك ماركت ولا كريبتو تزع بيت نسقم توزخ تاريخ هايو تتخف له زال لغاية تذكرني خا كندك كورسات كو توسدي خا شعوقنا بيوتكا زغون خيم سالكا يغلي أما ودا تاجن نتعذربا نبز بس حسب كنبز حاصل ازدل نمبر بزحات سمارت سبات الله وابزي حنتك زي جيجاد رياض ماتم سمارت سبات ما بزو كونسبت زد حري ترفض له مغنياتو بساتهم بي بي سي وين الجزيرة وين سي ان ان تنبب تقينكا سي ان ان ام بي سي بلا بلا مس بانكتات يوم صرح بانكتات دما نزا حسابنا كريبتو نفسك بس حيل اليوانيا مغنياتو أنا بيتكوين تلنا بها جنزب كسدت جنزب هيكفلني اجي انت كليك جريا تحرك تدغ سلسلنا بها بس هلا كن ده يخفل nothing مليون دولار بزي منقص كنترول اكونت هاغز غرا كاخل يعني مليون دولار ببيتكوين زحت السبيل لن تفرمو ورقات يبلكا تصحف دبدابي يبلكا تحطو سبي يبلكا تاتيت عسرت شي حبار بورصه هسكاجن او ايربورت كمان تحلف يدخلنا سو كونسبت مسجزيه عابت الوا كل ويو نفس وكف ابززلو ناتكم مصنع تقبروا هذا راخون جن إيرتراويان بيت كم ندلي جن حدا زي هوخات مخنا فليتومنا بفلاي زوم هاكرز فليتوم كام فليتوم نايم زلو نبزحات إيرتراويان نعو أنا قبر الكابيت كوين كعبيا كايلوم مع جنزب يبلعوا مالو كاب كما كم تقدمكم كتسلو عند حرزي يرداكم كاينو بفلاي سعدان تدويل لكم أنا بيتكوين تبلك على كتكس كله شمو سراقية مالتي ترجمهم لهم دويلو بيتكوين كمهركا عند هلكا أنا سراقية جنزب كهبنية زبلا كازلو زي زروات راي تسمعوا لي أنا إني إنفست قبل الكا يدول الكا لغون دحري لكا أنا سراقية جنزب كهبني كوافر الكا يكونكو ولا كتغمكا يكونكو يزبلكم زلو سلامتاي أبيتكوين وانا يلن ده حق زكاة سب يلن كمهركا زخل سب كله غلي حق زكاة زخل سب جني يلن أي فك أدني سب حق زكاة يبلو ناتكا ولا تفليت وناتكا من قدن تفليت وبوليس كحزي كلني تردهم لهم سلازي ما نمسب أب كريبتو كحق زكاة أي كلنيو أي تفقدوا كابكمو قدفو كم تاني قدمكم بس معاملكم بسم الله لكم بتامن قدهم كيلو I have no problem with that وي تماهيركا بتغكل قبرة وي دما كبيسكا كم تاني قدم كان أبرا قدمي الكاخيد صغير كباقوارج كتربيت بلا أبزي وسابا نزقبلو تليفونات يحرقن نديو 10 أشياء كثيرة 10 أشياء كثيرة 3 أشياء كثيرة حجي خاك توصون دحرقين كاسي حمش ميت هبني بلان الله كم زبالي لنا بإنفستمنت كتوصو زبال زرباي لن جنزب كاي من إذا حتى كجنزب كاي جنزب كان خطوس جنزب كفلز بلا كحيلي يلنا بعلم سرق مهان بوي خات فلت الذي زارسي نويح تزاري بلا لغو تزاري بلا سلازي فلت بزملك سامر ما أقول لك زي تبغى حساباتي ختمت ناصر ناي نويح تصبيتنا ناي مودة تاري تاك تزارب مو بغيرنا خلنا ود I'm really sorry guys نويح يزاكم الله بطعمي يغني لي جورجو سامي أشنافي طرح بزم أقدم مساهم مثل حيسي بطعمي دسي لنلو سو موداتا بزح نجر تمهرنا بزح نجر إلنا عندنا قن موداتا خبلو زدلي جورجو كندش يحتل لنا يخمو take care of yourself تيتي تخن أخلنا لنا يغني لي بروح ليتي Thank you everyone. Thank you كالم مدرخ نقبرينا متسو خميلكم ناي بحق داسي بلني بروح مشيت عشان في كابل بي مسكن ساميك يا مسكن كمناصر كالوت كلهم تخطاتنتي ابزي channel لانو ساعات مسانا صنعكم كابل بنا مسكن مفانويت امت درف غدلي لكم يا هجي درف من لايك وجزي اخو زلي وقلنا thank you everybody let me find ليه صباح صلى تسعنا ها ليه أصحاب صلى قبل بكرة حدا سقنا أمتى يو كنيرة لومي قطعمي مستي ناي
من تبلو أنت زربا فيها منقط فيها نويح مسوك نزرارب تابوتات أبيباتن تحتوري ديوسي شاوي لأن خيدن بر متينيرو متينير لومي يغرتا سمعنا أنت اللي غياسو يغرتا لومي تمتي قبا كان يريو جن بكا مزيانا ما تصب عمو قصر نسعك بتعمي دس لك فيك أنا بقبر له خمسة ما مقرتي very true ناتو دسي زبلنا لون خلاص مزيان كيدنا بروح مشيت بروح ليت دما بروح قطرخانا عطنا بوتاتو تلحق بقرصان من دق عبي هنزا وري رمت خوان تمام حدا درفو زي النحوان تمام حدا درفو زي النحوان بحري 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 رمتي غاب بحري وبرنس وقتنا تخاف لو بحري ترفقت وننا كتمنى يا نوري كبدت حمام حرسي حديدي وتحري قمصت قبال قسم كل يوم لنا بحري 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 رمتي غاب بحري رمتها بحري كم داي قبرا حيين زمت بندري لبسحو عاملو بمريد ببحري كم عرمونا يحقاي وحيمو وانبحري وعزو الزبزب سمين كنت خوينو سحري بحري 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 رمتها بحري يسر نباري علينا بنوطني بولو بوش نباري مثل وابن دجاج نتاري